Ev pirtûka bi deng di çarçoveya projeya dengên bi Kurdî ji cîhanê ji aliyê Komeleya Berê Her Tiştê Zarok ve bi piştgiriya Balewsxaneya Swîsreyê hatiye amadekirin. Navê pirtûkê Conte Monte Cristoyê. Nivîskar Alexander Dumas. Dengdan Erol Şaybak. Beşa yekê. Keştiya ku qeptanê wê nîne. Roja 24 Gulana sala 1815 keştiya barhilgir abnabê Faraonê dema ku nêzîkî bendera deryayî dibû, beriya her kesî zarokekî biçûk deng hildêra ku wî dîrekên keştiyê dîtine. Keştî li gel ku bi qumêş û boyaxê barkirî jî bû vedigeriya Marsilyayê, welatê xwe. Ên ku dixwastin darê li nêzîkbûna keştiyê bikin, li targeya Sanjenê kom bibûn. Ji ber ku sala 1815 tenê valakirina keştiyekê bi serê xwe weke hunerekê bû. Lê Faraon hingî bi giranî ber bi bendera deryayî vedihat, mirovên ku darê lê dikirin kete dilê wan ku li keştiyê tiştin nedirêdene. Kesekî bifikar ku ji nav komê veqetiyayî nekarî xwe lê bigire heta ku keştî nêzik bibe. Xwediyê keştiyê Monsieur Morel kêfxweş bibû ku keştî vegeriya bû. Lê çirkînî bi dilê wî diket ku wê xeberek nexweş bibihîze. Dema ku xwe nêzîkî keştiyê kir, dît ku li ser dumenê weke her carê ne qeptanê ka lekler, keştîvanê bejindirêj ciwan rûniştiye. Morel bi dest xwe re xwe avêt ser kelekekê û ji bêrikêşan xwast ku wî bibin keştiyê. Dixwast ku xeberê nexweş pêşî ew bibihîze. Dema ku nêzîkî Faraonê bû, dît ku kontrola keştiyê di dest Edmund Dantes de ye. Edmund ferman da ku Selmê deyne ser kelekê. Bi vî rengî patronê wî bi Selmê re rapelîkî guverteyê. Bi awir nebêhteng li çavên reş ên Edmund nêrî. Li wan çavên ku aqil jê diçirisîn û bi xweşiyê dagirtî bûn. Xêr e Dantes, weke ku hin teşqele hene. Çi bû? Ez benî tiştekî pir xirab bû. Kaptan Lekler dema seferê mir. Me ew li deryayê veşart. Dema ku em ji Napolyê veqetiyan, laşê wî lê sincirî, jê nefilitî. Ji xwe demên dawî nezêde li ser xwe bû. Ji ber vê jî kontrol min jê dewr girt. Keştî û barê wê saxlem e û tiştek bi wan nehatiye. Mehdê Morel ê ku xeber standî guherî bû. Ez bi vê êşiyam, lê ka tiştek ji dest nayê. Li ber mirina qeptan ketibû, lê dîsa jî li pêşberî wî berendamekî çak ê qeptaniyê hebû. Edmund Dantesên 19 salî yekî bejindirêj û li ser xwe bû. Derya xweş nas dikir. Rûyê wî yê xweşik ji ber ku gelek seferan li ber tava rojê qemirî bû, rengê rûyê wî bûbû weke rengê sifrê. Morel destê Edmund ji dand û malavayî lê kir. Saeta te xweş Dantes, te keştî pir baş bi rêve biriye. Çavên Edmund bi kêfxweşî cirisîn. Li keştiyê kar bi xweşî rêve diçe. Li gel ku bi temenê xwe ciwanim jî ji ber ku min ferman dida, kesî ji vê gazin nekir. Edmund dema ku çav li wî zilamî kir ku ji paş vedihat, di cê xwe de rawestiya û beşişîna li ser rûyê wî lê sar bû. Monsieur Danglars ber bi wan vediçû. Temenê wî li derdora bîstan bû. Li bara kesên jê rajortir şalavî û li bara kesên jê rajêrtir mirûztirşî bû. Edmund hewceyî pê dît ku gotinê biqulibîne. Niha bi destûra te divê em biçin lengerê berdin û keştiyê nêzî targeyê bikin. Danglars bi referansekê bi fors xwediyê keştiyê silav kir. Ji bo ku pê ewle be ku kes li wan guhdarî nake, çavek li derdorê gerand. Got, xebera nexweş te bihîst Monsieur Morel? Monsieur Morel got, belê belê. Kaptan Lekler mirovekî çê bû û bi domdarî got. Lê baş e ku Dantesê ye, kar baş bi rêve dibe. Monsieur Morel divê ez ji te re bibêjim ku li Faraonê hin tişt nedirêdene. Çilo qeptanê me yê zîrek mir, Dantes kontrol kire dest. Piştre bêyî ku sedemek hebe berê xwe da girava îlbeyê û em bi derengî xistin. Çi hewceyiya keştiyê bi erzaq an jî tamîrê nebû. Belkî jî tenê xwestibe ku li peravê bimeşe. Tu jî pê dizanî, pir ciwan e. Morel awirek jê veda. Tişta ku kirî şaş e. Lê ji ber ku zabiteyê guverteyê ye, pir rast kiriye ku kontrol kiriye dest. Heke şirîkê min jî bibêje erê, ez dê wî bikim qeptanê nû. Ji niha ve wê bibe xwedî tecrübe.
هیوین دانگلرز شکستن. روسترشیا وی جی نکاری سروی وشیره. دلوی هبو ببه قبطان. وی رنگی و حق دستوی تیرا خوا زیده ببویا. ادموند هات جم مورل و مورل جه پرسی بکا چما لگراوا ایلبه سکنینه. بگوتنا وی قانه بو. قبطان لکلر بریا کو هشوی بچه فرمان داویه کو کشتی ببن ایلبه. لوی دره ادموند دشونا قبطان در کتبو پیشبری مارشال برتراند. داخوازا داویا قبطان بجه آنی بو و نامه یک دابویه. مارشال برتراند یک جلشکر دلسوز امپراتور ناپولیون بو. چاوا کو ناو ناپولیون در باس بو مورل بفکاره که لدردورا خوانیری. ناپولیون جی تخت آنی بون خواره و او سرگونی گراوا ایلبه کربون. لدیسا جی گلک فرانسیان جبو کوی دیسا بینن سر تخت بدزی جبوی کیفرات دکرن. مورل هرچی قاسی جی ناپولیون حز دکر جی تیجرک بو و ندخواست کو بکوه ناف سیاسته. جبر وی لسر سردانا ایلبه نخواست کو زیده تر پرسان بکه و تنبیل ادمن جی کرکو سر وی سردانه بدوی خواه کاربه. ادمند گوت قبطان لکلر جی عینی تش جمر را گوت و دوماند. هکتا پرس نکرویا از دل سر ایلبه نا آخویاما. ایجار از بینی جبو چند روژان دکاری دستوری بدیمن؟ بدانینا بار را و دونگلرز مجول ببه. مورل بششی. بگومان نهاتا پر بیریا باوی خواه کال کریه. لی یکا دیجی هیا بقاسی کو تا بیریا وی کریه ویجی بیریا تا کریه. گوتن کچک جوان آبده و آبناو مرسدس جاوه وی لریاتیه. دما کو پسن بدوی و دلسوزی حسکریا و مرسدس دایی دلوی خوش بو. لسر رودینا ویا قمر بششینه که ودا. بله از بنی. چاوا کو از وگریا مالی مپلان سازیا وی دکر کو ام بزوجن. لی بریا وی دوی از بچمه پاریسی و امانته که بدم. تو چی قاسی بخوازی دکاری؟ دستور آتیه. لی پشتی بسی مهان دوی وگری. جبر کو فراون بی قبطان نکاره بری بکوه. جاوین دانتس جرسین. بی قبطان؟ قیتو دممی کی قبطان و دینی سر فراونه. خواه آوه تا دستین پاترون خواه. از نزانم چاوا مالاوایی لطبی موسیو مورل. هم جبو باوه من هم جبو مرسدس. دما کل کلک سوار بو و جکشتی دور کت مورل جپشت و لوی جوانی نیری. دما کل پشت خوزوری پیدرخست کو دونگلرز جی لدان تست دنیره. لی دونگلرز قد بدوستانلی لی ندنیری. دی جهده هات جم پاترون خواه. گوت. از دبیجم قیدان تست لسر سردانا گراوا ایلبه تیرا خواه صدم جتره گوتن. صدمین تیرا خواه دی جهده بون دونگلرز. از کیف خوش بوم. نتشتکی خوشکو یک جو مرتباتان پیورا خواه بجه ناینه. مورل لسر وان گوتنان گوت. دانتس قویتیا قبطان خواه بجه آنیه. جبر ویجی تنه پیورا خواه بجه آنیه. دما تا گوت قبطان ببیرامن هات. نامه یا دانتس لکلر داتا گلو. کی جان نامه؟ مفهم نکر. از ایمنم. قبطان لکلر جبو کو بدته نامه یک هشت. تشکو پید زانی. دانگلرز سور بو. دما کو لکلر و دانتس داخوین بتصادفی از دبر کامرای را چوم. درینی وکری بو. من دید کو لکلر نامه یک دا دانتس. موسیو مورل گوت. دانتس بحثا نامه شمره نکر. لیکو نامه یک وها هبه علم دی بدمن. او گوتن اخوا قداند. ام دونگلار سه چافسوری کو دخوازه حوالی خوال برچاو مورا رش بکه لحیله که دینن. پشتی کش کشتی وقتیه بساعته که ادموند بگاوین بلز به درنجه کن خینی را راد پلیکی کو او باوی خواه لوی خانیه بچوک دمان. دید کو باوی وی به دستین خوین لرزوکی کلیل کن فی البحری ین کو به پنجره وحلیکشابون راست که. موسیو دانتس به کلگرمیه که کره خواه هم بیس کر و جبو کو او به سلامت و گریای مالی شکرش خوده را کر. دانتس تشتین کو بوبون بلز گوتن. باو جبر وستاندنی و کلجانیه به کرسی و زلقی. باوو دوستیایی از اشتر خوارنه حاضر بکم. تشتک دو دولابه ده نینه کره من. خوارنه به هیویا من و بهیله. بریا کو از بچم من 200 فرانک دابو تا باوو تا تشتک خواره نستاند. جیران ما که در روز هات و گود ام 100 فرانکی دینداری وینه. گود حکم دینه خو ندن او دی بچجم موسیو مورل.
من نخواست کو تلجن پاترون تا فهید کار بکم. وی باو، اف سه مهن تا بسد فرانکی دبارا خوا کر. از مروه کی کالم، هوجهیا من بکیم تشتان چه دبه. باو، بقدر خواکی من عفو بکه. دانتس بجاره کره جبری کاخوا حق دست خوی سه مهان درخست اول سر ماسه دانی. شکره مخوا یکی بشینه و تشنام پی بده کرین. موسیو دانتس کال جی دخواست کو جکوره خوا تیر ببه و تشتین کو ده سفر ده چیبونه هیم ببه. لی هر وها های جی هبو کو یکادی جی بقاسی وی بیریا ادمند کریه. گوت کوره من بچه مرسدس ببینه. او دوماند. از ده حتا وگاوه شیوه حاضر بکم. دما کو ادمند بر به مالا مرسدس ود بزیا مرسدس جی به پسمام خوا فرناندره کتبو ناف جواتکی. گچا جوان مرسدسا پوراوی رشی قطرانی به جنزراف و سپحی پالا خودابو دیویر و سروی دبروی دبو. فرناند لپیشبریوی به فکار و غید لید نیری. مرسدس تام جی پاسکالیاته دما دعوته یه. تو ده کنگی خواستنا من قبول بکی؟ من صد جاریش تره گوت فرناند. از جیکی دی حزدکم. ایدی بقره. جدما کو ادمند چوی سفره و گلک جاران لسروی آخوی بون. فرناند لشکر بو و دخواست کو به مرسدس را بزوجه. ویا دیسا جه خواسته بو کو پیره بزوجه. مرسدس هر جاری جره دو گوت نا و دو گوت او جه ادمند حزدکه. هرسا فرناند راده بو. شور خواجه قیلک دکشاند لحوای کل دکر و صون دخوار کو او ادمند بکوجه. مرسدس جی یا کو ایدی جی اوف بو کو هر جاره عینی تشتی ببینه دو گوت یه هکه او زراره بده ادمند حتی ساغه او ده نفرت جوی بکه. من جاره که جی هیوی نداتا فرناند. نهات یا بیرا من کو بته بلیزم. از بچاوه براتیه لیتا دنیرم. تو جی جوه زیده تر جمن نخوازه. فرناند گوت. جبیر نکه. لگور قانونا کاتالونیاییان تو تنه دکاری به کاتالونیایی کرب زوجی. تو شاشی اف نه قانونه. اف تنه ریزو ریچکه. جداما کو دیا من مری گندیان گلکی آلیکاری به من رکرن. تو جی گهداری من بویی. تخلات جمن ردانی. من جی جشتره نگوت نه. جبر کو تو کرمام منی. از تو وکه خوشکو برایم به هفرم ازم بون. خوزی نوکه کو برای تبم لتج دل جمن حزب کرا. من ده دوج لشکریه بقرا. از ده بچوما باجیر و ببو ما تجارجی. تو چی بی وها بمینه؟ ام جهورا خوشکو برابن. جه زده تر نکارم تشتکی بدم ته. فرناند رابو. لقلبه چو و هات. پشتره بجاره کره لپیشبری مرسدس راوستیا. جاوین وی جهرسان سور ببون و به هرس پرسی. ببیجه مرسدس. جاره داویشتا پرستکم. گوتنا تایا داوی افه. جه ادمن دانتس پیوه از دی بتو کسیره نزوجم. از جوی حزدکم. لیکو دانتس مربه ویگاوی از دی جی بمرم. بلکی وی تجبیر جی کریه. تام ویگاوی ادمند کت هندر. بدنگ مرسدس قیریه. مرسدس جدل خوشی آخوا قیرینک بکد و بر به ادمن و بازی و خواه آوه تناف جنگین وی. دو دلکتین هف جارکی دی جهو را گوتن بکا چندی اویندارین هفن. دماکو ادمند گوتیه ایدی از دی قبطان فراونه بم. جی کیفان هستر بچاوه مرسدس کتن. فرنانده کول انیشکی هاتبو جبیر کرن به حسودی لدلکتیان دنیری. کینا ادمند دانتس کتبو دلیوی و حمو دلیوی به وی کینه تجببو. بشا دویان. گرتن. دانتس لفرناند نیری و گوت. وی من نزانبو امسی کسن. ادمند اف بسمام من فرنانده. بسمام من عزیز به دست دستگرد من بگیره. چاواج من را دوسته که باش بی از به باورم تو ده بوی رجیب بی دوسته که باش. فرناند پشتا خود داوی و ملی خود هجاند. دما کو ادمند هاتی رخ به بششینه که دست خود دایه. فرناند بی دلی خود به سر تلیان دست خود داوی. پشتره بی کوله بفکر کوده بکوله بچه درکت درو و بلست چو. هیوی نویش کست بون. او قاسی خمگین بو دما کو دبرخانه کوچه را چو به در نخست کو لسر ماسه دونگلرز و ظلامه کی دی رونشتینه و ده ناخوا دانه سروی. لبر ظلامان شوشک شرابه هبو. حتی بنیوی والا بو و دو اسکان هبون. دونگلرز بانگل فرناند کرد
و ji xandar xwast ku îskanekê dî jî bîne. Fernand dema ku navê xwe bihîstî weke ku ji şevreşkeke rabe xwe daweşand û li dora xwe nêrî. Got, we bang li min kir. Zilamê dî yê ku li masê rûniştî Kederos bû. Cîranê Dantes bû û li qata jêr a li bin mala wan dima. Kederos got, belê, me bang li te kir. Dema mirov dilketiyekî bêhêvî dibîne ku weke dînan li kûçeyê dimeşe, fam dike ku qederê lîstikek pê kiriye. Were, îskaneke şerabê vexwe. Kederos dema ku ev gotin dikirin, ji aliyekê ve jî îskana seyan a şerabê rû dikir. Lê ji ber ku têra xwe serxweş bû, hinek ji şerabê bi maseyê de rijand. Fernand mirûzê xwe kir û li maseyê rûnişt. Bêyî ku guh bide îskana ku ji bo wî hatibû dagirtin, serê xwe di nav destên xwe de şidand û dilê xwe bi xwe şewitand. Çima deryayê ew jî neqorpand? Gelekîn ku dişine deryayê carekê dî venagerin. Çima Dantes vegeriya û bi Mercedes re dizewuce? Kederos li Donglers fitilî û bi konetî çavlê şikand. Ji xwe re lê binêre Donglers. Va birayekî dî yê bi eynî kul û derdî heye. Vaya hirsa we her duyan jî li Edmund Dantesê cindî û bi Siûd radibe. Donglers tenê îskanek ji şerabê vexwaribû. Ji ber vê jî hê jî dikaribû li konetiyan bifikire. Dema ku li gilî û gazinên Fernand guhdarî dikir, di serê xwe de dest bi pîlanekê kir, da ku ji bo tola leşkerê xemgîn hilîne, bixebitîne. Bi rengekî kêfxweş got. Di çîrokan de dilketiyek bi derbeke xencerê ji rikberê xwe difilite. Lê renge di rastiyê de dilketî ditirsin ku tiştekî wiha bikin. Fernand dema ku ev tinaspêkirin bihîst ve ciniqî û bi hirsekê li Donglers nêrî. Bi ser hilbû û got, ez hem bi leşkerbûna xwe hem bi mêrbûna xwe dikarim rihê Dantes jê bistînim. Bi berdewamî got, lê Mercedes ev li min qedexe kir. Heke ez Dantes bikujim, hetayê wê hirsa Mercedes li min rabe. Kêfa Kederos li cih bû. Em çi bikin? Naxwe hûn piştî ku Edmund Dantes bi Mercedesê re zewicî, dema ku bi wesfê qeptanê Faraonê xwe li deryayê da hûndê lê binêrin. Vê carê Donglers hêrs bû. Kederos, du carî neke. Tişta ku ez pê dizanim dewletê jî bizaniya, Dantes nedikir qeptan. Ji bo ku li dijî Kralê me Louisê hejdemîn di nav komployê de ye, dê ew bikirana zindanê. Donglers vê carê kir ku bala du zilamên dî jî biçe ser wî. Tenê Kederos ji ber ku şerabê li serê wî dabû, mîna behleyan dinêrî. Donglers xwe bi ser maseyê de tewand û bi pistînî got. Edmund Dantes geştî bire girava Îlbeyê. Li wê derê bi Napolyonê sürgûn dijminê qral re hev dît. Dema ku vegeriya guverteyê di dest de nameyek hebû. Bêguman ev name ji bo dilxwazên Napolyon ên li Parîsê hatiye nivîsîn. Dema ku em gihaştin Marsilyayê, bi ser de ji bo ku biçe Parîsê ji Monsieur Morel destûr xwest. Bi misogerî wê nameyê bibe. Fernand li bara gotinên ku bihîstibû bihitî. Got, name nihal ku derê ye? Donglers got, name dibe ku li sê deveran be û domand. An bi Dantes re ye, an li mala bavê xwe daniye, an jî li kameraya geştiyê ye. Ji hêrsan meht li Fernand nemabû. Destê xwe li maseyê da bi dengekê dilerizî got. Ez dê biçime cem dozgerê kraliyetê û bibêjim Edmund Dantes dijminê kral e. Donglers bi endaze serê xwe hejand. Dê îfadeya ku te dayî bi te bidin îmzekirin. Wiha got û domand. Piştre dê wî bixin qulê, lê tenê ji bo çend salan. Dema ku hate berdan dê bi pey te bikeve. Wê êrişî te bike. Tu leşkerî dibe ku bikarî berevaniyê li xwe bikî. Lê Mercedes dê zanibe ku te altaxiya heskiriyê wê kiriye û dê tim li bara te bihêrs be. Milê Fernand jê ketin. Tu rast dibêjî. Ez li bara wê nikarim tu tiştî bikim. Wê gavê li serê kûçeyê Edmund xuya bû. Heskiriya wê Mercedes jî ketibû çengê wî. Sê hevalan di cih de gotina xwe nîvco hiştin. Kederos bi kêfxweşî qîriya. Ho Edmund, ez dibêjim qey bêyî ku silavê bidî di ber dostê xwe re nabihûrî. Kêfxweşî û şadî mirovan kor dike dostên min li min negirin. Kederos got, şikir,
پشت سر خو هجاند و سلاف داوی. روژاتا خوش ستی دانتس. مرسدس به آور نجدل سلاف دا ظلام سرخوش. ام هی نزوجینه موسیو کدروس. لولات ما بریا کو بزوجن بناوی هفسر وان بانگل دستگرتیان ببه به قدوشیه دینه. دونگلرس گوت. دعوت وی کنگی ببه دانتس؟ حتی جمعوره ام ده زود چه بکن دونگلرس. صبح لور لخانه لریزرو ام ده خوارنه بدن. همو هوالو هوگر دلور بن. جبر وی هنجی و خواندینه. کدروس به شالوسی کنیا او گوت. لی فرناند او جیوه خواندیه. برای مرسدس برای منجی. نابکو او نل ناو مبه. نیه ام ده به بیشن. فرناند جبوکو باخ و دوی خو وکر. لی گوتن دی گوریا ویدمان و نکاری ببیجه. دستگیرتیان خو کار دکرن کو بچن. دانگلرس خوشی جوان را خواست. دانتس لپش خو زوری و مالاوایی لیکر. دانگلرس حتی کو جسر کوچه زورین و نما خویا کرن بالا خداوان. پشتره لحوالیم خو فتلی. گوت بلا فرناند قد هیویا خو نشکینه. به من ریه که دی جویره هیا. جخاندار خواست کو قلم، حبر و کاغذی وینه. جبو کو نویساوی نه ناس کرن به دست خوی چپه یک به یک تشتین کو جو فرناند و کدروس گوتی نویسین. از ولاتیه کی دلسوزی قرالم. دخوازم سالوخی بدم ته دریاوان بناو ادمن دانتس الی کشتیا فاراونه دخبته دما کو جو سفر خویا داوی و دیاریا سردانا گراوا ایل بیکر و نامه که کو به دست ناپولیون بخواهاتی نویسین جستاند و آنی فرانسای. هکه توی بگیری علم دو ده نامه جی ببینی. هکه نامه نپیره به آن مالا باویه آنجی لکامرaya کشتیه. بن نامه بناوه دوستک امضا کر نامه نوراند و لسر نامه دشون آدرسی ج دوزگریا قرالتیه را نویسی. فرناند راهشت نامه بدل خوشی خواند. کدروسی کو پر سرخوش بو هب دو داتشتا کو دخواند گهداری بکه. بگلی و گازن گوت. افتشتا کو هندکن خرابیه که مزنه و دوماند. دانتس جیرانه منه. هکه بکه و زندانه باوی ده پر به بیشه. لهنگی سرخوش بو جبو کو نامه بستینه تنی دست خوی کو دلرزی آوید. دونگلرس دما کو پیدرخستی کو حوالی کدروس ده دربار دانتس ده وکه وان نافکره جبریا دونگلرس نامش دست فرناند ستاند او افچقاند آوید باخچه لرخوه. کت روشک وکه کو فکاراندکه. گوت تو حقی دوست من کدروس و به دروان خو کناند. به حنکی من نام نویسیش خو. دانتس حوالی من کشتیه. از ده چاوا بخوازم کو او تیکه و قلی. بشتره کرسیا خو دفدا و رابو سرخوا. ده از آلی کاریت ده بکم کدروس. حال ده ده نمایه. ام ده چن؟ دو جوی حنکان نخوش جبیر بکه فرناند. دناف خوشیه ده بمینی. دونگلرس آلیوی کر کو کدروس را بسرخوا و چنگیوی آوید سرملی خوا. دا کو بکاره بمشه. ظلام سرخوش به گاوینگران ده الحلی. بسر نرمی لپی حوالی خوا دمشیه. دما کو گهشت بون سر کوچه دونگلرس لپی خوانیری. فرناند رابو بو سر پیان. لناف دویان لنامه دیگریا. دونگلرس بکونتیا خود دلخوش بو او به ببختی بششی. روژا دیتر بر به نیورو کمکه به کنجین خوین هری خوشک کت همان خانه. لپش ادمن دانتس هبو. کو دلخوشیاوی لسر رویوی خود دادر. مرسدس کتبو جنگیوی. دناف فیستان دریش خورو و سپیده وکه خداونده که سپحی بو. زرزنگه که شکولیل کان چکری دابو سری خواه. باوی ادمند موسیو دانتس گلرخ مرسدس دمشیا شاد و شاناز بو. لپیوان خودی کشتی موسیو مورل هبو. جبر کو هاتبو دعوته افجبو ادمند و همو مرتبات فراون شانازیک بو. فرنانده گلرخوی بو محد لنما بو. طایفهان هفجین و حسکرین خوشی لگل خواهانی بون. خیلیین دعوته به کیف و خوشی و کن کتن نافخانه و لماسیان رونشتن. میوانان جبو دو جوانان اسکان خواه هلدان و لپی هف خوشی جوان را خواستن. هر وها خاندار و بردست کنوان
لپی هف سینین بخوارنین تامخوش داگرتی لماسیان داتانین. میوانان به هیتهول دست بخوارنا خوکرن. ادمند و مرسدس کلجانی و شاد بون. دمک درش لحف دنیرین و دکنیان. ادمند ددل خدا گوت. از دبیجم قی مروه هر ایشاد الوی جهانه ازم. آسوخی به مرسدس رد زوجم. بسر ده موسیو مورال من دکه قبطانه کشتیه جی. چه قاسی سعودا من هیا. کدروس و دونگلرس لرخ هفرونشته بون. کدروس ده جبوکو نهشته بو دونگلرس و فرناند دو باوجن دانتس کیف خوش بو. خو نزیکی دونگلرس کر و گوت. آراست دانتس مرووکی پر باشه. آسوخی گها حسکر یا خواه. باش بو کتا او نامه یا بیقدوش جهوله راه کر. دونگلرس جی گوت. از جی پر ترسیابم کو فرناند وره داگرتن و رابه بچه خبری بده دوستگر. لینها دبینم کو فکارا من بلحقه. شخورا لی بنیره. اویندار می خمگین لرخ مرسدس بیدنگو حس رودنه. وکه کو قدر اخوا قبول کریه. فرناند لرخ مرسدس به بهتنگی خوارنا خود خوار. جالیه که وجی تم جاویل سر دیری بو. ادمند لساعت اخویا بیری که نیری. رابو سرخوا و خبر اخوا دا حوالین خوا. دوستین من. هم پید زانن کو ددمک نزیک ده ام ده سفرک نو بکن. جبروی بی کو بدرنگی بکوه مبریار لسرداکو ام بزوجن. دوی دناو نیف ساعته ده ام لدیره بن. ده ام بری بکوون. خیلیان به کیف خوشی جزاوای جوان را لچپکانده. هر کسی خواه کار دکر کو جخانه در کوه. بجاره که را دنگه که حشک جدری هات. بناوه قانونه دری وکن. دما کو جو طایفه یکی جه دری وکر لپشبری خود دو لشکر دیتن. لشکر کتن خانه. هیورزه یا بمراق دفدان و رش خواره وکرن. افسرکی به هورانی رش کته هندر. گوت ادمند دانتس کی جویا؟ ادمند دست مرسدس بردا و گاوکی به پیشته چو. ازم و خیره. افسر به دنگکی سار و فرمی گوت. ادمند دانتس دویم تا بگیرن. بده پیمه. عینی گاوه دو لشکر کتن جنگ ادمند و جبوکو بمشه اشارت دانوی. ادمند جی شاش ما بو. گرتن لیچما. من تو سوچ نکریه. ده شاشتیه که به. افسر لپاش خوا زیوری. فرمان دانه من کو از ادمند دانتس بگیرم. صدم آوه تو دش دوزگر قرالیت بپرسی. نها بده پیمن. موسیو مورال جی بقاسی ادمند خمگین و شاشمایی بو. لی دزانی بو کو لبر رابو یاجی تشتگ ندگوهری. گوت اف ظلام تنی فرمانا کو دانوان بجهتینن. تو جی لگوری فرمانی بچه ادمند. هیوی دیکم دما کو تو درکتی پیشبری دوزگر ده مسئله صافی ببه. وان گوتنان ادمند هاشکر. لافسر زیوری او گوت از ده خدمت او دمه. لشکرم آخوا امزو بکن. پشتی نیف ساعته دی جوانه که منا گرنگ هیا. جناف هیورزه دنگ کن هات. دریاگران دست ادمند جداندن و خاطر جی خواستن. لی معد لمرسدس نمابو. ادمند پیره کنیا و گوت. غمان نخو مرسدس. از ده جهده و گرم. پشتره لپی لشکران جخانه درکت. بشا سیان. راپرسین. ادمند پشتی کو دری وکر موسیو دانتس کال گران بو و بسر کرسیه دکت. جخوا نباش بو. پشتی کو ادمند و گریا بو مالی و ده جهده بریار لسر زواج دابو و او کلجانی کرو بو. به گران هات کو ده دعوت کوروی ده لشکران کوروی گرد و بر. مرسدس به بای بازی بر به ظلام کال و بازیا. دست نوی کرن ناف دست خواه و گوت. باوی من عزیز و دوماند. خواه نترسینه. ادمند ده جهده دیوه گره. دوی اف شاشیه که به احمقی به. از بجم قینها کسی کو اف شاشی کری جد خوازه کو لوی ببهوره. موسیو دانتس دما کل نافچاوین کچا جوان نیری دید کو اوجی بقاسی وی ترسیایه. به حال گوت. نا مرسدس. از هیستکم کو تشتین خراب ده بین سری ادمند. مرسدس دما کو گوترین ظلام کال بهیستی لپاش خو زیوری و روی خو بدستین خو و شارت. لوی خانه یا تو حیسو دنگ جه ندهات دنگ ایسکا کچکه اولانده. کدروس به آورن هشک هول ددکو به بیرا خبینه بکا بریا بروژه که لباخچه خانه چو بو. هنگیش هشکتو بو تشتین کو بوبون دیگر و ندیگر به بیراوی ندهاتن.
لوی جی پیدرخست بکو تشتن بونه. بره خدا دونگلرز و گوت. تو فرناند و تشتن تبله کرن. جخوا فهید بکن. دونگلرز برنگه کی سار لینیری. جسرخوشی سر تا پر تبله بویا. تو علاقه من بوان تشتان را نینه. هشبه. موسیو مورل جبر کل باجیر یک جکس نافدار بو دکاری بو هیم ببکو جبر چه ادمند هاتیه گرتن. دجه ده چو گل لشکران و گرتی. پشتی گاوه که دماکو وگریا بهناوی تنگ خویاده کر. راست بری خدا جم موسیو دانتس و مرسدس. لطیفه یان زیوری. دوستین من. مخابن سوچه لسر ادمند پرگرانه. یکی لسر دایکو او سیخور ناپولیونه. و سوجداری آنیه سرکو ببختی لقرال کریه. همان گاوه لوده یا دوزگر ادمند دانتس لهمان سوجدار کرنه گهداری دیگر. جبر کو دوزگر بخون نخوش بو آلیکار خو موسیو ویلفورد شانده بو دا کل سر مسئله بسکنه. دو ظلام لوده تنه بون. لشکرانجی لبر داری نوبت دیگرتن. ادمند جتشتین کو هاتنه گوتن باور نکر و لدوزگر نیری. نا از بنی، از نسی خورم، از قدج سیاست فهم ناکم، از تنه دریاوانکم. جبلی کشتی آخوا، باوی خوا و دستگیر که آخوا به تو تشتکی دیره ناله بکم. دوزگر ویلفورد دهنا خدا سر جوانی لپیشبری خوا. جبر کل دعوت او دستگیر کرو بون و آنی بونه ور او شهتی بو. جبو کو نگری خود جداند. دیار بو کو مروه که مرد و درسته. لی ویلفورد نکاری بو تنش دیتناوی بریاره که بده. گوت، که ببیجه؟ من فهم نکر از بنی، از چه ببیجم؟ از نزانم بیکام مسئله جی چیه؟ تو قط بفرمان ناپولیون خبتیه؟ تام دماکو از دید کشتیه که ویده بخبتیه ما او جسر تخت آنین خواره. دسر تدانه و گوتنه تمروه که تالوکی و جبوکو ناپولیون دی سواره سر تخت دخبتی. دجمن انتهنه؟ دجمن؟ کی ده ببه دجمن مروه که وکه من جریزه؟ کشتیوان جمن حز دکن. 12 کس بر ریوبریا من دخبتن. لبی کسی جوان را تو تشغلین من چه نبونه. وان نزیکان تو ده ببه قبطان. که چکا کو تو جی حز دکی تو ده پیره بزوجی. بلکه هن کسین کو حسودیات دکن بیبختی لتکربن. ویلفورد 15 سالان جی ادمند مزنتر بو. جی جدلبون آوی باور کری بو. جبر کو او دیجی د دمک نزد بزوجانا دلوی به میره جوان شوتی. گاوه که لدسکرت یا خویا بدو و اصیل فکری. پشتره ده جهده هشه خدا سر هف و پرسین خوا دوماند. درست بدانتس. ده فراوم بره گراوه ایلبه و جورت نامه اکستاند. از بنی چاواکو امج بندرگه ها ناپولیه و قطیان قبطان لکلر به نخوشیه که گران کد. بانگی منکر کو بچمه کامرایاوی و گود. لاو از ایدیه چویی نمه. دماکو از مرم ریوبریا کشتی تو بکه. پیشی بچه گراوا ایلبه و وی نامه بده مارشال برتران. هکه اوجی بخوازه بتره نامه که بشینه داخوازه وی نشکینه. او جته داخوازیا منا داویه. لیته چکر؟ از بینی من جی داخوازه داویه قبطین بجه آنی. گوتنین قبطان جبو من فرمانن. من لنگر آویتن گراوا ایلبه. از بتنا سری خود چون پراوه و من نامه دا مارشال. ویجی نامه یک دامن. خواست کو ببم آدرسه که لپاریسه. پشتر از هاتم ور مارسیلیای. هکش دعوته از نانی بوما ور روژا دیتر از دی بچوما پاریسه من دی نامه تسلیم بکره. ویلفورد سری خو هجاند. نخوا تشتین که هاتنه گوتن ندرون. جالیه دیوه ده سوزیا ادمند لفرمان قبطان و بدلپاکی و گوتنا چه تشتاکو بویی تسیر خوال سر کری بو. خورتی لپشپری وی ندش بیام روه که کو سی خوریه بکه. نامه بتره. لسر ناو قانونه دویت وی نامه تسلیمی ممکی. ادمند ده جهده جبیریکا چاکیت خواه ظرفه که سپیا مورگری درخست و دا دسته دوزگر. دوزگر جوان راهشت نامه جبو کو بخوینه لماسه خواه رونشت. چاوا کو دوزگر آدرسا لسرنامه خوند مهد لنما لی ادمند او ندید. ویلفورد کو هندگ مابو کو جهش بچه خو سپارت ماسه. رنگ لینه مابو دستین وی دلرزین. او ناو ناس ال سر ظرفه هاتبو نویسین دیسا خوند. جموسیو نورتیره پاریس.
Name ji bavê Villefort re hatibû nivîsîn. Villefort bi salan digot kengî be ji ber bavê wî di serê wî bikeve belayekê. Lê bi demê re zengîn bûbû û bûbû alîkarê dozger. Bi vî rengî êdî nema li bavê xwe difikirî. Gava dawiya ber bi jiyaneke ewle dê zewaca bi destgirtiya xwe ya zengîn û esîl re bûye. Dema ku hatibû Marsilyayê ji bo ku navê dayika xwe Villefort bi kar daanî, kesî pê nizanîbû ku ew kurê Nortî dilsoztirîn destekvanê Napolyon e. Ji mêj vebû ku haya wî ji bavê wî nebû. Lê li gorî nivîsên di nameyê de hatibûne nivîsîn, bavê wî ji bo ku dîsa Napolyon bîne ser text hîn plan gerê didan. Villefort ku evdekî dilsoz ê qiral bû, nikarîbû bihêle ku name bigihe adresê. Nikarîbû bavê xwe jî bida girtin. Ruhê wî ji bavê wî diçû û nexema wî bû ku ew bikeve qulê. Lê ku bida dest, karê wî, destgirtiya wî, bi qutebirî her tiştê wî dê ji dest biçûya. Villefort bêhneke kur kişand. Desmala xwe derxist, rûyê xwe pêpaqij kir û dîsa name xwend. Divê zû biryar bida. Li Edmund zivîrî û bi dengekê henûnî got: Ji te pêve kê ev name dît? Xortê ciwan bi dilekî safî lê vegerand. Weke min got, tu kesî nedît. Min jî name nexwend. Haya kesî ji nameyê nîne. Villefort di dilê xwe de kêfxweş dibû ji ber vê rewşê. Baş e ku wê rojê hostayê wî nexweş ketibû û ew bi rûdanê re têkildar bûbû. Heke name ji wî pêve biketa destê kes ne dî, dê Villefort mehv bibûya. Bi Edmund re beşişî û bi dengekî nizm got: Ez ji te bawer dikim Dantes. Lê divê tu kesek vê nameyê nebîne. Sûcdariyên li ser te tenê xwe dispêrin ser vê nîşeyê. Sûcdariya ku Danglars nivîsî bû da Edmund. Fernand rahiştibû kaxezê, ew nûrandibû, pişt re ji dozger re şandibû. Li şûna îmzeyê jî tenê dostek nivîsî bû. Edmund piştî ku tiştên ku hatine nivîsîn xwend, bi hêrsekê serê xwe hejand. Got: Ez nizanim kê ev nivîsan ne, lê aşkere ye ku meseleyekê wan bi min re heye. Dozger ber bi Dantes ve xwe tewand. Binêre Dantes. Ez bawer nakim ku tu sûcdar bî. Ji ber vê ez dê hewl bidim bi te re alîkar bim. Niha sond bixwe ku di derbarê vê nameyê de tu tiştî ji tu kesî re nabêjî. Tenê ez û tu bi vê nameyê dizanin. Edmund bi kelecanî got: Son dixwim ez benî. Hinek ji min bipirsin, ez dê bibêjim min nameyeke wiha nedîtiye. Villefort got: Kêfxweş bûm ku me li hev kir. Ji bo ku kesekê dî nebîne, ez dê vê nameyê bişewitînim. Mixabin heta ku rapora te binivîsim, divê te li vir bigirim. Lê êdî tiştekî ku tu jê bitirsî nema. Ji bo ku bang li leşkeran bike, li zingilê da. Dema ku leşker ket hundir, bi dengekî nizm tiştek jê re got. Pişt re ji Edmund re got: Tu bi leşkeran re biçe Dantes. Edmund bêhnawî hate ber. Silavek da dozger û li pey leşker ji odeyê derket. Kêfa wê hatibû ku alîkarê dozger li dozê nêriye. Dê nikaribûya xwe bi hêsanî ji sûcdariyekê wiha xilas bikire. Villefort jê xwestibû ku hinekî dîr raweste. Naxwe belkî bikarîbûya piştî saetekê duyan biçûya cem Mercedesê. Dema ku Villefort bi tena serê xwe ma, xwe avêt ser kursiya xwe. Desmala xwe derxist, xwêdana li eniya xwe paqij kir. Bi kefa destê xwe rûyê xwe firkand. Ax bavo, tu dê tim wiha nehêlî jiyana xwe bijîm. Ev name aşkere bibûya dê dawî li min bihata. Divê baldar bim. Ev zilam li derdorê zêde xuya neke dê baş be. Beşa çaran, Şatoya İfê. Leşkeran Edmund ji hewşekê derbas kirin û berê wî dane avahiyeke sar û tarî. Dema ku ji avahiyê bihûrîn, nobedaran leşker dîtin û silav da. Deriyê mezin ê avahiyê li peywan bi dengekî bilind hate girtin. Edmund li gel nobedaran bi derencekan daket. Ew birin odeyekê biçûk. Li ber pencereyê şivên hesinî hebûn. Li odeyê ji bilî maseyekê û renzayekê tiştekî dî nebû. Piştî ku derî hate girtin, Edmund dengê kilîtkirinê bihîst. Ew kiribûn qulê. Lê Edmund rehet bû. Ji ber ku bi dozger re ew qinyat çêbûbû ku sûcê wî nîne.
او د جور درکت با. لرانزه رونشت و لبنده ما. ساعت درباس بون. طاری کمشی. ادمند سری گاوه که لساعت دنیری. دما کو دنگه که پر کم جیدهات بلز بر به دری و بازده ده. باوی و مرسدس دناف ترسیده لبنداوی مابون. لبلی نه کسک دهات و نجید چو. ادمند لدلوانیا دوزگر فکری و دیسا صبر و سماخ کرد. آخره پشت چند ساعتان جدر و دنگ گاونان هات. مفته د کلید ده زوری و دری هاته وکرن. دما کو رونکاهیا دولن بیان او در رونی کر ادمند دید کو 4 لشکر لهویینه. د جهده درکت کوریدوره. لی لشکران لشونا کوی ببن بیرویا ویلفورد او برن عربوکه که دواران آکل حوشه سکنی بو. دما کو ادمند هنکی سکنی جلشکران یکی جه او دحفده و لعربوکه سوار کر. لدو آلینوی لشکر رو نشتن. پشت عربوکه دنافتاریه ده داره. پشتی کو پیلکه به عربوکه چون بهنا دریای هات ادمند. دما کو عربوک سکنی لشکران ادمند بر بلوتگه و برن کو 4 بیروان تیدل بنده بون. لبر سر لوتگه لشکرک سکنی بو. لشکرین دن بدن یکی نظم تشتن جوی لشکری را گوتن. ادمنده کو هنکی ترس جیره چه بویی گوت. هن من دبن کو. از ادمند دانتس. آمن بکو او بمحکومه که دیر خلطاندنه. لشکری لبر لوتگه فرمانده او گوت. ام دزانن کو تو کی. لوتگه سوار ببه. پشتره جسر ملان دفل ادمند دا و اول لوتگه سوار کر. تکانه تشتا کل نفتاریا دریای خویا دکر فنرا دریای بو. بیروان بی کو دنافتاریتیه ده ببینن بیرین خواه کشاندن. وکه کو دزانی بون بکا بر بکوه دچن. دانتس لخوا زیوری. دست بیروان هری نیزی خواه زفت کر و گوت برا از دخیل ودمه که ببیجن هن من دبن کو از ادمن دانتسم تو سوجه من نینه دوزگر ویلفورد لسر من گوتو بو از دبی مبردان ام بکوه دچن. کیفا لشکر دلوتگه ده جوه تفگر دانتس را نهات آور لیودان. تو هم لمارسیلیای چه بویه و هم جی دریاوانی و ها خواه نناسی نکه وکه کو تو نزانه بی ام بکوه دچن تف نگره. براستی جی از نزانم شکر ما خواه ببیجن. تو نکوری دوی فهم بکی. دما کو لشکران افگوت به دست خواه تاریتی و لاتن بلند کو نزیکی وی ببون نشانده. لنا والناتن آسه بره شاتویا که ترسناک هبو. دما کو ادمند لات دیتن جه ترسان قیرینک جه چو. شاتویا ایفه؟ نه به او در زندانه. لشکر بکن گوت. راسته دوستو او در زندانه و تجی محکومی. ادمند به دنگه که بلند گوت. لتو سوجه من نینه. محکمه یا من جی چه نکرن. موسیو ویلفورد از بردام. سر ما بوی ناکوه. فرمان جمره هات کو ام تببن شاتویا ایفه. جه او پیوه ام تشتکی نزانه. ساندال گهابو پراوه. لشکر خود جنگ کر بر آوه و به زراقی ساندال به خلقه پراوه و گریده. ادمند هرچی قازدکی را قاروار و خود هجان جی بیروانان به جنبلوی گرتن و او جنقبین کفری بر بجور وکشاندن. ادمند وکه که دخونه که نخوشته به و نکاره به شیار به جترسان قدم لیدشکستن. دریه گران احسینی یل داویا نقبان و بو محکوم و لشکر کتن هندر. به وی رنگی روژا داویا مها سباتا 1815 جیانا حبسیبونه یا ادمند دانتس آل شاتویا ایفه دست بگیر. لپشت دریه سرکه پیشی دریه که دیجه هبو. هر دور به دیوارن تیرا خو بلند هاتبون پیچان. پشتی دنگ گاوین بلز دریه که دیل وان وبو. لشکر کودانتس آنی به نوبداران را این لبردری لسر تشتکی آخوی و جوان بیسعود رادستی نوبداران کر. بشا پینجان هجره به نمرویا 34. ادمند به نوبداران را کجدملین و او گرتبون جنقبان خو برداخواره. لبنیا عردی پشتی کج کوریدوره که تاری بهورین کتن هجره که. بهنه که گنی جهر دوری دفوریا. جدیواران و که هسترین چاوان دلوب دوهاتن خواره.
رونیا فنرا دست نوبداره کی بربلاو دبو او سر کم تشتین له هجره رونی دیکر. لکنار ماسک و کرسیک لعردی نوینه کبوکو بکایه هاتبو تشکرن. یک جی قردیانان هنک نان و سیویلکک آوانی. یدی لسرسر ادمند سکنی. جبر تشتین کو بسروی هاتبون ادمند بهتی مابو. ندکاری تف بلوه. بزوره هلم ددا او دستان. یکی جی قردیانان گوت. تو ده شوا خواه لور در باس بکی. صبح مدور حبسی ده بریاره بده بکاتل کدره بجه بکه. پشتره بیکو فرسنده بده ادمند گوتنا خواه بکه لنبه زفت کر و جهجره درکت. دنگی دریه حسنی لدیوارین تاری و سار اولاندا و ادمند توری عرده. روژا دی دماکو قردیان هات هجره دید کو ادمند هی برنگه که بهش لعرده درشکریه. هاتبو کو جره ببیجه او ده ایدیل و هجره بمینه. جبو کو ادمند شیار بکه دماکو نچله دا خورت جوان بو کوره کوراوی و گریه. تشتک نخواره بو. دماکو قردیان هجره درکت و دری لگرد ادمند ججه خوا پکیا و برب دری و بازده. بقیرینه که گوت من چه سوچ کریه ببیجن؟ از دخوازم به مدیر را بپیوم. من درخینن جور. لی دنگیوی تنی لسر دیوارین کورین گره زمینی. تو کسک نبو. جوانه کو تو هیویاوی نمابو بگری بکلمان بدری کد. چی کربو کو اف جزا حق کربو؟ وی روژه تو تشتک جگاوریا ویره نچو خوار. وکه حیوانه کی خوف کو ده قفسه ده هات بگرتن ده هجره خوده گه به وی آلی و گه به آلیه دیوه چو و هات. وکه دینان لی هات بو. ده شوی ده تم اینی تشته بو. چاوان نرویا بو و بهیمنی حتی ور هات بو. لی کاری بو کو خوش ساندال باوه تا بو صوبری کرنه برویا. پشتی کل دوره که خواه شرط دکاری بو بچیا سپانیای یانجی ایتالیای. باوی و مرسدس چی دل پی بهاتانا. لی ایدی تشتا بویی بو لزندانا شاتویا ایفه ده هاتبو حبس کرن. لی باوی خو و مرسدس فکری. خودت زانه چی قاسی ترسیانه نها. نه پیکان بو که جوان خبر بستانده. چاواش گوتنین دوزگر ویلیفورد باور کری بو. دما کلوان تشتاند فکری یک جار دقیریا. دی صادقیریا و بخوادی کت. صبح دیتر دما کو قردیان هاتی دید کو ادمند هیجی تو تشت نخواریه. گوت. جبو کو جقاوت نکوی دوید تشت نام بخوی خورتو. تو تشتکی دخوازی؟ از دخوازم مدور ببینم. او نپیکانه. چما نابه؟ قدخیه. کس انگرتی نکارن مدور ببینن. گلو چنه قدخیه؟ هکه پره انتها بن دکاری خوارنین خوشتر بستینی. مثلا دکاری پرتوکان بستینی. تو دکاری لحوشه بگریجی. از پرتوکان نخوازم. هوجهیا من بخوارنه جینینه. درد من تنه دیتنا مدوره. تو سوجه من نینه. تو وها خوا بزر تکینی تو ده بهنا من تنگ بکی و از ده خوارنه اشتره نینم. باشه از ده جی بمرم و جوی حالی خلاص ببم. قردیان فامکر کو ادمند قیمت ناده جیانه. سری هر گرتی پردستان. هکه ادمند بمرا ده جمعاشه وی کم بکرانه. جبر وی دنگی خواه نرم کر. هاو داکو وی ویرک بکه. دوی تو بصبر و سماغ بی. هکه تو تبتی بی از ده جاره تببم حوشه. بلکی پشتی سالک 2 سالین دن جزای تا تمیز بکن. چند کس هبون واه هاتم بردان. دگو سالک 2 سال دوی ده جهده مدور ببینم. بنیره. دبکو از نکارم سوزا خزینه هم بدم تا لیکوتو نامه یا من بگیهنیم موسیا ویلفورد و دستگیرت یا من مرسدس از دکارم پره هم بدم تا. قردیان بدن یکی بلند کنیا. تا عاقل آویت یا خورتو. قدخه یکو مروف نامه یا گرتیان ببه. از نه اوقاسی بهشم کو کاره که وها تالو که بکم و کاره منج دسته من بچه. لور راهبه کی دین هبو. تم دو گوت هکه از آلیکاریه پیره بکم او 2 میلیونک فرانک بدمن. بریات تا لوه هجره دما. باشه چی پیهات؟ بردان؟ نه او آویتن زندانا بن عرده. ادمند جیوه کو قردیان تنازه خو پیدیکه. صبراوی نمابو. بسر دقیریه و گوتیه. هکه تو آلیکاریه بمن را نکی روژه که دما کتو هاتی از دل پشت داری خو وشیرم و تا بخنقینم. قردیان بپاش وچو. تو دین بویی.
ای بریا ته جی وها دست پکر بو پشت بو بلا سره ما له هلبت چاره ویشی هيا دانتس چاوا کو به صندلی گرت دا سر قردیان قردیان کو به بازج حجره رویایی پشتی دمک کرد به 4 لشکران را وگریا به فرمان مدیر هنده وی ظلامی ببن حجره یک حجره جیره جلشکران یکی پرسی بن عرده بله دوی مروف دینان بکناف دینان لشکران دانتس به دار زوره جهجره درخست به پیلکان برنجیر ادمند دناوان لشکران ده کو به دحفان او دبر جاوین خواه گرتن و براستی جی وبوکو او دین بویا دری زندانا بن عرده وبو دانتس کرن هندر و دری جی لسر گرتن دانتس جبوکو برخوا ببینه به دست خود در دور پلاند حتی کو دیویر ببینه به پیش وچو خود قرچکه که ده پرنساند لحیوی ماکو چاوه ویهینی رشاهیه ببه ایدی براستی جی پرکه مابوکو عقل باویجه روز و شف در باس ندبون قردیان قد پیره نده آخوین ناوی وی ندگوتن ایدی ناوی ببو محکوم نمرویا سهو چاران ناوی حجره کو لیدما لیکر بون ادمن ده کو جره بو حسرت چند پیوان باخ و جبو کو قردیان پیره باخ و لاواجه دیکر لی میرک بی کل ریوی بنیره دچو ادمن ده کو دمکی دلوی به حال محکوم بیران ده ایشیا نهاجی لی ده فکری کو او چندی بسعودن قد نبا واندکاری بون هوای دریای هلمجن و به هفره هوالتیه بکن ادمن جی تو تشتوی و تو کسیوی نبو چه دما کو اف فکر پیره چیده بو ججه خواه چنگ ده بو او جی اف بو چاخه کو او آنی بون ور بی کو هایجه هبه دما ریویتیا دریای بیدنگ و هنون ما بو خوزی خول روی بجربانده خوزی خوبا ویتناو آوه هکه به گلین لشکران بهاتا کشتنجی ده جره باشتر بویا لشونا کو دبنه وی زندانا تاری ده تمن خواه ببهورانده بشا ششان زندانا بن عرده سالک وها درباس بو ادموند ایدی نما روش دجمارتن چه قاسی جی لاواج قردیانان کربو دا کوی درخینن حوشه آنجی پرتوکه که جره بینن میرکان لروی ویجی ندنیرین پشتره بریار دا کو خواب ده سر دینیتیه و خواست وی راهبی کو قردیانان جره دگوتن دینه ناس بکه چاوا جیبه او جی عالمه که وها دگوت دهینی من بکه کو از دعایان بکم جبو فلاتا خواه از ده دعایان بکم غبینت اف خواستناوی بجه نهات به وی رنگی جی سالک درباس بو روژه که سالوخی دانکو ده مفتش ور زندانه ادموند لحجره خواه بن عرده جی به دردخست کو حاضریه که مزن تیکرن جبو گو پیشوازی لوی کسی گره بکن نها در دور راست دکن دانتس پشتی کو دمک دریج ده هجره خواه تاری دما دنگ هری سوک اکوش در دور دهات جی دکاری بو ببهیزه مفتش پیشی سردانا وی گرتی کر کو جبر همنبونا وی مدیر گرتیگه او لقاتا جور بجه کر بو دما کو جوان هاتا پرسین بیکا او چد خوازن همویان جی گوتن خوارن پر برباتن و تند خوازن کو ورن بردان گرتیک جی آزادی پیوه ده چه بخواسته مفتش لزوری و کنیا جوان تفتیشان آرمانجا دولت چیه قد نزانم دما کو مروف گرتیه که دبینه وکه کو مروف همویان ببینه همو جی شخوارنه بگازنن همو جی دبیجن تو سوچیوان نینه تم عین ستران گرتیه که کو منو ندیتی ما ین تالوق و عقل بردایی من دوی وانجی ببینم ام بچن سرسران از بنی لیکو ام لشکرین چکدار بخوره ببن دی باش به اف گرتی جارنان دبه کو پر ایریشکار بن ناخو همو تفدیران بستینن دو پیوردار به لشکران را جپیپلوکان خو بردان خواره هر دور طاریبو و بهنک گران آهیوی بونه به دردور کتبو و هوایا گران مفتش و جنقاند مروف چاوادکارن لوان دران بجین مدور خود برخوره کرکو و بیشه لور گرتی اکی تالوکه هیا جبرکو خو حلافت داکو قردیانه کی بکشه ام بیگاو مانکو وی دور دا آسه بکن از بنی ربنو دقی هش جسری چویه دوی راپوره که در حق وی دا گره بدم بمن نهو جای از بنی پشتی ساله که ده ببه دین حر بلکی جیوها جیره چه تر به
قد نبه ده ایشه نکشینه. دیار بو که مفتش جبو تشتین که لوی زندانا ترسناک دبن دلوی ایشیا بو. تو راست دبیجه از بنی. لهجره اویدتر محکومه که ایتالیانی هیا. جه 1811 او ور و لوره. 1813 دین بو. جویر اوجه او ور و حالوی گوهری مروف شاش دهیله. پیشی دیگری نهاجی دکنه. دسری دا پر جار بو نهاجی قلو دبه. دینه کی تیرا خواه سیره. تو ویجی ببینی ده باش به. از ده هر دویانجی ببینم. جخوا کاره من اوه. نخوا پیشی املیه لوی هجره بنیرن. دری وکرن. دانتس دما کو دنگ بهیست رابو سر پیان. جاوه وی للشکران و دو غریبان کد. دما کو لشکران خواست کو خواه نیزی دانتس بکن وی چند گاو به پاش دا آویتن و به دنگه که هیمن دست به آخافتنه کر. دخواست کو بوان ریوه بران بده پیتاندن کو او ندینه. مفتش پشتی کو لگهداری کر لمدور زیوری. اف ظلام قد ناشبه دینان. کاشخواره لی بنیره چه قاسی کبار و خوشک داخله. هر وها دما کو لشکر بسر دمشیان سهل سرچه بو و خواه باش وکشان. لی دین جتو تشتی ناترسن. دوی ایشی ده تشتکی غریب هیا. پشت را دیسا لدان تزیوری. تشتک هیا کود خوازش مرا ببیجی. باخوه. سوچه من چیه؟ دخوازم بوی بزانم از بنی. دادگه ها من جی نکرن. از دخوازم بیمه دارزاندن و سوچه خواه بزانم. هگه سوچه من هبه از رازیم کو جزای خواه بکشینم. دما کو مفتش دید کو جوامیر وکه مروه که هشه ویل سری وی به داخوه و گوتنین وی بسری مروه دکوین شاش ما بو. ایرو زکیتا تیر بو و هاجه پرسی. از دبیجم قی لی مسئله که من هیا. بیی کو من دارزینن از لور آسه کرم. هکه سوچه من نبه هنده نخوازن کو من حبسی بکن نه؟ بهنا مدور تنگ بو. ایرو پر هنونی. لی بریا ندمه دور تا گفل قردیان خواره بکوی بکوشی نه؟ تو راست بیجی لی از ندینم. جبر تشتین که هاتن سری من نما بخواکاری بو. باشه نهاتو باشی؟ نه جمیش ویا لوی داره دیجیم. بیکو ریه روژه ببینم. از بنی مروف لور به افته چه مانه تو پی نزانی. گچکا کو من جه حز دکر روژه کو از دیپره بزوجی ما از هاتم گرتن. از دریا گرم. کو هینی دریایم بیسر و بر آزادیه بومه. اف در پر کام باخه. از دخیل ودمه. حال من جبیر نکن. از دخوازم کو من ببن بر دادریس. دخوازم زانبم بکا چما از کرمه ور. مفتش کد. باشه از دل سر حالته بسکنم. بشره لمدیر گرتیگه زیوری. از دخوازم لدوسیا وی گرتی بنیرم. وها گد. پر لبر حالی وی کتم. بسر ده تشتین کو دخوازه جی پر معقولن. ام ده جهده دوسیاوی ببینن از بنی. از پید زانم کو هنده من برندن. لی هند کارم بکن کو من ببین دادگهه. قد نبه هیویه که بدن من. نکارم تشتکی عصه ببیجم. لی دکارم سوزی بدم کو لسر مسئله راوستم. که بریا لسر ده دا کو تواری گرتن؟ دوزگر ویلفورد. سببک ها کو دجمناتیه لتبکه. نه. بسر ده لبارا من پر قنج بو. نخوا چه تشتی کل سر تا نویسی ام دکارم پی باور بن. دری هاتا گرتن و کلید کرن. نهال و هجره تاری تشتک هبو. کو بریا نها نبو. هیوی. مفتش خواست کو گرتی دیجی ببینه. مدیر گرتیگه او جی خصلته کی سیره و ها گود. دبیجه کو او خودی گنجینه اکه مزنه. جبو کو امی بردن هر کو دچه به میلیون زیاده تر دیکه و تکلیفی مدیکه. به باوریا من جبو که هنوی بردن ده گلک پریان تکلیفی تجیبی که. عجیبه ناوی چیه؟ فاریا ویا هجره وی اوه. دما کو دری هاته وکرن مفتش جاوک لهجره گران. ظلامه کی کال ناف خلکه که کو لبن هجره خیسکری خیز دیگر. هنگی وهاب کار خو بلیابو هایچه چینه بکو دری جهاتیه وکرن. دما کو روناهی لامپه دید کو بربوی و نزد بو لشونا کو بنره بکاین هاتی کینه به بطانیه یا لسر شلته گرد و داخو کو دبن دخوا و شیره. مفتش خونیزی کی ویکر. سلاف خواستنک گلیک ده هیا. یمن از تو تشتی نخوازم. دولت از شاندم ور.
جبو کو محکومان ببینم خواستن و فکرین وان هیم ببم مبستا من اوه. ناخوا کرم بکه جامیر از هیوی دکیم کو از تو ام دل هف بکن. مدیر خوا تبلا آخافتنه کر. بنیره تام وکه کو مشتره گوتی. ایدین دست به آخافتنه کر بو. ناوی من فاریایه. 20 سالان لبر دست کاردینال سپادا خبتیم. بشتره 1811 هاتم گرتن. از بسوجه خوا نزانم. جوی روژه و ور و دبیجم دوی بیمه بردان. من فهم کر. لید خوازم تشتکی دی فیر ببم. لگرتیگه لوا گهدارن آنا. نا جامیر. خوارن وکه لگرتیگه هندن برباتن. اف هجره جی پر داریه و هوای ناستینه. لی مروف جگرتیگه هن دکاره چیه دی هیوی بکه؟ از دخوازم لسر تشتکی دی با آخوم. دویم بتنیبن. پر مهمه. مدیر گرتیگه بسر مفدش ده خواه کر. و پریان تکلیفی تبکه. فاریا خوانیزی کر. از اشترا بحثا گنجینه که پر مزم بکم. تدیتیه. فاریا دما کدید مفتش جبو کو درکه و بری خدا دری ده جهده گود. باشه هاو جناکه کو ام تنه با آخوین. تشتین کو از ده ببیجم بلا اوجی گهداری بکن. مدیر گرتیگه بگوتنا هلبت کنیا او گوت. از خود زانم تو ده بحثا چه بکی. او گنجینه و شرطی نه؟ فاریا بجاره کره که تا حاله که جدی. مروف باور ندکرد که دین به. هلبت قیهن گمانه جیده بن. هوجهی پینینه که گهداری بکم. 5 سالان چند جاران من عینی چیروکی گهداری کر. کیفا فاریا هاتبو. پر باشه. نخواه تو نوکه یندی. وکه وان کسندن. لگل که نکرنجی کسی نابهیزن. مفتش کد. کس پرین تا نخوازه. دما که تو آزاد بویی تو ده پرین خواه خارج بکی. جاوین فاریا شوق جوانده چو. به دست مفتش کرد. لیکو از نیم بردان ده چه ببه؟ حتی برنه لور بمینم. بلا دولت فرانسای جی جوی گنجینه بیپار بمینه. از جی دی بیجم بلا نیوی پریان دولت ببه. نیوی دیجی جمن ربه. مفتش بدنگه که نظم جره و بره گرتیگه را گود. مروف جگوتن نوی باور دیکه. هکه هن نبیجن که دینه از دکارم جه باور بکم. جبر که به سالان هجره که به تناسری خواه بو گوهم فاریا جی پر حساس بون. دما دید که هر دو داخون بگوتنا از ندینم خواه کرناو آخافتنه. گنجینه براستی جی هیا. از دکارم اثبات بکم. فرمانه که درخینن. ام به هفره بچن. هکم نبینن من دیسا بینن ور. مفتش کنیا. اف گنجینه چه قاسی جور دوره؟ بقاسی 500 کیلومتری. ریوه برگوت. به هر گرتیره ام خال دریای بردن و 500 کیلومتری بچن و کاری ما زحمت به. جبور رویجی هنجه تکه باشه اف. بسر ده گرتیه پیشی یکو بیرا فکره که وها بری نفاریا بگه. آخر امورن سر مسئله خواه. مفتش وها گوت. من پرسیبو بکاج خوارنان دلخوشی آننا. فاریا خواه نبهیستی کر. از جه گنجینه جواره ببیجم. سوز بدن من. هکه هن گنجینه ببینن هنده من بردن. حتی که هم بچن ور و پریان ببینن من لور بهیلن. لی تو جواب نادی پرسا من فاریا. از لبیجم تالوکه نینه. لگوری که از دلور بسکنم نه پیکانه که بروم نه. لی افتشتین که تگوتی نه جواب پرسا منه. صبر فاریا نمابو. لی تشتا که از بحث دکم تو گه نادیه. هکه هنده زیرن من نبن از دیجی حمیانش خوره و شیرم. از لزانم که روژه که از دی به آلیکاریا خوده جور درکبم. هن من برندن جی. پشتیوان گوتنین بهرس بطانیا لسر خواه آوید آلیه که. لسر خلق العرده نویساندن خواه دوماند. مفتش مراق کربو. لعرده چه خیز دکه؟ پرین خواه حسیب دکه. دبکو دمکی مرووکی زنگین بویا. آنجی دخواست که زنگین بویا. جبر ویجی عقل آوید. زلامان فاریای کو ایدی نما سری خوابوان را دیشان لحجره هشتن. و سردانه اثبات کربو کو زلام براستی جی دینه. دما کو چوی جوره مفتش سوزا کو دای ادموند دانتس به جه آنی و لقیدان نیری. در حق ادموند نشه که وها هات بودانین. ادموند دانتس زلامه کی تیره خوا تالوکه سیخور ناپولیونه گرتیه. لید خبته کو او جو سرگینه وگره و دیسا وره سر تختی. دوی بالا مروف لسر حال و تفگرین ویه لحجره به.
اف هفوک به دستخطه که جه هاتبو نویسین. دیار بو کو پشتره لقیدان هاتبو زیده کرن. نخوا دانتس به ببختیا لقریل ده هاته توانبار کرن. مفتش بگاو ما بو. تشتکی کو بکرا نبو. لبن دوسیای یا هوجه هاته کرن. دا نویساندن و تشتکی دی نکر. باشا هفتان. نمرویا 27. روژان دان پی هفتیان. سالکی دیجی بهوری بو. ادمند ایدی هیویا خواه مفتش بری بو. روژین پیشی به هیویا کو دناو مهکه ده دیواره بردان به هیوی بو. پشتره هولدا کو خمروینه که دیش خوره ببینه. به دعایان وقت خواه بهوراند. لی پشتی کو سالکی سکنی باوری پیانی کو ایدی ده نکاره به جناوه دولانه درکوه. قدر او یا نباش هر ساوی دانی. دو جدعایان بردا و نعلت لوان کسان آنی کو او کرن ویروشه. دانتس لجیانا خویا بره فکری. تو تشتگ نبو کو ایدید در حق جیانا خویا سبروجه لی بفکریا. جوان بو و تو سرهات ینوین نبون. و دکر و ندکر جتشتین کو بویی فام ندکر. فام ندکر کو چما اف بسروی دا آنینه. جارنان لجیهانا دی ترد فکری. گلو مرن جوان روژان کامباختره. لجیهانا دیجی جیان هیا. جارنان لوان روژان ده فکری کو دریاگری دکر. ازمان تارید بو. بایا کی خورد دهات. باهوزه که گران گشتی وکه کو قالی که گوزه که به ور و ورده دبر و دانی. وی دمه پیلان و لاتین آسه ین کو جدور و خویا دکرن دکره دلوی کو مرن نیزیکه. راستیا مرنه تم ادمن ترسانده بو. جبو کو نبه ایم جناوران تشتا کش دست دهات ده بکره. لی حال کو نهات تیده بو هنگی به هیوی بو مرن ایدیش بوی وکه ریا فلات خویاده بو. ایدی اوف بو کو هر روز به هزاران جاران دوه هجره طاری و حفنکی گرتی ده بچه و به. تم به عین فکران بهناوی تنگ ببه. ایدی از دخوازم بمرم بدنگه که بلند و ها گود. سبا و ایواران دما کو خارن آنین هر تشتی از دید پنجره را باویجم. قردیان بلا ببیجن قیمن خواریه. تشتا کو لید فکری بجه آنیجی. قردیانان دما کو شیو آنین ادمند خارن دناف سیخین حسن را آوید ناف دریایه. پشتی بحفتیه که جبر کو بروجان بو تشتک ندخوار و ندخوار ایدی تام جحال دکت بو. تنی کاری بو جناف نوینان رابه حتی جم پنجره خواه بخشخشینه و خوارنه برجینه. جارن بساعتان لسینیا خوارنه دنیری. جوان بو و جیان شیرین بو. دی ساجی جسوزا دایی و نگریا. ایواره که ادمند پیدرخست کو جبرچینان نما حسا تشتکی دیکه. به حاله که نیف شیار، نیف راسایی همه جحال خواه راسی بو. دما کو چاوه خواه دیگرد لبر چاوینوی به هزاران سترک دچون و دهاتن. بلکه جی پشتی چند ساعتان ده بمرایا. ایشا کو دکشاند ده بقدیا. ایواری ساعت ده در دورا نهان بدنگی خرخره که کش دیویر دهات و جنقی. سری خواه راکر و گوه خدا دنگ. زندان به کیزک و جردون نحیته تجابو. لی دنگ کوهاتی نه دنگ حیوانان بو. وکه کوهنان به پرگالی دیوار دخرتاند. پشتی چند ساعتان دی ساعینی دنگ هات. ایدی دنگ بهتر جنیزیک و دهات و بر رنگه که بلوقتر دهات بهیستن. ادمند اف هفتیک بو مقردیان را ناخوی بو. جواب جی ندا بو پرسنتیکلی تندرستیاوی. نخواست خو قردیان پیدرخینه کو تشتکوی کلجانی دیکه. جبر وی لسر دوشکا خویاش گیه خوا قرمه چاند و به دنگ بلند گره گازن. قردیان جبو کو باور دکر کو ادمند به نخوشیه که گران کتیه وی جاره خوارنین خوش این کو جبو گرتین نخوش چیلی کرن جیره آنی بو. ادمند به کف و گازنان بحث دکر بکا خوارن چندی نخوشه چه قاسی سرما گرتیه. هرسا ادمند جیا کو دهات زانین جهه بو. لیوکه کو جبر نخوشیه بو اف. خوارن سر ماسه دانی و بی کو دنگ درخینه جهجره درکت. چاوا کو قردیان چو ادمند خوارنین سر ماسه گره دوی خواه. ایدی نما دخواست کو بمره. تنه تشتک ده سروی ده هبو. یکو وی دنگی دردخینه هر کی به دخواست کو پیره با آخوه. پشتی کو خوارن خوار ساعته که دیجی گوه خدا بر دیویر و لحیویه ما. وایه دنگ نها پر خوش دهات.
گلو اف گرتیک بکو دخواست بره آن کارکرک بکو لگرتیگه کار انشاءات دیگر. و چاوا اف فهم بکره. جناب نوینین خواه به پکینه که رابو و به کرسیه که لقنچکه که هجره گرد و خوانی زیکی دیویر کر. کرسی چند جاران لدیویر دا و دنگ درخست. اف دنگی کو کارکرکی و گوه ندایا هلبته گرتیه که کو دخواست بره بترسانده. هر وکه کو هیوی دکر دنگ بجاره که را قدبو. 2 ساعت درباس بون لعیدی جدیویر تو خراخر ندهاد. تواهی روژه به بیدنگی درباس بو. ادمند به کلجانی و کیفخوشی گوی خدا بو دیویر و لبنده بو. ایدی تو گمانجه ندبر. اف محکومک بو هاو دداکو بروه. بشف پشتی کنترولا داویا قردیان دنگ دی ساعت. و جاره گرتی جبوکو بهنا تالوکه اکی کربو بهتر بیدنگ و به بالداری دخبتی. ادمند جکلجانی شاش مابوکو چه بکه. جبوکو دلیویه کو بلز دکره کت بتبتینه خواه آویت سردوشکا جگیه. جالیه که وجی جبر کو اف بسالانه بی کو هول بده کو بروت تشتک نکربو لجیه خوی رونشتی دیگریا و دکره کف بسر خوده دچو. وای یکی هول ددا کو جزندانه بروه. دویا آلیکاری بدایاوی کسی. ویجی بریار لسرکر کو بش دیویر آلیه خواه بکوله. جاوک دا در دوره. دکاری با قولی که دبن دوشک دوشیره. شخواه جتاریتیه جاویوی ندیدید. کاریویه پیشی او بوکو جه دوشک بگوهرینه. نها جبو کولاندنه دویا آمورک بدیتا. لعوده جبلی دوشک ماسه کرسی و سویل که آوه تشتکی دی نبو. تشتا هری با عقل اکو بهاتا کرن او بوکو وی سویل که بشکینه. ادمند راهشتا سویل که او آوهت عرده. و جو پارچهان هری مزن و توش چندک جدناو نوینه ده وشارت. روژا دیتر جغاردیان را گوت دماکو آو و خواری سویک دایا عرده و شکاندیه. قردیان پر هرس بو. لی هول ندا کو راهجه پارچهین لعرده جی. پشتی بدمکی بسویلکه که آوه و گریا. جه ادمند را گوت هی بهتر بالدار به و چو. دانتس دماکو فهم کر کو قردیان خوشی دور کتیه دست بکار کر. به باندورا سالان دیوار جهیوی بونه و حفنکی بونه نرمجی بو و رحلی بو. جیا کو هیوی دیکر بهتر برحتی پیدا دچو. هکه 2 سالان ولزه بخبتیا ندوری عقلان بکو تونیل که و بروه. و دمه بربوی زمانی کت کو به آخین و نالین در باس کربو. پشتی خباته که دومدرش اسوخی گوره پیشی جدیویر کربو. خرج و شالتین آخه لجهن دین اوده ورکر. پشتی کو کور دی سال جه ویدانی دوشک دانی بر و برنگه که کو خویا نکه و شارت. پشت را وکه کو تشتک نبو با خال سر دوشک آخواد درش کر و لحویه ما کو قردیان خوارنه بینه. اف چند روز بون جبو کو خوارن نخواره بو جبر خبات وستیا بو. پشتی کو قردیان چو کار خود دوماند و تواهی شوی خبتی. گرتی لیالیه دی وکه کو دوج خباته بردابو. ادمند گوه نداوه. جیرانوی دوج بقریا کو وره باویجی اوی بچویا جموی. 2 روز و 2 شوان خبتی و کیفرات کر. داویه بسرکت کو خرجال دورا کوره کی پاقش بکه. داویه دما خالی کور حلفت و هول دا کو بکشینه نکاری کور بتو آلی دا بلابتینه. هوجی تشتکی مینا لویهی بو. دبر خدا کرا بلابل و گوت. محقق دوی ریا که ببینم کو وی کوری جهوی بلابتینم. دناف هجره خدا چو و هات. وی گاوی دنگی لنگ قردیان هات کو خوارن دانی. چنگا کش دنگ کپچه و بروشا دست قردیان ده هات فکرک آنی بیرا ادمند. قردیان شیواوی دناف بروشا که متال ده آنی. دست که حسنی بروشی جبو کو کورج جهوی بلابتینه کراسی فصلان دی بو. لی قردیان اف بروش لحجره نداتانی. پشتی که هنک خوارن برده دا تیفکا گرتیان او بخوره دبر. ادمند به هیویه که شیطانه کر پست. لیکو تیفکا من نبه دی چی بکه؟ چاواکو به تیفکی گرد او کره بر دوی داری. پشتره جبوکو لتشتین کو دی ببه بنیره خوال سر نوینه خواه دریش کر. ظلیم جبوکو بالا خواه دا سر شوربه دا کو نرجینه تیفکا آخی یادناف پیه خواه دا ندیبو. دبن پیه ویده دنگی قرچه که هات. بنیره
جبلا سریته تیفک جشکست. قردیان بدنگه که هیلی و ها گود. پیشی سویل که آوه نهاجی تیفکا خوارنه. تو کاروباره من نینه از ده تاخم خوارنش تره بینم. بقاسی کو بسر ادمن ده هرس بو بسر خود جی هرس بو. جبر کو جبر نبالدار بوناوی یکو تیفک شکاندی او بو. آسوخی جخواد بینه بروش ده زیده خوارن نمایه. بلا بروش لور به. سبا از ده ببم. که ام بنیرن بکات تو ده بکار بی ویجی بشکینی یا نه. ادمند جی کیفان هندگ مابو جهش بکتا. بروش حتی صبحه دل جمعی بمایا. جوه خوشتر چد بو ایدی. وی شوی دستی که بروش بکارانی و کور براحتی جهه وی لبتان. دما کو کور جهه خواهاتبو لبتاندن بر به هندر دیویر و قویره که فره هاتبو وکرن. ادمند کور جه درخست و لجهه وی بجه کر. دکاری بو وی وکه دریه بهر که بخبتانده. لپی وی کورین مزن هی کورین بچوک هبون و جه وان لبتاندن وان هیسانتر دبو. به وی رنگی روژان دا پی شوان. ادمند همو وقتا خواه ددا کولاندنا تونیله. خرجو آخا کو دردکت گهج پنجره را بر بخواره و داوید گهجی به اوده ده وردکر. لی پشتی دمکی کریشه که تختکی یستور حد پیشیاوی. کریش جالیه که دیویر دردکت و دچو آلیه دی و نه پیکان بکش جه درکتا. جبه هیویتیه پر و باسک لدانتس شکیان. سر خو کرناو دست خو و کره گازن. خدای من جبو کو از جبر خلاص ببم من چه د عاشتره کرن. چما من دهیلی و دچی. هکه جبر در نکوم از بمرم چیتره. وی گاوه جبن عرده وکه کو جگوره که باخ و دنگه کی دوخی هاته بهیستن. کیه اوه و حال گر کو بحثا خوده دکجی افچند بهیویه. ادمند دو تونیلا کولایی ده خو کرا بچک. جترسان خو ندلواند. اف دنگ مروه کیه. بسالانه لگرتیگه جبلی دنگ پیورداران دنگ تو کسی نبهیست بو. اف دوی دنگ گرتی دی بویا. دان تسکوت. شکره ما خو باخوه. دنگ تا از شاشواز کرم. اف تو کی؟ دنگ وها پرسی. زلامه بی سعود. باشه تشکویی. جمارسیلیای ما. ناوه ته چیه؟ ادمند دانتس. باشه تو چمال ورگرتی؟ از دریاگره کی بسوج و گنهم. از هاتم توانبار کرن بسیخوریا کو ناپولیون وگره فرانسای. جبو وگره؟ ناپولیون هجی نه امپاراتوره. 1814 او سرگونی گراوا ایل به کرن. رنگه کو تجمعج ول زندان گرتی. بله سال 1811 از آنیم ور. نخواه تو بریا من به 4 سالان هاتیه گرتن. کابه بیجه نهات الکودری. از د زمینه هجره ایدمه. دریه هجره تا لکوه دبه. لحوشا جیر. ویتی نخواه همو حسابه من شاش درکتن. من فهم نکر. من گود من شاشی کر. جبر شاشیتیا د پلانه ده تونیلا کو من کولایی جره درکتیا. من گود بلکی درکتیا سر دیواره کو تقوارتیا. تو هول دیدی کو بگهی دریای؟ بله من دخو باوی تا دریای و حتی گراوه که نیست صوبری بکره. جورجی من در ریک بدیتا و برویاما. باشه ناوه تا چیه؟ 27 نمرو. باوریاتا زیده به من نای. شکره ما خو باخوه. بسالانه کو بکسی را ناخویمه. جدنگه تا تفهم کرن کو پر جوانی. تو چند سالی؟ جروجا کو هاتمه وی دری و وروه من دوش حساب کرنه دمه بردایه. لیدمه کو از آویتم گرتیگه از 19 سالی بوم. تو کتی سالا خویا 26 دوی تمنی دمروف نکاره بخاینه ولید. بخوده کم دشینا کو تبدم دست از ورم پارچه کرن چیتره. از جیوکتا گرتیه کم لور. قد نبا ام حتی به هجره من کلاندن خو بدومینن. لور من تنه نهیله. باشه خورت جوان. هندگ مایا کو قردیان ورن. حتی صبح خوده مازنه. دانتس جقولی که درکت و نوین به بالداری دا بره. جکیفان دلوی دکره کت تکت. ایدی نتنه بو. پشتی شیوه به کلاجانیه که دنام نوینه ده خب وی آلی و بی آلی دکر.
روژا دیتر پشتی کو قردیان چو نوین جبر دیویر دا آلی و ده جهده کتا قلکه. دلوری؟ بله، قردیان چو، حتی ایواری نای. 12 ساعتین مهنه. ناخواهم بخبتن. هر دو گرتی حتی کو جوان هات خبتین. پشتی دمکی دو آلین اینی کوری دکولان. پشتی کو کوری داوی لبتاندن و راکرن خرجین لپشبر ادمند کتن. قلکه که بچوک هر کو چو فره بو. ظلامکی کال بره درکت پیشبری دانتس. دو گرتیان دمکی به شاشوازی و کلجانیه که لحو نیری. ظلامی کال دست خوی لرزوک دای. ادمند خواب دوی تونلی و وزلان. ظلام بربخوا وکشان. ظلامی کال کت هجره و سر و بری خواد داوشان. ادمند به دیریجین روژه ین کوج پنجره را کتبون هندر دهنا خواده سر ظلامی لپیشبری وی راوستیایه. او ظلامکی هورک به پورا سپی و کال بو. جبر سالین دریش کلی گرتیگه ما بو گپینوی چوبونه خواره. پورو رهاوی تولهه بو. لی جرساندنا چاوینوی ین کوجی قلیکین خود در کتبون نشانه وی بو کو تیرا خوا با عقله. بشا هشتان پدر فاریا ظلامی کال گوت ده ام پیشی ریه که ببینن کو وی قلی و شیرن. دوی قردیان پیدر نخن کو حاتمه ور. پشتره بر به قویره و خطاواند. لگل او قص گیرانیه جی کوری کو قل دگرد به حسانی راکر و قلق وی کوری گرد. اف کور پر به عجمیتی جه خوهاتیا لبتاندن. بسر هجاندنه که وها گود. تبه چه حالتی وها کر؟ ددست من ده تنه سیویل که شکستی هیا. لی ددسته ده؟ من چند حالت شخوره چیکرن. جبلی مفرده که مقاس، پنسه و چند تشتین کو هوجهیا من بوان هبو. وایه افجی کرامنه. کرک کو دستی وش داره حشک و دوش شانی دانتس دا. دانتس به شاشوازی جه پرسی. ده افجی چی چیکر؟ جلنگ قریوله خواه من سود ورگرد. همون ریا کو ازانی محتاور من به کره کولا در دورا پنجی گاوی. دانتس بترس پرسی او گوت. پنجی گاو؟ خورتو هنکی بدنگی کی نزمن باخون. بلا قردیان نین سرسریمه کم نبن. تو بیجی جبو کتو بگی جیور تا پنجی گاف کولایه. راسته. دوراهی هجره من جو هجره تا در دورا پنجی گاویه. دیجبر کد دستمن ده حالتین کیلومتری نبون من میل شاش حسباندیه. ریا چل گاوی بو ریا که الیپسیا پنجی گاوی. بسر ده وکه کو مشتره گوتی جمن ویا کو از گهام دیویر من دیوار قل کریه و ده دمک نیز ده از ده بگهشتامد دریایه. لشونا کو از ده جبن وی کوریدوره کو هجره تا لیدنیره بچوما مسیوا به کوریدوره را چوما. همو کدامن برهوا بو. جبر کو اف کوریدور لحوشه که ودبکو بنوبداران تجیه. راسته و ها گوت دانتس. لی کوریدور جالیه که هجره دچه. لی چار انین اوده هنه. بله یک جوان لسر لاتو سورهانه. جبو کو اولاد ورن قل کرن دوی مانگایه که مادنگران به سالان بخبته. دیواره که دی دوی لسر همین دایره مدیره گرتیگه هبه. هکه امور بکولن دبکو ام بکوین زندانه که دی. هکه امورن سر انیا دی کدقه که او انیل کدره دنیره. انیا دی لوی آلیه زراقه بکو دیرجن روژه ین لواز جه و خوابرددن سر هجره. جوه زراقه کو هر دوچو تنگ دبو و دستور ددا کو تنه چند دیرج بکوین هندر زاروی که بچوک جی نتکاری درباس ببه. دیسا جی بسیخین حسینی ین سه ریزی هاتبو آسکرن. ظلامه کال دما کو پرسا خودی کر جالیه که وجی ماسک شانده بو بن زراقه. گود بچه سر ماسه دانتس؟ ادمند ده جهده فام کربو بکا حوالوی چه ده فکره. چو سر ماسه پشتا خدا دیویر و دست خود دریش کر. ظلامه کال به زراقیه که کو جند هاته هیوی کرن هلپریکی سر ماسه و جورجی هلپریکی سر ملی دانتس. سر خو جناو ریزا پیشیه حسنان بجیر و خوار کر و لدر و نیری. پشتی بدقیه که بلز سر خو کشاند. ها هو وامنشی گمان جوی بربو. پشتره خو برده خواره. مخابن انیا چاران آوده جی لبهور که در و دنیره که دوریه لیدگرن و نوبدار لید سکنن. تو باشد زانی؟ من شوقه که لشکره کی و سر تونگه که دید. جبو که بمن در نخه دجه ده من خوک شاند.
خورت جوان به فکر پرسی. نها ده چه ببه؟ تشتا کو خوده گوتی ده ببه. افت معنی کو روا جهجره نپیکانه. جمعده کالو خویا دکر کو سر خوالبر قدر خواه طوان دیه. دانتس به شاشوازی و حیرانی لوی ظلامی نیری کو پشتی اوقاس خبات و ها دف جهوی خواه دقاره. قد نبه جمن را ببیجه کاتو کی؟ راهب فاریامه کو جه 1811 و لشاتویا ایفه گرتیمه. ظلام کال و ها گود. لیبریا ویجی 3 سالان لکلها فنسترلی هاتم گرتن. وی دمه دگوتن کورکی ناپولیون هیا و اف کورک دببه قرالی رومای. تا گوت کو او شاندن سرگونه. جیان چندی سیره. باشه کی هاته شوناوی؟ لوی 3 ناخوانها فرمان خود عجیبن. بکیم کرنا ظلام کو راکری و براکرنا ظلام کو کیم کری. خوده دخوازه چه بکه گلو؟ تو چما هاتی گرتن؟ از شوان همو دولتو که نخورد کو ایتالیا دکر هیلینا قرالیتین قصو بچوک جبو کو من خواست امپراتوریه که خورد وره آوا کرن. جبو کو مروه کو اسپی باور بوم و من دخواست کو وی بینم سری بیبختی لمن کر. دانتس جچیروکا کو کالو گود تشتک فام نکر بو. دما کو مروه که آزاد جی بو سیاست قد بالاوی نکشاند بو. گود از دخوازم تشتکیش تا بپرسم لشکره ما خو عاجز نکه. او دوماند. قردیان وکه کو تو اوک بی بحثاته دکن. آنگو وکه کو نخوش بی. ها تو تخوازی ببیجی دین نوها. دانتس ببششینه که گوت. من نویری بو از ببیجم. فاریا بکنه که به اش گوت. بله او دوماند. جوان ویا کو از دینم. همو میوانه کتینه گرتیگه من شانی وان دکن. به هفره کیفا خواتینن. وسا خویادی که از ده کیفا گلک میوانم بینم. نخواهد تو ده دوجی روی بقاری. به من رو نپیکانه. وکی خوده نخوازه که آزاد ببم. نخواه ایدی از جی تو تشتی ناکم. دانتس چه قاسی بناس کرنا فاریا اکال کیف خوش بو او چنجی جوه دوجی قرین شاش ما بو. دبن عرده ده کولانا پینجی گاوی بسر ده جبو کو بگه هندفه که کو ده چسر دریای. جور وقتا کو جبلندبونا پینجی شست بلکه جی 100 گاوی دکوی هکه گله نوبداران لاشتا قل نکربه و هکه بسرلاتان ده نکتبی و پارچه نبوبی خو آویتنا ناف دریای و صوبریا به فرسغان. ظلامه کو افدایی برچاوان نها دخواست کو سر خول بر قدر بطوینه. دانتس قتل روی نفکری بو. لی دیتو بو کو ظلامه کی جه کالتر، جه بیقواتر به عقل و وینا خو اف جرباندیه. ناخو تتشت جبو دانتس نپیکان نبو. تمنوی بقاسیه نیو فاریا جی ندهات. جه پر خورتر بو. پیلان خو هجی دکاری بجه بینی. دانتس وها گوت و دومان. تونیل اجبو کو جهجره خوری ورته کولای به بهرکا دروره به عین آلیه ده ناچه. بله. اف تونیل تنه 15 گاوان دوری وره. ام ده حتی به بهورینک دروه بکولن نوبدار بکوشن و وها برون. تو ویرک و باقلی. از جی خورتم. ام به هفکاری دکارن جور درکون. که بسکنه خورتو. تجمره نگوتو بکو تو بیسوجو سبب آنین ور؟ بله. از جی بیسوجم و نخوازم ببم سوجدار. نکارم کسی بکوشم. ام بسکنن و ببینن. بلکی فرسندک جمره چه ببه. بله راست بیجی. لی حتی وی گاوی ام ده چه بکن؟ از وقت آخوا بله حق نابهورینم خورتو. حتی نها از تم خبتیم. من نویسی و لی کولا. کاغذ و قلم دانته؟ نه لی منو چه کرن. دانتس بحیرین لظلیم نیری. لی پی زحمت دهات کو جگوتنین وی باور بکه. فاریا پی درخست کو گمانه جید به. دما کو تو هات هجره آمن از ده برهم آخوا شانیته بدم کو انجام لیکولینین منن. من همو جیان آخوا دابو وان لیکولینا. لی ایتالیای لسر دبیتیا قرالیتا گشتی. ناوی دببه اف. جبو خباته که وها وکه کو هوجهی بگلک پرتوکان هیا. لمالا منا رومای 5000 پرتوک هبون. من او گلک جاران خوندن. دما کو از هاتم گرتن پرانیا پرتوکین خوا هما من جبر کربون. جی زمان این دیشی دکاری پرتوکان بخوینی؟ بله، به 5 زمانان دزانم.
Almanî, Fransî, İtalyanî, İngilîzî û Spanyolî. Bi alîkariya Yewnaniya berê ji Yewnaniya nû jî fam dikim. Hê ez nikarim pê biaxivim li nih wê jî hîn dibim. Tu hîn dibî? Dantes şaşma bû. Belê, bi peyvên ku pê dizanim min hebaneke peyvan çêkir. Bi qasî hezar peyvî hîn bû. Ez bi wan hevokan çêdikim û hewl didim fikrên xwe bi wan bibêjim. Her çendî bi xweşikî nikaribim biaxivim jî, dikarim pê derdê xwe bibêjim. Ev jî besî min e. Edmund her ku çû bêhtir şaşma û pêre ew fikirî ku zîrektiya vî zilamê seyr derasayî ye. Lê te qelem bi çi çêkir? Rojên parêzan carnan di xwarinê de masiyên mezin ên mezgîtê hene. Min serê masiyan diqewartin, şikil dida wan û karî bû bi wan serikê xweşik ên qeleman çêbikim. Di hicreya min a berê de şomîne hebû. Ji wê şomîneyê min tenî da hev û pêş xwe re hibir çêkir. Min ev tenî di nav avê de ya ku didane min heland, bi vê rengê min hibireke xweş çêkir. Dantes got, ez kengî dikarim van hemûyan bibînim? Tu kengî bixwazî. Xortê ciwan got, naxwe dekan biçin. Rahib got, naxwe bide pey min. Kete korîdora bin ert û ji ber çavan winda bû. Dantes jî da pey. Beşa nehan, hicreya Farya. Piştî ku di bihûrîneka bin erdê de bi rengekê piştqulûzî hinekî çû, Dantes hat bi seriyê diyê tunelê ku diçe ser hicreya Rahib. Li vir bihûrînek berteng dibe û valahiyekê wiha dima ku tenê mirovek dikarî bû jê derbas bibe. Bala xwe da odeyê. Di awira pêşî de wiha xuya dikir, weke ku tu xusûsiyeteke wê nebû. Farya got, baş e, saet 12 û 4 e. Hê çend saetên me hene. Dantes fam nekiribû bêkar Rahib çawa wiha bi teqezî saetê dibêje. Rahib got, li şewqa rojê binêre, ya ku ji pencereya min dikeve hundir. û bi gotina û niha li xêzê min ên li ser dîwêr. Bi vî rengê min saeta rojê çêkir. Ne xira dibe û ne jî şaş dibe. Dantes tiştek ji gotinên zilêm fam nekiribû. Tenê dizanîbû ku roj ji pişt ciyayan dihile û li deryaya spî diçe ava. Razên ku bi hevalê xwe yê nû re keşf kiribû, dîsa jî pir li xweşiya wî çûbû. Rahib bi kêra li dest yek ji kevirê zemîna hicreyê lebitand. Hemû firaxên ku ji Dantes re behsa wan kiribû, li vê qewara bin kevir veşartibû. Pêşî dixwazî çi bibînî? Pirtûka xwe ya li ser İtalyayê şanî min bike. Farya sê-çar topîkên paçikên ku li dora xwe pêçayî ji dolaba xwe derxist. Ev terîşên zirav ên paçikan bûn. Li ser van terîşan tije nivîsên İtalî hebûn. Dibînî, hemû qutikên min û desmalên min bûne rûpel. Heger rojekê ez azad bibim, ez dê vê pirtûkê bidim çap kirin. Qelemên ku te pê ev berhem nivîsîne jî dikarî şanî min bidî? Farya hestiyên masiyan ku li darikên ziravik pêçayî şanî wî da. Li ser çendekên ji wan hê jî deqên hibrê hebûn. Dantes kêra ku şikil dayî wan qeleman merak kir. Farya got, ha belê, çeqo ne? Ew berhema mina sereke ye. Weke vê kêra li vir, min ew ji şamdaneke hesinî ya kevin çêkir. Çeqo bi qasî kêra rêkûrkirinê tûj bû. Têra xwe xweşik hatibû çêkirin. Dantes got, ji bo ev qaskarî ez şaşmam ku roj çawa têra te kirine. Ez bi şev jî xebitîm, min qendîlek ji xwe re çêkir. Rûnê qendîlê jî min ji xwarinê çêkir. Ji xwarina ku ji min re danîn. Aqilê ku Xwedê dayî divê mirov bişxulîne. Lê niftik? Ji wê hêsantir. Weke ku nexweşiya çerm bi min re heye min xwe nîşanda. Qerdiyanan hinek kukurt ji min re anî. Ez carna difikirim bi wî aqilê mezin ku ji bo tu bigihî ji armanca xwe dişxulînî, tu azad bûya Xwedê dizane bêka te dê çi bikira. Belkî min tu tiş nekira. Ji bo ku mirov gencîneyên veşarê yê bi mirov re derxîne holê, carnan hewceyî bi neşadbûnê heye. Ez dikarim bibêjim rewşa girtîbûnê hemû aliyên min ên zîrek anîn cem hev. Ha xortê ciwan, te qet ji min re behsa jiyana xwe nekir. Ah, jiyana min weke ku li ser neşadbûneke mezin hatibe edilandin. Neşadiyeke ku min ew heq nekiribû.
Carnan ji bo ku lanetê li Xwedê bînim, dixwazim hirsa xwe di serê mirovan re derxînim. Naxwe behsa çîroka xwe bike. Dantes behsa rêwîtiyên xwe yên Hindistanê roşilatê deryaya spî kir. Piştre behsa sefera deryayê mirina Qeptan Lekler, nameya ku wî dabûyê ya ji bo ku bide Maraşalê mezin, nameya ku Maraşal daya wî ya ku ji bo Mosyo Nortî hatî nivîsîn, piştre behsa hatina Marsilyayê, xwarina dawetê, girtina xwe, rapirsîna xwe û herî dawî behsa şatoya îfê kir. Piştî ku hatû bû vir, êdî Dantes nema bi tiştekî dizanî. Nizanî bû bêka ev çi qase girtiye jî. Piştî tiştên ku rahib bihîstî geliyekî fikirî û wiha got. Şaristanî bi qasî xisletên baş ên ku dane mirovan, daxwazên çêkirî jî dane mirov, ku mirov ber bi nebaşiyê ve dibin. Heke bixwazî zanibî bêka sûcdar kî ye, pêşî baş li wî kesî bigere bêka sûcê hatî kirin, dê feydeyê bide kê? Nebûna te dê feyde bidaya kê? Pê nizanim, hingiyekî wiha ji rêzê me ku nayê gotin. Dostê min ê ezîz, cewabên wiha keleva jî nedemin. Her tişt li gorî dîtina mirov diguhere. Tu ne li hêviyê bûyî ku bibî qeptanê Faronê? Belê. Tu dê bi keçikeke bedewre bizewicayî ne? Rast e. Kesek hebû ku ji bo tu nebî qeptan dê feyde jê bigirta? Kesek hebû ku ji zewaca te ya bi Mercedesê re kêfxweş nebûya? Di keştiyê de ji min hez dikirin, lê tenê zilamek hebû, ji bo ku bi ser min hil bibe, sedemên wî hebûn. Beriya bi demekî ez pê pev çûbûm û min qaqibû lê kiribû. Lê ew her pê nehatibû. Ka bibêje, çi bû navê wî zilamî? Danglers. Baş e, heke tu qeptan bûya, te dê ew li keştiyê bihişta? Na, min nedihişt. Ji ber ku wî li karê mihesebeyê dinêrî û di hesaban de tim hîle dikir. Baş e, dema ku tu û Qeptan Lekler axivîn hûn tenê bûn? Kesek nekete kamerayê. Ka bisekine, Danglers di ber derî re çûbû. Rahib milê xwe hejand. Pir aşkere ye. Li gorî ku hê di serî de tu li vê nefikiriye, divê tu mirovekî pir safik û dilpak bî. Ax, ev nemerdî ye. Kesek hebû ku nedixwast tu bi Mercedes re bizewicî? Belê, hebû, Fernand. Fernand û Danglers hevnas dikirin? Na, belê, weke ku hevnas dikin. Min ew beriya dawetê bi du rojan li baxçeyê xanê dîtin. Li maseyekê bi hev re rûniştî bûn. Her wiha li ber wan kaxiz hebûn û qelemek hebû. Dantes destê xwe li eniya xwe da. Ax ne merdno, ne merdno, ne merdno. Rahib bi bişirînekê got. Tiştekî dê heye ku dixwazî hîn bibî? Belê. Çawa te bi hûrbînî li her tiştî nêrî, çawa te wiha bi zelalî dît. Naxwe bibêje, bêka çima tenê carekê rapirsîna min hate kirin û ez kirim vir. Çima ez nebirim dadgehê jî? Ax, Dantes, dadmendî bi rêveçûneke bi raz û tarî ye. Li ser vê meseleyê divê tu agahiyên hê teqestir bidî min. Kê rapirsîna te kir? Alîkarê dozger. Ciwan bû ankal. Zilamekî ciwan bû. Hê xira nebûye lê ji niha ve bi azwerî ye. Li bara te çilo bû? Pir baş bû. Ez dikarim bibêjim pir nerm bû. Bi ser de dema ku nameya min xwendî, wiha xuya dikir weke ku bi bobelata hatî serê min pir êşiya bû. Tu pê bawerî ji ber bobelata ku bi serê te hatî êşiya bû? Belê. Bi ser de yekane belgeya ku dê ez pê sûcdar bikirama, ew name şewtand. Kîjan name? Nameya Altaxiyê? Na, nameya ku Maraşal emanetî min kiribû. Naxwe ev zilam dibe ku jiya ku tu bîra wê dibî zêdetir bê wijdan be. Dantes got, tu min diqutifînî. û bi domdarî got, cîhan bi piling û tîmsehan tije ye? Belê, mixabin xortê ciwan. Bi ser de piling û tîmsehên duling jiyên din bêhtir talokene. Te got name şewitand. Em dikarin bibêjin alîkarê dozger ji ber ku name ji holê rabûye, feydeyek dîtiye. Name ji bo kê hatibû nivîsîn, tu pê dizanî? Ez adresê nas nakim. Ji bo zilamekî bi navê Nortî hatibû nivîsîn. Rahib gotina Nortî dubare kir. Li qesra Kralîçeya Berê ya Etrûryayê min Nortiyerek nas kiribû. Navê alîkarê dozgerê te çi bû? Villefort.
راهب بحیقهق کنیا. واخ زاروک ربن. تو چی قاسی صافی؟ تو زانی به اف نورتی کیه؟ نورتی باویه. هکه بروسکی لبن پیه دانتس بدا کنجاله که کو دچو دوجه وکرا بقاسی کو بوان گوتنان شاشما و کمتر شاش بمایا. نزانی بکو ده چه بکه. وکی کو نهیله بتقه سر خوکراناف دو دستین خواه. همو تشتین کو جیوه تاری بون وی گاوی وکی کو لبر رونکاهی روژه کفش ببون. وکی سرخوشکی شوشی. پشت خواه آوید قاویره کو هجره راهب بیاوی و دکر و گوت. ویل منه و گوت. جبو کو لوان بفکرم دوی تنه بمینم. روژا دی پشتی کو قردیان خوارم بلاف کر به دمک کرد هر دو دیسا هاتن جمع هف. جبر کو لبرچا به قردیان فاریا دینه کی وها بو کو جه کیف دگرد دلوی پید شوتی. جارنان خوارنه خوش یره دانی. مهده دانتس کتبو حال خوی بره لی دیسا جی لسر ریوی بهتنگیه کبو. راهب بیکو آورین خوش سر هلینه گوت. جبر کو دلیکولینه ده از بتره بومه آلیکار او حموتشت مشتره گوتن لمن ببهوره خورته جوان. کفشه من او حیسا کو حتی نها تاو ناس نکریه طول هلانین کریه دلیته. دانتس کنیا. نخواهم جتشتکی دی با آخوه. جتشتین کو تو پید زانی قد نبه هنکی جهینی من بکه. از جیدی بحثا روی نکم. بسالانه هنگی او قاسیتی زانینی بومه نای گوتن. به وی رنگی دانتس هر روز جفاریای کال درس کرد. بیرا دانتس پرخورد بو او زو سر وقت بو. بی ایتالیانی و جرویتین بر روشلات و رومی جخوازانی بو. به وان دو زمانان به حسانی فهم کرد به که زمان دنجی چاوا دخبتن و پشتی 6 مهان دست به آخافتنا سپانیولی، انگلیزی و آلمانی کرد. جبر کو سوزدا بو فاریا فکر روی جسر خوا آویت بو. هکه امورن سرفاریا هر چندی که خوش بو کو آلیکاری بخورت جوان را دیگر جی فکاره که ناواوی دخوار روش بروش لخوا دشکاند. جارنان به جاره که را رادو بو سرخوا لناو هجره خوا برشبینی بورو ویده دچو و دهات. روشه که به جاره که را لنیو اوده سکنی و قیریا. آخ خوزی او نوبادار نبونا. دانتس جخوا بوی تشتاکو سر دوست وی کال مجول دکر درخست بو. هکه تو نخوازی نوبادار ده نبن. بریانها ام لسروی آخوی بون. تو جاران کسی ناکوشم. لی ام ده نبهرسی. تنی جبو کش ویجیانی یا کش مرنی نجهیتره بفلتن. جبو کو خوا خلاص بکن ام ده بکشن. نابه ویج بیر بکه. دوی از پلانسازیا خواها دینم بیکو تو کسکی بکشم. پشت فاریا کتنا فکران و دمکی قد مسئله و نکر. پشتی بسه ماهان دیسا روژه که دمکو داخوین فاریا گاوه که سکنی و پرس جه دانتس کر. تو خورتی؟ دانتس سری خواه هجاند. تو تکاری سوند بخوی که تنی دم ام بگاو من ام دنو بدارم بکشن؟ بله، لسر رومتا خواه سوند دخم. نخواه ام دکارم پیلانا من بجه بینن. فاریا جبو کو برون تشتین کو سیوراندن جدان تسره گوت. ده پیشنمایه که ده پیلانا تونل دانی بو که هجره نوان دگهانده هف. لنیوی و بهور که ده تونل که دی بکولانه. ده بگهشتانه بهور که کاکو نوبدار لسر دیگره. جورجی کفر کی جسر بهور که بلا بتاندانا و درکتانا. کفر بگاوه گره بگرانیا لشکر ده بلا بتیا. جشاشماین لشکر سود ورگرتانا بیکوی بکوژن او بیکر بکرانا. جدیوار درو خبردانا جیر و خلاص ببونه. دانتس جکیفان دستین خوال هفدا. پیلان هنگی وها حسان بو جبوکو بسر نکتا تو صدمک نبو. عینی روژه مینا مادنگران به بالداری و به هوس دست بکار کرن. جبلی وان دمین کو قردیان جبو کنترول کرنه دهاتن و او جبگاوی ودگریان هجرین خواه تم کولان. آخا کو جتونیل دردکت هور دیگرن وکه توزه بشف جپنجرین هجرین خواه هندک لبربه برددان. به همو آموره خواه کو آموره وان کرک، مقصک و لویه که تختکی بو جساله که زیده تر کیفرات کرن. هر وها فاریا درسین کو دادان تسجی کم ندیکر. داویا مها 15 قلک تمام بو. برحتی دنگ گاوین نوبدار ده بهیستن. جبو برون لحویا شبکه تاری بون. تکانه ترسا هر دویان او بوکو تونیل بجاره که بروخیا.
کریشeke biçûk ku di hîmê de dîtibûn, dabûn ber kevrê zemînê û lê asê kiribûn. Rojekê dema ku Dantes li odeya xwe dixebitî, dengê rahib fariya kir ku bang li wî dikir. Dantes bi qeyrînekê got: Ya star, çi bû, çi bi te hatiye? Reng li ser rûyê fariya nemabû. Li dora çavên wî xelekên şîn û reş çêbûbûn. Dantes li pora zilamê kal nêrî ku mûyên wî bibûn weke sîxan. Li lêvên wî yên ku reng lê nemabû nêrî û bi tirs kêra li dest da erdê. Rahib got: Ez mehv bûm, guhê xwe bide min. Ez ketime nav pençên nexweşiyekê giran ya kuştinê. Bi ta dikevim, hîs dikim. Beriya ku bi vê nexweşiyê bikevim bi salekê ez hatibûm girtin. Bibeze biçe oda min. Peyê nivîna min rake. Li wir qewêrek heye. Di nav de tu dê şûşeyekê bibînî ku tê de aveke sor heye. An jî karaweste. Pêşî alî min bike da ku biçim odeya xwe. Dema ku ta didome mirov nizane bêkadê çi bibe. Dantes bi dilsarî hevalê xwe kişkişand û bire hicreya wî û ew li ser nivînên wî danî. Rahib got: Mala te ava. Dest û piyên wî qerisî bûn, dilerizî. Vaye, nexweşî tê. Ji vê re katalepsî dibêjin. Ez dê nikarim xwe tev bilivînim jî, ez ê hişk û hola bibim. Dema ku te ez wiha bêliv û tevger, sar weke miriyan dîtim, lê tenê wê gavê, ji wê avê 80 dilopan berde devê min. Belkî bi ser hemdê xwe vewerim. Dantes bi êşekê got: Belkî? Rahib bi qeyrînekê got: Alîkariya min bike. Alîkariyê bike. Ez... Ta hingê wiha bi carekê re hat û giran bû. Girtiyê kal nekarî ku gotina xwe jî biqedîne. Bi carekê re mehdê wî lê sor bû. Devê wî lê xwar bû. Qeyrîn jê diçû. Dantes hewl da ku ferfitîna wî bisekinîne. Ji bo ku deng neyê bihîstin li hêv bi ser dekir. Vî halî 2 saetan domand. Piştre rahib weke kevirekî lê hat. Weke qeşayê. Li nav nivînan dirêşkirî ma. Edmund li hêviyê ma ku mirin xwe li hemû laşê zilamê kal bigire. Piştre rahişt kêrê û kire nav diranên wî. Cena wî bi zorê vekir û 10 dilop ji derman berdayê û sekinî. Qasî saetekê halê zilamê kal neguherî. Dantes di nav tirsê de bi fikra ku dereng maye heyfa wî lê dihat. Dawiyê reng li dêmên fariya vebû. Çavên wî vebûn. Ji devê wî dengê axînkeşanekê hat û laşê wî liviya. Dantes ji kêfan got: Xilas bû, xilas bû. Nexweş hênî karibû biaxive, lê destê xwe yê lerzok ber bi derî ve dirêj kir. Dantes dengê gavên qerdiyanan bihîst. Saet dihate heftan û diviya hema di cih de biçûya hicreya xwe. Xortê ciwan di cih de xwe avête qewêrê. Kevirê zemînê yê li ser xwe li cihê wî danî û deriyê wî vebû. Qerdiyan dît ku girtî li ser nivînên xwe rûniştiye. Piştî ku xwarin danî û dengê gavên qerdiyanê ku derketî dûr ket, Edmundê ku dikir xwe bixwe ji eynî reyê vegeriya cem hevalê xwe. Rahib bi ser hemdê xwe ve hatibû lê hêjî li ser nivînê xwe dirêşkirî bû. Bêlev û tevger bû û ji qedemketî bû. Ji Dantes re got: Min digot belkî êdî ez dê nema te bibînim. Çima? Got xortê ciwan. Bi te wiha hat ku tu dê bimrî. Na, lê ji bo revê her tişt hazir e û min digot belkî tu birevî. Rûyê Dantes ji hêrsan sor bû. Bêyî te? Bi rastî jî tu lê fikirî ku bêyî te vê bikim. Ez tu caran te nahêlim. Lê weke ku êdî tu dê bêgav bimînî ku bihêlî xortê ciwan. Ez pir jar û şikestî me. Westiyayî me. Rewa di min de nemaye. Dantes li rex fariya rûnişt. Destê wî kire nav kefa destê xwe. Wêrekî, tu dê xwe bi ser hev de bînî. Rahib serê xwe hejand. Cara da wî nobetê nîv saetê dom kiribû. Lê piştre bi serê xwe rabûbûm ser xwe. Niha ne dikarim paqa xwe û ne jî dikarim milê xwe yê çepê bilivînim. Serê min pir tev li heve. Ev jî nîşan dide ku mejiyê min de av civiyaye. Di tayekê dî de an ez dê şehd bibim, an jî bimrim. Wiha neaxive. Tu carekî dê ta bigirî jî, êdî tu dê azad bî. Em dê doktorekî baş ji bo te bibînin. Dostê min, wiha got zilamê kal, em xwe nexapînin. Ez êdî nema dikarim bimeşim. Di vî halî de ku nikarim bimeşim jî, ez dê çawa birevim. Heta ku tu bi qewet bibî, em dê bisekinin. Wê demê em dê birevin. Ez dê çawa soberiyê bikim.
ملی من ناله بته وکه گورکیه. ادمند ملیوی راکر. ملیوی شهد بو. وکه کو روح تیده نبو. بهناوی تنگ بو. لیده دوجه نقریه. تشتگ نابه. از دیتل ملی خو بکم. وها صوبریه بکم. گرکو تو دریاگری. ملوانی. تو پید زانی کسی که به باره که وها انجاق دکاره پینجی چنگی بچه. دو جوان فکرین شیطانه برده. حتی که خود روحی من نستینه و من خلاص نکه نکارم ایدی جور در کوم. هکه مورن سرته تو براوه خو خلاص بکه. تو جوانی خورتو زیرکی. جبو من غمان نخواه. تو معنی سوزا که تدایی من ایدی نینه. بلا وها گوتان تس. ناخواه از جدمینم. انجاق دما که تو میری از دیتا بهیلم. سون دخم. فاریا به بالداری لوی ظلام اصیل و درست نیری و لسر خطین رویوی حسکرنا ویا جدل و درستیاوی خواند. باشه از قبول دکم تو ساغ بی. پشتره دست خود دریش کر. جبو و شخدایینا به فداکاری خوده دیتا خلات بکه. و ها گوت. لی وکی از نکارم بچم تو جی ناخوازی بچی. دوی ام تونیل لبن بهر که مچیکری بگیرن. لشکر دما مشه دبه کوپه درخینه. و دمه ببینن و جهه وقتینن. مخابن از ده نکاربم بتر آلی کاربم. لسبه سپیده پشتگو قردیان هات وگره. از ده تشتکی گرنگ شتره ببیجم. دانتس جدل دست فاریا گواشت. به حرمتا که دا دوست خواه کال لگوتناوی گهداری کر و درکت. بشا دهان گنجینه. روژا دیتر دانتس دما کو کتی هجره حواله خود دید کو فاریا برنگه که آرام رونشتیه. لبر روناهیت دیریجن کو جو پنجره تنگ دکتون هجره وی به دست خوی کو هیجی دکاری بو بلا بتینه کاغذه که بچوک انوران دی گرته بو. به کو گوتنه که بکه کاغذ شانی دانتس دا. دانتس گوت. اف چیه؟ فاریا بکن گوت. باش بالا خو بدسر. از به بالداری لیدنیرم. لی از جه کاغذه که پیوه کو نیوه و شوتیه به حبره که سیر کو تشتن سر هاتنه نویسین تو تشتی دی نابینم. فاریا گوت. اف کاغذ دوسته من او دوماند. پشتی کو تیره خواه من تو جرباندیه ایدید کارم لطم مکر ورم. اف کاغذ گنجینه منه. کج ایروپی و نیوه یا تیه. ترسه کتا دلی دانتس. جبر و مجاره گنجینه اف ظلامه کال به دینبونه دهات سوجدار کرن. جبر و جی دانتس حتی نها جدرویا کل سر گنجینه به فاریاره باخوه. ایرو پشتی به کریزه اف گوتنه کجده و فاریا دردکتن و که کن نشان داده روشا تندرستیا ذهنی یا فاریا بهتر خراب دبو. زمانه و آلقی او گوت. گنجینه؟ فاریا بششی. بله. تو خودی دلکی پر اصیل ادمند. او رنگ لسرته نمایه و دلرزی. از دزانم بکانه ها تو چی هستی نه ترسه از ندینم. اف گنجینه راست ادمند و هکه نبه نصیب من دی ببیته. نه کسی لمن گهداری کر نجی باور کر. جوان ویا کو از دینم. تو دزانی کو از ندینم. پیشی لمن گهداری بکه. پشت کو تو بخوازی تو دیج من باور بکی. ادمند برای خوا گهارد. ندخواست کو آورین وی بکوین سرین فاریا. فاریا گوت. تو هیجی شکو گمان جمند بی ادمند. پشت گوت. توش گوتنین من باور ناکی. کاوه کاغذه بخوینه. کو حتی نها من اوشانی کسی نکریه. ادمند دلی خدا گوت. دوی از هر ساوی رانکم. راهش تا کاغذه کو نیوی جکم و شوطی و خواند. وی گنجینه اکو به قیمت اکوس رومای تنه جه که قوارتی هیا. گنجینه لقنجی که هری دوریه یا دیانه. وی جبرازی خوی رد هیلم. 25 نیسان 1409 ادمند پشتی کو خوانده بو تشتک جفام نکری بو. دلوی بزلام کال شوتی و لینیری. فاریا گوتیه. تو چه بیجی؟ آراست من تشتک جفام نکر. نیوی ریزکان نینه. جبر کو نویس شوتیا قطیه و جنای فام کرن. جبر کو افجارا پیشیه کو ریزکان دخوینی تو جفام ناکی هلبت. لب شوان از لسروان ریزکان خبتیمه. هر هفوک من جنوب دانی. اف ریزک ایدی جبو من نرازکه. هیوی گاوه بجنا گاونان هات. ادمند و جنقی. دنگی گاونان. هنکس بوردتین. بلز دوی بچم.
Weke marekî ji bihûrkê xwe berda û ji ber çavan winda bû. Wê gavê faryayê ku ji tirsan rih pê ketibû, kevirê zemînê yê bi hesîrê sergirtibû def dida. Midûrê zindanê ku ji qerdiyan hîn bûbû ku çi bi serê farya hatiye, ji bo ku serwextî giranbûna rûdanê bibe, hatibû serdana wî. Farya ji cihê rûniştî pêşwazî lê kir. Bi baldariyeke zêde, felca ku nema dikarî nîvê laşê xwe bilebitîne, ji midûrê zindanê veşart. Tirsa wî ew bû ku midûrê ku dilê wî pêşewitî, wî bibe nav şartina baştir û bi vî rengî wî ji hevalê wê ciwan dûr bixe. A soxî ev nebû. Midûr ê ku ji dil dilxwazê vî dînê re bin bû, giha wê bîr û baweriyê ku nexweşiya wî sivike û çû. Wê gavê Edmund serê xwe kiribû nav destên xwe û hewl dida ku fikrên xwe bi ser hev debîne. Ji çaxê ku farya nas kiribû, bûyî pir ecêb dihat ev zilamê ku li ser her tiştî wiha zane, li ser vê mijarê tiştên geleva jî bibêje. Li ser mijara gencîneyê yê şaş farya bû. Anna herkes derheqê farya de şaş bû. Tevahiya rojê li hicreya xwe ma û fikirî. Nedixwast bawer bike ku rahibdîne. Ev bawerî pê giran dihat. Berêvarkî farya dema ku dît Edmund piştî saeta teftîşê ya her carê nehatiye, xwe xişxijand û hewl da ku biçeba Edmund. Xortê ciwan hîs kiribû ku ew hatiye û ketiye bihûrkê. Dema ku li hev rast hatin, farya awir jê veda. Bi hişkî min birya li ser kiriye ku li pey te werim. Ji te weye ku tu dê bikarî ji comerdiya min birevî, lê ev dê bikêrî tiştekî neyê. Li min guhdar be. Edmund fam kiribû ku dê nikaribe jê bireve. Zilamê extiyar li ser balgih da rûniştandin. Ew jî li ser kursiyê rûnişt. Tu dizanî ku ez sekreterê Kardînal Spada me. Di jiyanê de hemû kêfxweşiyên xwe deyndarê vî mirovê esîlim. Zengîniya malbata wî bi nav û deng bû. Biraziyên wî yên ku niha yek jiwan nesaxe, min ew perwerde kirin. Kardînal pir hez dikir ku bixwîne û hez jî dîrokê jî dikir. Gelek caran min ew li nav destxetên tozgirtî didît. Dema ku li dîroka malbata xwe dikola. Rojekê pirtûkek şanî min da ku behsa dîroka bajarê Romayê dikir. Di pirtûkê de ev rêzik hebûn. Tu caran min ji bîr nekirine. Dukayê Romayê Sezar Borgia ji ber şer dema ku gencîneya dewletê nema, biryar li ser kir ku du kardînalan rake. Dê du kes bihatine rakirin. Ev payeya giring, dê diber pereyekî zêde de bidana van kesan. Papa û Sezar Borgia du kardînalên müstekbel dîtin. Ev Rispigliosi û Spada bûn. Bi vî rengî ev du zilam ji bo ku bibin kardînal pereyekî zêde dan. Ji bo ku werin ser meqamê ku ji wan vala mayî jî heşt kesan peredan. Bi vî rengî 800,000 ekû kete qaseya dukatiya Romayê. Papayê ku pir pesnê Rospigliosi û Spada dabû û ew bi kardînalî ragihandibû, pê bawer bû ku ji bo xelefê lê vegerînin û li Romayê bicih bibin dê ristemalê xwe bikin pere. Borgia jî ji bo ku dest li ser vî pereyê deyne, lê fikirî ku wan ji holê rake. Bi hin jehran heq ji hemû rikberên xwe derket. Ev du prens ezimandin mala xwe ser xwarinê. Rospigliosi bi rengekî ku ji ber karê xwe yên û şaş mayî, ji bo vê ezimandinê kincên xwe yên herîn û li xwe kiribûn. Spadayê bi ihtiyat û zana û pir hez ji Rospigliosî dikir, rahişt qelem û kaxezê û qewîtiya xwe nivîsî. Piştre saloxî da biraziyê xwe da ku beriya biçe xwarinê bisekine. Lê xizmetkar biraziyê wî nedît. Spada piştî nîvro dema ku çûyî ser xwarinê, biraziyê xwe jî li wir dît û fam kir ku peyama wî negihaye Rospigliosî. Li ser xwarinê rûniştin. Spada gavekê jê pirsî bêka peyama wî gihaştiye yan na. Got na. Êdî tiştekî ku bihata kirin nemabû. Her duyan jî ji şeraba jehrî vexwarin. Spada li baxçe, Rospigliosî jî li ber deriyê mala xwe mir. Papa û Borgia bi hinceta ku li ewraqên rehmetiyan bipirsin, ji bo ku mîrateya wan bi dest bixin, di cih de birêketin. Lê mîrate tenê ev bû. Ji bo biraziyê min ê ku pir jê hez dikim. Bi hêviya ku bi bîranîna ku ji apê û mayî veşêre, hemû pirtûkxaneya xwe ku pirtûka min a duayan a bi avzêrî jî di nav de ye, jê re mîrate dihêlim. Mîratger li her deverê geriyan û şaşman dema ku dîtin Spadayê ku dihate gotin dewlemend e, di rastiyê de feqîr e. Tenê 1000 ekû pere û pirtûk dîtin. Piştre Borgia li sürgûniyê mir.
مالباتا کاردینال سپادا لبنده بو کو جیانا وان آلوکس دیسا وره. لی وهانه بو. مالباتا وی چندی لگریا جی گنجینه سپادا ندید. پشتی دمکی هینی وی حالی بون و جیانه کد حال خود جیان. هنجه بونه لشکر. هنجه کار دولت کرن. هنجه بونه راهب. کس داوی مالباته پرنس سپادا بو کو از خدمتکار وی بوم. پرتوکا نافدار ادعایان د دست ویدا مابو او خودی ویجی پرنس سپادا بو. جبو کو د قویتنامه ده تکانه پرتوک بو کو ناوه ویله در باست بو مالبات اف پرتوک جخوره کری بو وکه میراته اکه بیروز. من جی هر اوراق و پرتوک جمالبات مایی تبلهف دکر و دست بکر کو ببم خودی زانین. دما لهوربونه خو لگل کو به اندازه‌ای جیبوم من تشتگ ندید. لگور حساب من گنجینه اسپادا نکد بو دست بورجیایا. انگو دویا لدوره که بویا. لی داوی پرنس سپادا دناو هجاری و شپرزتیه ده مر. مالباتشی به شرط کو سالوگرا مرناوی آینان جیره دینم و دیروکا بنمالاوی بنویسم پرتوکخانهاوی و پرتوکاویا دعایان جمن رکیره میراته. 1807 بریا کو ورم گرتن جبر کو قصر ایدیا یکی دیبو من فراخن خوددانه هف و جبو کو لفلورانسای بجه ببم من حاضری دیگر. دما کو بوان کاران را مجول بوم از وستیا بوم او دخوره چوبوم. دما کو از شیار بوم دناف تاریتیه که گرانده بوم. جبو کو جمن را رونکاهی بینن من لزنگله دا لکسک نهات. من جی بریار لسرکر کو کار خو از بخوا بکم. جا آگیر تفکه من ده شامدان وخستا. جبو ویجی من بریار لسرکر کو دیکی که جه کاغذه که قطیایی گفنبوی یه دناف پرتوکه که دعایان ده بکار بینم. لی دما کو دناف دست من در رمیاوی زیده بو من پی درخست کو لسر کاغذ حرف خویا دکن. ده جهده من کاغذ طفاند. پشتی کو من شامدان برنگه که دی ویخست من کاغذ قرمچان دی به کلجانیه که وکر و من نویسن دیتن. کو به حبره هاتبو نویسین کو تنی دما دهاتا شوطاندن دهاتا دیتن. اف کاغذ او کاغذ بکو صبح من شانی تکر بو. و دیسا بخوینه دانتس. من هواکن کم تمام کرن. دانتس کاغذه کو به حبره که سور آمینا زنگار هاتبو نویسین خواند و روا کر. ایرو 25 نیسان 1498 سزار بورجیا از ازمان دم سرخوارنه و دترسم کو جهلا بورجیا و ورم کشتن. گویدیو سپادا یکانه میراتخوره منه. از زیران، پریان، گورن گرانبها و گوهران که من شکفتن گراوا مونته کریستو و شارتنه دما کوج گنداف کا روشلات راست راست بچه و لات بیستان راکه و ببینه و وی گنجینه خویا کو به بهای 2 میلیون اکوین رومایه کو تنه هایا من جهه جیکانه میراتخوره خو گویدیو سپادا را دهیلم. لوان شکفتان تنه دو قوار هنه. گنجینه لقنج هری دور آدویانه. از ملکیت همو گنجینه جیکانه میراتخوره خو برازی خوره دهیلم. 25 نیسان 1498 سزار سپادا. فاریا گوت باشه تفهم کر؟ ادمنده کو جچاوه خو باور نکری گوت او قویتینامه او داخویانیا کاردینال سپادا بو کو جمیج و لیدگریان. بله بگومانه و دما کو تا اف کاغذ دید تا چی کر؟ ده جهده من خواست کو بچم. من راهشت بو پرتوکین خواه تام ده از بچوما از گرتم. وان دمان ناپولیون پشتی کو کورکی وچه بو دخواست کو ایالتین ایتالیای دابش ببن و چاوین پولیسان جی لسر من بون. وکو گمان جی چونا من بری بون. فاریا گوت نه او دومان دوست من نها راستی تو جی بقاسی من دزانی. هکه روژه که ام به هفره برون نیوه گنجینه یاتایه. هکه از لور بمرم و تو بسری خو بروی بلا همو یاته به. دان تس سکنی. لی مالباتا سپادا جوان کس نمایه. نه بلا دلت راحت به جمالباته کس نمایه. جوخا پرنس سپادا جی از کربوم میرات خوره خواه. دما کو اف پرتوکا دعایان جمره کره میراته جوخا ین دناف دجی جمره هشتبون. هکه تو به گنجینه ببینی به دلکی راحت دکاری خرج بکی. لگوری گوتنا تا اف گنجینه 2 میلیون اکوی رومایه. هما 13 میلیون فرانک دکه. نه او قاسی جی. دانتس دمکو اف هجمار بهیست بو و جنقی بو. نه او قاسی جی؟ چما؟ و ها گوت زلامه کار. مالباتا سپادا 100 سالا 15 یک جمالباتا هری مزن و خورد بو. جه ادموند و بو کو خونه روش کاند بینه. ده حسیم بینباوریه و کیف خوشیه دم ما بو. گوت
لی اف گنجی نیاته یا ته نیاته تو حقی من لسر نینه ام نخز من هبن ظلام قال قیریا و گوت ادمند تو کره منی کو لگرتیگه من تشخواره دیتی خوده تجمره شاندی دا کو گرتیه که کو نکاری بباباو دلخوش بکی و فاریا به دست خوی ساغلم بگیری خول خورت جوان پیچا کو خورت جوان خو آویت بوستویوی بشا 11 مرنا فاریا فاریا ایدی زیدتر لگنجینه فکری دکاری بو به شادی و کیفخوشیا یکی کو براستیجی وکی کوره خوش حز دکر اونها لبر چاوی قدر و قیمت وی زیدتر ببو هر روز ج ادمند را دگوت بوی پرهی دکاره چه بکه چه تشتاکو دخوازه دکاره بدست و بینه هر جاره جی اورکی رش خالصر رودین ادمند دگرد دخواست کو توله ج دشمنین خوا بستینه راهب فاریا گراوا مونته کریستو نزانی بو لی دانتس گلک جاران دبر گراوه را چوبو گراو دناوبینا گراوا ایلبه و کورسیکای ده لاتکی ولکانیک بو وکی والا بو و به شکل کونیکی بو دانتس دکر و ندکر ندکاری وکه ظلام کال کلجانی و پی باور به هرچی قاس گنجینه لبر چاوی نوکه خونروشکه که جیبو او تنده حسباند و ناوبینی وکه کو بخوازن هیوین داوین محکومین قدر تنه بکن بو بلاتک بسریوان دهات لشکران به هر کال قراغ دریای کجمج و کاول بو چکر بون. کنجالا کو بریان ها دانتس حتاب نیوی او تجکر بو بلاتن مزن هاتبو گرتن. وکه کو و ببیره وره هکه راهب شیرت لخورت جوان نکرا و نگوتا بهور که بگیره دبه کو هر تشت خرابتر ببویا. دانتس بدنگه که کو خمگینیه که بسوکی خوله و نشت بو گوت. دبینی و دومان. جبوم هر دویانجی بازدان نپیکانه ایدی. از بتره بمینم ام دلور بمرن. دوی ام گنجینه جبیر بکن. جخواه گنجینه امن راستی نه او زیرن کو دبن لاتین مونته کریستو دا وشارتینه. زانبونات ده و دوستانیات ده. خورت جوان و کالو جیانا خویال زندانی نبهویه که جیبن برنگه که شاد دوماندن. هر روز برای تونیل هفددیتن و دا آخوین. آلیه که فاریا وکه کو تخمین دکر شهد بو. دیساشی بیسک نوراوست جبو حوال خوی جوان لریه که روی دیگریا. به ترسا ونداکرنا کاغذی جه گنجینه به ادمند دابو جبر کرن. ساعت هر چندین نپرزو درباس ببوناجی برنگه که گمرو بکاره راگره دبوهورین. فاریا تم به ترسا پیربونه و نخوشبونه دجیا. دانتس جی به ترسا ببیرهاتنا دمین بهوری یا که همه جبیر کربو و هی حساب پیره ندیت بو دجیا. جبو کو اف ببیره وان نیه بیه کو راوستن دخبتین و به هفره ددان و دستاندن. شبکه ادمند جنشکا و شیار بو. به درخست کو دنگک بانگلوی دیکه. ده جه ده چو بهور که. لبر رونکاهی زنونی ظلام کال دید کو هیجی لسر پیان بو و حشک خواه تخته نوینا خواه گرته بو. روی فاریا کتبو وی دلقه کو ترس و خوفه بمروف را چیدیکه کو دما پیشی در کتبو حوله او قطفاند بو. باشه دوست من، نهو جه کو تشتکشتره ببیجم. تو فهم دکی نه؟ ادمند به تمامی خواه برده. قیجینه که به اش جیچو و بر به دری و پکیه. یاستار! هواره! فاریا او قوت و حیز بخوره دید کو به چنگیوی بگیره. گوت هشبه آنا تو ده محو ببی. بهور که خف دوی تو جاری نزانه بن. پشتی کو از مرم بلکه ربنه که دی بینم ور. دبه کو یکی جوان بینم ور. دبه کو آلیکاریل تبکه و هم به هفره برفنج ور. از دخل تدمه و هنا آخوه. تو ده نمری. از ده آلیکاریب تره بکم. دانتس شوشه دلنگ قریوله ده و شارتی درخست. هیچی تیده چند دلوب آوا سور هبون. ایلاج بردا سردوی فاریا. ایدی تو فیده یاوی نینه ادمند. گوه بده تشتین کو از ده ببیجم. دوی جیانا من ده کیفخوشیا من تنه تو بویی. ایدی چاقه خاطر خواستنی هاتیه. گنجینه سپا دایان لوره. از وکه کو بچاوه سر خود بینم. هکه تو بروی تو دفام بکی. فاریا یکو هر کسی جره دگو دینه ندینه. بچه مونته کریستو. دما کو تا گنجینه دید جی به کیفا خوا بکه. تجی تیره خوا عشق شاند. بلا خوده آلیکار تبه. دانتس دیگریا. ایدی کمتر ایشه دکشینم. جبو کو ایشه بکشینم کمتر قواتا من مایه. وایه مرنته. قدیا. که دست خواه ادمند. بخاطره. فاریا کت سر نوینه. کریزه که گرام بو.
Zilamê kal rawatê de nemabû. Bû çengek goşt û hestî. Dantes carekê dî derman berda devê fariya. 12 deqîqe, 15 deqîqe, nîv saetê rawestiya. Lê tu li vû tevger ji çêne dibû. Germahiya laşê hevalê wî her ku diçû kêm dibû. Dilê wî kêmtir lê dixist û disekinî. Êdî tu nîşaneyên jiyanê jê ve xuya nedibûn. Awrên zenûn ên fariya li cihekê aliqî mabûn. Dantes êdî nema dikarî lê binêriya. Saet 6 sibehê bû. Roj dihilat. Ronkahiya rojê ya zenûnî dikete hicreyê. Şewqa lembeyê bêhtir ew kor dikir. Dema ku rojê hikmê xwe danî bû, baş tê serwext bû ku ew bi laşekê mirî re ye. Wê çaxê tirseke giran û mirov nedikarî hexşê derkeve, xwe li her devera wî girt. Lempe vemirand û veşart. Kevirê zemînê heta ku jê hat, bi xweşikî anî ser cihê vekirî yê serserê xwe û reviya. Vê carê qerdiyan cara pêşî hate hicreya Dantes. Piştî ku ji hicreyê derketî, ji bo ku xwarinê jê re bibe, dê biçûya hicreya fariya. Piştî ku qerdiyan derket, Edmund bi meraq xwe berda tunêlê. Qêrînên qerdiyan a ku alîkarî dixwast bihîst û bihîst ku qerdiyanên din reverev ketin hicreya fariya. Li pey wan müdûrê girtîgehê jî hat. Ji axaftinên wan dihata famkirin ku fariya dihejînin, avê bi ser rûyê wî de dikin. Müdür ji bo ku biçe cem doktor derket. Gotinên dilovanî û tinazokî yên qerdiyanan dihate berguhê Dantes. Dînê re bin, gelo êdî gihaya gencîneya xwe. Li gel milyonên xwe jî dê nikare bi heqê kefenê xwe bide. Kefenên şatoya îfê gelekin û erzanin. Ji bo ku alimeke, belkî ji bo wî merasîmeke taybet çêkin. Dengê gavên müdürê vegeriyayî hate bihîstin û doktor komek leşker li pey bûn. Doktor bêhîs fariya muayene kir û got bi teqa zî miriye. Müdürê girtîgehê got, ez bi vê xemgîn bûm û bi berdewamî got, nedikarî berevaniyê li xwe bike û kontrolkirina wî rehet bû. Qerdiyan got, rebenê Xwedê û domand. Xwezîka qet me ew kontrol nekira. Carekê jî bêyî ku xwe li revê biceribîne wê 5 salên dî jî bimaya, bawer bikin. Piştre dengê müdürê girtîgehê hate bihîstin. Li gorî rê û rêbazên girtîgehê her çendîn nexweş jî be, divê em ceribandinekê bikin. Bista sorkirî bînin. Ez qet bawer nakim ku hewcevelê dîsa jî em nikarin li derveyî rêz û rêçkan tev bigerin. Bêhna kizira goşt heta bi bêvila Dantes jî çû. Bi carekê re xwêdanê di enya wî re avêt. Ji bo ku neqîre bi zorê xwe girt. Dengê çûnû hatinê nû hat. Piştî bi deqeyekê dengê têlên vezilayî yên nivînê hat. Gavên li ser kevirên zemînê wekê yên zilamên ku barekî giran hildigirin giran bû. Piştre nivîn, dibin wê giraniyê de ku li ser danî bûn, dîsa kire zîqezîq. Ji qerdiyanan yekî jê pirsî û got, dê ayîn were kirin. Müdürê girtîgehê got, ne pêkane. Müdür bi domdarî got, papazê şatoyê duh hat û ji bo rêwîtiya 8 rojan destûr xwast. Min jî destûr dayê. Faryayê reben heke wiha nelezanda bi duayan me dê ew bicih bikire. Em dê li ber serê mirî bisekinin. Müdür got, ji bo çi? Hicreyê weke ku ew hêsaxe bigirin. Bi şev saet 10 an jî ber bi 11 em dê hev bibînin. Piştre dengê gavan dûr ketin. Ji dûr ve dengê çingalan û mifteyên di kilîdê de dizivirîn hatin. Bêdengiya mirinê xwe li hawirdorê danî. Beşa 12 goristana şatoya îfê. Dantes hêdîka kevirê zemînê yê serserê xwe rakir. Ode vala bû. Ji tunêlê derket û ket odê. Li ber ronkahiya zenûn, tişta pêşî ya ku bi ber çavê Dantes ketî çuwalek bû, ku ji qumaşekê qebe hatibû çêkirin. Ev kefenê fariya bû û weke qerdiyanan gotî ev kefen qet nebiha bû. Êdî Dantes û hevalê wî yê kal ji hêla maddî ve ji hev qut bûbûn. Carekî dî dê nekarî bûya li nav çavê wîn binêriya. Dê nekarî bûya wan destên bi huner bijdanda. Ku van destan perdeya li ser tiştên ku jê re xef mabûn dihiland. Dostê wî êdî ji bo wî tenê bîranînek bû. Li ser nivîna wî rûnişt û xemgîniyekê xwe lê girt. Tenê bû. Vaye tenê mabû. Dîsa di nav bêdengiyê werbûbû. Xwe ne tiştek didît. Li cîhana dîtir çi hebû gelo? Hevalê wê fariya cewaba vê pirsê dîtibû êdî. Ax, xwezî ez bimrama.
بریا کو فاریا ناس بکیم جی من دخواست کو بمرم لوی قواتا جیانه دامن نهاز بمرم بلکه دیسا از وی ببینم ریا راحت امرنه هیا کسی کو پیشی کتا اوده هکاز ایریشه ببم سر اوی بکوجم او ده من دالقینن دانتس پشتی بدمکی جوی فکر خراب دور کد کیف خوشیا جیانه دیسا خالی گرد نه دویز نمرم پشتی افقاز ایشا کو من کشاندی نخوازم کو بمرم دویز بجیم جبو کو شادیا خو دیسا بدست و بینم دویز شر بکم نکارم لور بمینم نخوازم تنی دما کو مرم جهجایا خو درکبم چاوا کو افگوتن گوتن ادموند به فکر که کو پیره چه بو و که کو شاش ما به به کو تلو و تفگرک جه چه به آورین وی لجهکی آلقیمان بجاره که رابو سرخوا دست خبره انیا خوا دوده ده چو و هات که اف فکر سیر کرا سری من بلکی جی خوده به و که کو تنی مریج ور به آزادی درد کبن چما نکوم شونا مریان بشره به کو وقت بدخوا دا کجوه فکر بقره ده جهده بر بچویل و خواهد بکره کفاریا چکری چوال وکر و بدن امری جی چویل درخست. او بره جای خواه لناو نوین خواه او دریش کر. انیاویا وکا قشای جارا داوی ماچی کر. جبو کو قردیانه کو شیویتینه و هافان بکه کو او راکتیه بره سر خواه دا دیویر. لحفجی بسر خواه دکر. پشت دیسا کته بهور که نوین کشانده بر دیویر و بهورک و شارت. دما کچوی اودیاوی جی قوارا و شارت یا فاریا تا او درزی درخست. کته چواله کو نیویوی قطیایی بو. چوال جهندر و دیسا درود. هکوی گاوی یک بشاشه بکته هندر دکاری بو دنگ دلیدان تس ببهیستا. دنگ دلیویه کو بکلجانیه که دکتکتی. هکه برده گورکول پی درخستانا کو ظلام دچویل ده نمریه زندیه دانتس ده جهده وی درکتا دروه. هوجه بکره ده کیره خوشی بشخولانده او برویه. هکه او ببرانا گوره او آخ بسردوار کرانا بیه کو دنگ خوب بکه وی راوستیه. دما کو بو شف چاوا کو گورکولان پشت خودانه وی جه آخا نرم ده بهرک وکره او برویه. هیوی دکر کو گور نه کور به. لیکو گور پر کور او آخ گران به وی دمیجی ده بفتسیه. به وی رنگی ده هر تشت بقدیه. تالوگیا پیشی یا کو ده بهاتا سروی او بو. دما کو قردیان خوارناوی آنی ده بگوتا قی اولوره او باخویه. حتی ساعتا کو قردیان هاتی دنافتر سیده بیه کو خواب بلوینه ده چویل ده راوستیه. باشه کو تشتکی کل هیویه بو پیک نهات. بریوارکی جدرنجیان دنگ گاوان هات. ادموند فامکر کو گاوا اول هیویه بو هات. بهنا خواه گرد و ترسا خواه جسر خواه آوید. دریوه بو. جدنگ گاوین کو دهات فامکرین کو دو لشکر کتن هندر. هر یکی جوان بسریه که چویل گرد و او را کرن. الالیه سری گازن کر. گالو پشتی کو مر گران بو یا قی. هر سال هستین مروف گرانتر دبن و هاد بیجن. تیدی گریده؟ جنها و نه جای کو ام زیده بار هل گرن. دما کو ام گهان ام دویجی گری بدن. دانتس خواب خو گوت. تشتا کو دی گری بدن چیه گلو؟ چوال سر سدیه که دانین. ادموند جبو کو باشتر مینانی مریان بکه خو حشک کر. بجاره کره هوایا هینک و پاقش آشوی خال دانتس پیچه. در کتبون دروه. دانتس بای کور ناس کر. اف گیلی هم یا کیف خوشیه هم جیا دلتپینیه بو. دانتس مراخ کر بیکاله کدریه. پشتی پیله که دریش جگور کولان یک جهات برچویل و ادموند پیدرخست کو تشتکی گران دانی برخواه. همان کلیه هم بنک برنگه که جدیایی و ایشده ده بلنگوی و هاته گریدان. بقاسی در دورا پینجی گاوی چون. هر کو چون ادموند دنگه پیلان بهیست. کل لاتان دکت و لخواد گریان. هوا خرابه یکی جوان وها گود. فکره که خرابه کم رو ایشف دناف دریای ده به. یدی گود بله راهب ده کیف خوش نبه دماکو شلبو و به حقیق کنیان. موی امپور دانتس چکزین. ام هنکی دیجی دور بچن. هلگریدی وها گود. بشتره ده بکه و سرلاتان مدیر دل عرضامه بده. تم بر بجور و چون و هنکی به پیش کتن. بشتره دانتس پیدر خست کو بالی سریوی و لنگین وی گرتنه وی دهجینن. ده. یک. دو. سه. ده. ادموند بجاره که رهیس کر کو او دوالاهیه که ده. بلز دکت.
Giraniya ku bi piyê wî vegirê dabûn ew bixarê ve dikişand. Dîsa jê ketin weke ku bi saetan dom kiribe. Piştre bi dengekî xov mîna qeşeyekê di avê noq bû û qêrînek jê çû. Qêrîna wî jî pêre eynî kêliyê noqî nav avê bû. Bi guleyekê topê ya ku bi piyê wî ve hatî girêdan, ew avêtibûn nav deryaya ku ew ber bi binî ve dibir. Goristana şatoya îfê derya bû. Beşa sêzdehan girava Tîbûlen. Dantes çawa ku xeberda nav avê bêhna xwe girt. Di destê rastê de çi dibe çi nabe kêra xwe zeft kiribû. Di cê de çuwal qelişand. Lê guleya bi piyê wî ve hêjî ew bi jêr ve dikişand. Xwe weke kevanekê tewand û xwe gihande piyê xwe. Bi kêferateke mezin ben birî. Dema ku guleyê çuwal jî dibir û bi kurahiyê nediyar ve diçû, wî jî ber bi seravbûnê ve sobarê dikir. Li ser avê bi tenê qasî ku hilmekê bistîne xwe ewqand. Piştre dîsa xwe noq kir. Tevdîra pêşiya ku bistan de ew bû ku diviya dûrî çavan bûye. Cara duyan dema ku serav bû, ji cihê ku ketî bi kêmanî pêncî gavî dûr bû. Li dûr fanoseke destan bi ber çavan diket ku latê mezin û du sihên li ser latê mezin ronî dikir. Gelo çaxê ku ketî deryayê ew qêrîna ku dabû bihîstibûn. Dantes dîsa noq bû û di nav du peravan de têra xwe çû. Ji zaroktiya xwe ve li kendava Marsilyayê dikete pêşbirkan û li wan cihûwaran yek ji melevanê herî zîrek bû. Carekê dî dema ku serav bûyî êdî fanos nema xuya dikir. Diviya cihê xwe diyar bikira. Di nav wan giravan de yên li dora şatoya îfê yên herî nêzik giravên Rotenu û Pomek bûn. Lê yên ku li van derandiman dibe ku altaxiya wî li cem polîsan bidana. Giravên herî pêbawer giravên Tîbûlen an jî Lemar bûn. Ev girav bi qasî 5 kilometreyan dûrî îfê bûn. Tam wê gavê dît ku fanosa deryayê Plenêr weke stêrkekê çirisî. Li gorî fanosa deryayê berê rêya xwe diyar kir û ber bi girava Tîbûlenê da çeplan. Farya tim jê re digot divê tim qeweta xwe bi ser hev de bide. Anna demara vê ew dê bixeniqe. Di nav deryayê de ev gotin di guhê Dantes de dikir zimênî. Tirsê jî kiribû ku bilez be. Êdî şato nedîtiba jî pê wiha dihat ku li deverekê ye. Ji saetekê zêdetir bû ku soberî dikir û êdî qeweta wî kêm dibû. Pêlekê li nav avê hema wiha rawestiya û hewl da ku bêhna xwe bide. Pêlên şek nedihişt ku bêhna xwe bide. Ji aliyekê ve jî êdî diviya nêzî giravê bibûye. Bi carekê re êşeke giran ji kaba wî çû. Dema ku destê xwe avêtiye weke ku li tiştekê hişt bikeve pêhat. Dema ku paqa xwe ya dîdanî bû erdê pêl qûmê kir. Kaba wî li kevran ketibû. Dantes gihîştibû girava Tîbûlenê. Xwe rast kir û bi çend gavan hilperikî latan. Piştre çend gavên din jî avêtin û di aş xwe dêre kir. Li ser wan kevran xwe dirêj kir. Wê gavê ew kevir ji nivînên herî rehet jî pê bêhtir rehet dihat. Li gel bayê xurt û dilopên ku li ser çavên wî diketin jî kete xeweke kûr. Piştî bi saetekê dengê şîrqeşîrqa brûskekê ji xew şiyar bû. Li dûrahiyan firtoneyek rabûbû. Dantes pê derxist ku nexelitiye. Bi rastî jî li girava Tîbûlenê li bejahiyê ketibû. Lê girav pir biçûk bû û tu deverek nebû ku xwelê bigire. Dema ku firtoneyê danî dikarîbû biçe girava Lemîr ya firehtir. Kete bin latekî mezintir û rawestiya. Pêl hingî wiha bi şek dihatin û xwe li peravê didan, gavekê digot qey girav di ji cihê xwe qut bibe û tev li nav deryayê bibe. Bi ser de ev 24 saet bûn ne pariyek nan ketibû devê wî, ne jî dilopek av li devê wî ketibû. Destê xwe dirêj kir. Ava baranê ya li ser kortika latekê vexwar. Tam dema ku rabûyî serxwe li ber ronkahiya brûskekê çavê wî bi lotkeyekê ket. Ku li dehma girava Lemîr, pêlan û firtoneyê dabû berxwe. Lotke bilez ber bi latan ve diçû. Dantes ji bo ku ji talokeyê agahdar bike, destê xwe hejand û heta ku jê hat qêriya. Piştî gavekê brûskekê şanî kir ku lotke parçe parçe bûye. Piştre her tişt di nav tarîtiyê dema. Edmund da ber çavan ku bi ber pêlan bikeve û ber bi peravê beziya. Li derdora xwe nêrî. Lê ne qêrînek, ne jî hewldaneke mirovî hebû.
بر سبه فرتونه دانی. دما کو اورین رش دور کتن لخطا آسوی شریده که سور چه ببو. روژه دهلات. دانتس دما که درش داری و برگه هکر. به سالان دما کل گرتگه ما بو اف خوشکی جبیر کربون. لشاتویا ایفه نیری. شاتویا که قراله که کو حکم لجواتا خودی که به همو دبدبه خواه بلند بو. خواب خواه گوت. پشتی 2-3 ساعتان دی قردیان تکه و اودیا من و هر تشت آشکرا ببه و دوماند. وی دمه دی بهور که ببینن. دی را پرسینا وان زلامان جی بکن کو از آویتمت دریای. دی آگاهی بشینین جه هر دوره را و بخوازن کو لسر قاچاقا کی برچی تازی ترکسر بدن. وی دمه دی چه بمنوره؟ از برچی ما دیمه. قدر من دی دست وی گندی پیشی ده کو دبر 20 فرانقی ده دی من تسلیم مکه. خوده دخل تدمه لمن ورا رحمه من جور خلاص بکه. دانتس چاقی کو دعا دیکر لسریه که گراوا پامک بابر که این کشتیه که بچوک آبارهلگیر دید. کشتی جبندرگه هم مارسیلیای دهات و بلاز لسر ریا خودچو. من خو بگهانده وی کشتیه. اف کشتیه بچوک تم این قاچاقچیانن. دبکو من بفروشن جی. جبوکو ازوان بخاپینم گلو دروکه چاوا مروف لحف بینه. نکاری بو بسکنه. و ها پی هاته بو وکه کو دجنیزا بمره. قوات تیده نما بو. بسر ده ساعتا کنترولشی دهات. از دکارم خواه که دریاگر که جلوتگه کو 2 پارچه بویی بدم ناس کرن. اف درو ده ندوری راستیه به. جخواه کسک جی نکاره من لدروی بقلبینه. نخواه ده یا خوده. دانتس ویگاوه خواه آوید ناف آوه. برماین لوتگه بسر که دریاگر که خواه پراوین گراوه دابو. دانتس حتی بی سری کی صوبری کر او دا سری خواه یک شکری شان زفت کر بر به کشتیه و صوبری کر جالیه کی و خواه به تختک کرتبو و صوبری دکر جالیه دیوه جی به کشتیه و دغیریا دا کوورن هواراوی گاوه که وها پی هات کو کشتی روتایا خواه دگوهرینه و جیب دور دکه و پشتی بگاوه که دید کو دناف پلان ده کشتی بربوی وده کشتیه بابر کن خواه سست کرن و لزا خواه دانی پشتی دمه که ده سنداله که ده یا کج کشتی هاتو بودانین کشتیگران بر به دانتس و لینک دانه بیران. دانتس به کلجانیه که پرچه تختک برده. به وها دهات کو برحتی دکاره بر به سنداله و صوبریه بکه. لی قوت تیده نما بو. دنیوی ری ده بهن لیچکیه. بر چاوین وی رش بو. آوه دا سری. وی گاوه حسکر کو یکی به پوری وی گرد. پشت را جهش کد. دما کو چاوه خو وکر لګورتیا کشتی درشکری بو پیشی نیری به کاب کی جان علی ددچن شاتویا ایفه لدور ما بو به کیف خوشیه که غیری نگدا طایفه که به بطانیه که جهری دستو پیوی دفرکانت یدی متریک آوه دابو بر دوی و هود داکو آوه په بده وخوارن دریاګر کې دی اختیار سرسری وان سکنی لوان دنيري دویا اف قبطانه کشتی بویا قبطان گوت تو کی؟ از دانتس وها گوت او دوماند کشتیوانه که مالتایی مه مجستراکوزه باردانی با برواجی هات و ام آنین کپیا مورگیونه لور ام لاتان دان و پرچه بون دشکو دره هاتی جوان لاتو زنارن جمن پیوکه سکساغ نما من کشتیا ودید جبر ترسا کو لوان زنارن خالی تنه بمینم من خواب قطعه کریشه و گرد و هل دا کو خواب گهینم و از جمرین خلاص کرم هکن نجوه بویا نها جزو ده از ده مریبو ما دریاگری گرس بر پیهات من تج آوه در خستی هندگ مابو کو تو بخنقی دانتس جدل مالاوایی لدریاگر کر جبو کو او جمرین خلاص کریه آراست دم پر ترساندن یدی وها گوت او دوماند به وی پورو رهی جدریاگرم بهتر به سر رنگ قاچاق زندان اید چی دانتس براستی جی جوختا کو کربون شاتویا ایفه پورو رها خوا کور نکربو بریا به سالان دما کو فرتونه خلاص بوم من دهی کربو و سوز دا بو 5 سالان پورو رها خوا کور نکم لپشتی و سرهاتیه وکه کو ایدی از دکارم کور بکم قبطان گوت نها امده چی بتبکن هن چی بخوازن ایدی نلوتگه که من نجی قبطانه که من هیا لی دریاگره که جهاتی ما لبندرگه ها پیشی من دینن دی کشتیه که ده دکارم کاره که ببینم تو دریای سپیناستی کی
Ji zaroktiye ve li keştiyan dixebitim ku li van avan diçûn û dihatin. Peravên Fransa û İtalyayê weke kefa destê xwe zanim. Deryagerê ku ew xilas kirî, xwe tev li axaftinê kir. Ma nabe ku bi me re bimîne qeptan, ji xwe hewcehiya me bi zilamekî heye. Qeptan guman jê dibir. Heke tiştên ku dibêje rast be meseleyek nîne. Lê zilamekî di halê wî de dikare her sozê bide. Ka em binêrin bê dikare çi bike? Ez benî bawer be. Ji soza ku min dayî bêhtir jî ez dê bikim. Qeptan got. Dika em bibînin û keniya. Dantes kêfxweş bû. Rabû serxwe û got. Him bi ku ve diçin? Ber bi Livornoyê ve. Baş e lê, çima hunê li ser wan reyan biçin ku wextê wê hêja bibe? Li şûna wê hin çima bayê nadin pişt xwe û rê kurt nakin? Wê demê em di ber bi girava Rîyonê ve bişemitin. Bi kêmanî bi 20 çeplan hundê jê dûr biçin. Qeptan got. Nexwe biçe ser dûmenê. Em jî zanîna te bipîvin. Xortê ciwan çû ser dûmenê. Ferman da tayfeyan ku babirkan eyar bikin. Bi manevrayên bi hostayî berê keştiyê da girava Rîyonê. Dema ku hatî cem giravê jî weke berê gotî girav li aliyê sencaqê hişt û di ber re çû. Qeptan got. Bravo! Tayfeyan jî dubare kirin û gotin. Bravo! Dantes nêzîkî wan bû. Hûn dibînin, ez dikarim feydeyê bidim we. Lê dîsa jî hûn min nexwazin li bendergeha pêşî ez dê biçim. Masrefên ku we li min kirine jî bi maaşê xwe yê pêşî ez dê bidim. Qeptan keniya. Heke tu maaşekî îdare bixwazî em dikarin li hev werin. Herkes çi qasî distîne ew qasî bidin min jî bes e. Tayfeyê ku Dantes derxistî keştiyê xwe avête navê. Ev ne rast e, tu ji me zanattirî. Qeptan awirek da tayfeyê bi navê Jacopo. Te çi jê ye Jacopo? Herkes bi bihayekî li gorî xwe li heftê. Jacopo got. Tu rast dibêjî, min tenê tişta ku dîtî got. Tu tiştekî bidî vî zaroyê dilêr li xwe bike wê baştir be. Jacopo xwe avêt embarê û di deste kinç vegeriya. Piştre ji Dantes pirsî bêka tiştekî dê dixwaze yan na. Hinek nan dixwazim û tiştekî ku vexwim. Ji mêj ve ez birçîme. Xwarin ji Dantes re anîn. Jacopo metrikê di deste dayê. Dantes tam metrik ber bi devê xwe ve dibir ji dûr ve dengê topekê hat. Deryageran bi şaşwazî li hev nêrîn. Qeptan got. Ev çi ye îcar? Dantes got. Îşev dibe ku girtiyekê bazda be. Ev topa alarmê ye. Qeptan li xortê ciwan ê xwediyê van gotinan nêrî. Dema ku dît xwarina xwe bi rengekî aram, bi rengekî ku tehmê jê bike dixwe, gumana ku jê dibir bi carekê re çû. Dema ku li Dantes nêrî di ber xwe de got. Çi dibe bila bibe û gotina xwe domand. Heke ev qeçax jî be hê baştir e. Ev tê maneya ku êdî zilamekî min ê dilsoz û netirsonek heye. Dantes dema ku xwarina xwe qedand çû jem Jacopo. Îro ji rojan kî jan roj e? Jacopo got. 28 Sibatê ye. Kî jan sal e? Tu nizanî ku em di kî jan salê de ne? Dantes biken got. Şevê dî hingî wiha tirsiya weke ku min aqil avêtibe. Weke ku bîra min nemabe. Tarîx tam bi bîra min nayê. Jacopo got. Sala 1829. Ev 14 sal bû ku Dantes hatibû girtin. Gavekê keserek hatiye. Gelo çi bi bavê wî hatibû? Mercedesa xweşik çi dikir? Gelo gotiye ku ew miriye û dev jî qeriya ye. Bayê ew jî girava îfê pir bi dûr ve dibirin. Ew ber bi Livornoyê ve dibirin. Beşa 14. Qaçaxçî. Dantes beriya ku were girtin, çaxê ku di keştiyan de dixebitî gelek zimanê ku li derdora deryaya spî dihatin axaftin hîn bûbû. Ji axaftinên keştîgeran di demekê kurt de hîn bûbû bêka çi karî dikin. Keştîgeran bi keştiya bi navê Jen Amelî qaçaxî dikirin. Ji bo ku karmendên gumrikê wan zeft nekin, bi şev xwe li peravê didan. Mal bar dikirin, ev mal dibirin û li deverên din difirotin. Qeptan dema ku Dantes xist kar hinekî guman jê dibir. Hemû karmendên gumrikê yên li peravê ew xweş nas dikirin. Van zilaman ji bo ku wî zeft bikin, ji ber ku her carê bi konetî dek û dolab digerandin, pê wiha hatibû digot belkî Dantes jî yek ji wan karmendan e ku ketiye dil xekî dî.
لی آزمونا خورت جوان آل سردمنی دلیل وی بکو دریاگرکی جهاتیه. دما کو دنگ توپه یه جشاتویا ایفه هاتی بهیست بو کت دلیوی وکه کو جبو ظلامه کو گری کشتی توپ هاتن آویتن لید دمه که کرده افگمانا ویجی نما بو. ادموند به هنونیا خواه به زانینا خواه لسر دریاگریه او خواه نخماندنه به هر کسی که دی کشتیه ده دا باور کرن که او کشتیوانه که که کشتیاوی نوخ بویه. دما که گهابونه لیورنوی دانتس بریا هر تشتی چو بربر و پور و روها خواه کرد کرد. قبطان جبو که هنکی خواه بسر هف دبینه هنک پره دابونه. بربر دما که کاری خواه قداند عینه یک جه خواست و هنکی دهنه خواه دا سر خواه. سالیم که لزندان درباس کرد بو او پر گوهراند بو. روی وی گروورک و جوان دریج بو. جبر فکر و دل ایشیه به قرمیچوکن کور تجبو بو. رنگ وی سپیچول کی بو. ایدی او کیفال سر چاو روی وی ین دما جوانیه لی نما بو. لی سر چاو روی وی زانین و پیواوری به سالان و نشت بو. ادموند دما کل خودنیری بششی. هکه هیجی هند دوستین وی مابن دوستی وی هری نزیک جی دی نکاری بویا او ناس بکره. وی بخوشی خو ناس ندیکر. پشتی بربر چو کنجنه نوش خوره کرین. قبطان دما کو چاو لیکد باور نکر اف دریاگر نازک و لحوهاتی او ظلامی بریا چند روزانه کو پور و رهاوی تبلهف و شلوپلو بو. پیمانه که دیا لحفکرن دانی بر دانتس. لی دانتس جبر کو پلانن وی هبون تنه جبو سه مهان پیشنیازا جبو کار قبول کر. مرتبات جون عملی جلوه که وهابو کو حز ندیکرن به درنگی بکوه. دناف هفتیه که ده زیکی ورمی یک کشتی با قماشین رنگو به هزاران جور معزمین وکه توتن و پودرای تجبو بو. ده اف لپرا و کورسیکای بفروتانه. دیسا با برک وکرن. ادموند تشتین که به سالان زندان خیال وان دکر دجیا. کشتی دریایشین ازمانی دقلاشت و دچو. بر به جیه که ناپولیون لیش دایک بو. بر به کورسیکای و بلست چون. سبها دیتر قبطان دید که دانتس خواه پال دای سر گوورتهی ده گرسه که لاتان دنیره که روژه بشوقه که پنبهی او نخومانده بو. اف گراوا مونته کریستو بو. جون عملی 6 کیلومتریان جگراوی ویده ترچو و بر به کورسیکای و دوم کر. او فکر به دانتس را چه بو تشتا که بکه تنه او که خوابا و جناف دریای. هری درنگ پشتی 9 ساعته ده بگه و گنجینه خواه که وحداوی هات بو کرن. لی گنجینه خواه ده به چه آلتی بکولا؟ ده چوا بپارستا. گشتیگر و قبطان ده چه بگوتانه؟ حتی که فرسنده الهف هاتی بدست به بهاتا دویا راوستیا. بلکه جی اب چیروکا گنجینه لهوانینک فاریا بو. لی نامه کاردینال سپادا دا عقل ادموند بو و بر رنگی که سیر پید زانی بو که نامه راسته. روژا دیتر لبندرگه که کورسیکای لپشپری آلریا شیار بو. تواهی روژه لنیزی پراوی چون. دما کو تاریک هتا ارده 4 شالوپا برنگه که بیدنگ خوانیزی تنگالا کشتیه کرن. قبطان چه دبه چه نابه دو توپین بچوک جی لگوورته بجه کربون. 4 شالوپا هنگی به دلو جان خبتین بره صبح ساعت دیان همو باره کشتیه دانی بون. قبطان مرووکی پر نشمی بو. همه پریم دا هر کسی. سر میره که لدردور 8 فرانکی کد. پشتره جبو کو باره دی بستینن بر به ساردونیای و بابر کاخوا وکر. ادموند دو مهین خواه به سفر درباز کر. بره چاوا دریاگره که دلیر بو نهاجی بو کابوتاجیه که هسته. همو قاچاقچی ناس کربون. بسر ده جاره که دشاره که وان و ین کارمندین گمرکه ده ملوی شرمخی بو. ادموند به شاشوازی پیدرخست که تالوکه ایدیوی قد نماده ترسینه. لی جاکوبو که هید روژا پیشی ده بو دوستوی نگوت قای او مریه. همه ده جهده خواه آویت بو سروی. او راکر بو و پشتره پر لی گهدار بو. جبر کو وی ظلامه کو تو فایده یاوی ندگهای او قاسیجه حز دکر به دان تسره او فکر چکر کو لجیهان مروین باش شیهنه. دوین آبینه ده بکیمانی 20 جاران دبر گراوا مونته کریستو را درباس بوبون. ادموند چاوا کو پیمانا ویا بکشتی را بقدیا پلانسازیا وی دکر کو لسر حساب خواه کلکه که کریویکه بچه گراوی و برنگه که آزاد لیب کوله. حتی وی روژه جسفران مقاسی 100 پیاستری پره کتبون سرهف. اف پره بسی وی بون و زیده جی بون.
قپتانê ku pir ji Edmund bawer bû û dixwast di xizmeta wî de bixebite, rojekê bi çengê wî girt û ew bir civîna qeçaxçiyan a li Livornoyê. Vê carê karekî girîng hebû. Behsa keştiyekê dikirin ku bi mehfûrên Tirkan, hevrîşmên Hindê û Kaşmîran barkirî bû. Jan Amelî di bi vê keştiyê re malên xwe bi hev biguhestana, piştre dê reyek bidîtana ku vî barê bi qîmet bibin Fransayê. Qeptanê Jan Amelî ji bo valakirina cih girava Monte Cristo pêşniyar kir ku reya kesî pê nediket û xalî bû. Girav weke ku ji bo van karên wiha li wir hatibû danîn. Dema ku navê Monte Cristo bihîstî, Dantes ji kêfan lers hatinê. Dema ku qeptan di derheqê giravê de li fikra wî pirsî, got, girav ji bo vî karê pir kêr hatiye. Ji bo ku bi ser bikevin, divê bi lezgînî tev bigerin. Li gorî bernameya ku biryar li ser dabûn, piştî bi şevekê wê keştî bi rê biketa. Heke derya û ba guncav be, dê piştî du şevan li nêzî giravê bigihîştana hev. Beşa 15 Monte Cristo. Dawiya dawî Dantes, bêyî ku kesek ji şik û gumanê bibe, rêyek dîtibû ku biçe giravê. Ew şeva xwe bi kelecaniyekê bihûrand. Tiştên baş û nebaş ên ku dibe ku bibûne dihatin hişêwî. Çi dema ku çavên xwe digirtin, nameya bi tîpên birqokî ya Prens Spada dihat ber çavên wî. Diket şikeftên ku hêtên wê ji kevrên giranbiha, ji banê wê dur dihatin xwarê. Edmund heyranmayî bêrîkên xwe bi wan kevrên giranbiha tije dikirin. Piştre dema ku derdiket, ew kevir dibûn zîxurên ji rêzê. Piştre dîsa dema ku li şikeftê digeriya, devê wê nedidît. Dawiyê roj hilat. Dantes tevahiya rojê plansaziya xwe kir. Dema ku bu êvar ji bo ku biçe hazirî hatin kirin. Karê haziriyê dabûn Dantes. Qeptan û tayfeyan jê hez dikir û pê bawer bûn. Fermanên ku didan dihatin bicihanîn, da ku teşqeleyek dernekeve, kar û bar bi xweşî dimeşiyan. Saet heftan her tişt hazir bû. Derya sekan bû. Ji başûr bayekî hênik dihat. Piştî demekê girava Monte Cristo li Asoyê xuya bû. Bi şev lenger berdane avê. Keştiya ku dêlê hev bidîtana hê xuya nebûbû. Dantes bêsebr û semağ bû. Pêşî wî xwe avêt peravê. Heke ceger bikira, dê ax maçî bikira. Girav ji bo miretebatên Jan Amelî ne xerîb bû. Gelek caran hatibûn vir. Dantes jî di hemû seferan de di ber giravê re çûbû, lê tu caran neçûbû giravê. Ji Jacopo pirsî. Em dê bi şev li ku bimînin? Em dê li keştiyê bimînin. Çima em dernakevin giravê? Li şikeftan dê nerehettir bûya? Li kîjan şikeftan? Bi carekê re xwêdanê di serê Dantes re avêt. Li Monte Cristo qet şikeft nînin? Na. Dantes bi carekê re şaşma. Belkî jî devê şikeftê bi demê re hatibe girtin. An jî Kardînal Spada dibe ku bi xweşikî girtibe. Heke wisa be, tu feydeya wê nebû ku bi şev bigere. İşareta ku ji nîv fersahî wê de tir dabûn û cewaba Jan Amelî ya bi eynî îşaretê nîşan dida ku dema wê hatiye ku dest bi kar bikin. Keştiya ku bi direngî ketî, mîna reşeyekî bi rengekî bêdeng xuya bû û lenger avêt rex peravê. Di cih de dest bi karê hilgirtinê kirin. Gelo gelek pirs ji Jacopo pirsîbûn. Bi halên wî yên seyr ên van rojên dawî derxistibûn. Lê ku bi şaşî cihê gencîneyê keşif bikira, dê çi bikira? Lê beleheq xema vê dixwar. Ew ne di xema kesî de bû. Dixwest ku zû zûka bar li keştiyê bar bikin. Roja dîtir Dantes rahişte çiftê û got ew dê biçe nêçîrê. Jacopo jî xwest ku pêre biçe. Dantes lê fikirî. Heke nerazî be ku kes pêre biçe, dê şik û gumanê jê bibin û ji ber vê jî dengê xwe nekir. Piştî ku pêlekê li giravê geriya, fersend ji Dantes re çêbû ku Paskoviyekê bikuje. Ji bo ku wê ji hevalên wî re bibe, Jacopo şand. Jê xwest ku piştî Paskovî hate pijandin, ji bo ku para xwe bixwe bi teqandina fîşekekê wî haydar bikin. Dantes carnan li piş xwe nêrî û reya xwe domand. Giha serê latekî li jêrê. Dema ku hevalên xwe dît ku gihane Jacopo û jinha ve bi dil û can dest bi haziriya xwarinê dikin, bi xemgîniyekê beşişî. Got, piştî 2 saetan ev mirovê ku 5 piyaster bi dest xistin, ji bo ku 5 dî bi dest bixin, dê bi rê bikevin. Hêviya dîtina gencîneyê îro zengîniya wan li ber çavê min kêm dike. Hêvî dikim, sibeh şikestina xeyalan neke ku hejariyê li ber çavê min bike şadiyeke mezin. Piştre bi gotina na qîjek da. Faryayê zana ne pêkane ku li ser vê meseleyê şaş bûbe.
Dantes dinavbeyna du rezên latan de rêyek dît ku bi baranê hatibûn qewartin. Tu şopa mirovan nebû. Dema ku ber bi peravê ve dimeşî, jê ve wiha xuya bû weke ku li ser hin keviran îşaret dîtibe. Heta bi kevirê 21 şopand, weke ku kevir li vir diqediyan. Latekî giroverik ku li ser zemîneke asê edilî bû, weke tekane cih xuya dikir ku îşaret lê digihîştin hev. Dantes got belkî hewce be ku berevaj îşaretan biçe û zîvirî aliyê hevalên xwe ve. Hemûl erdê rûniştibûn, dest bi xwarinê kiribûn. Dema ku çav lê kirin ku Dantes weke Peskoviyan xwe ji latekî daveje ser latekî bang lê kirin. Hema wê gavê piyê Dantes aliqî. Dîtin ku li ser latekî hirtepilî piştre bi qîjînekê ji ber çavan winda bû. Hemûyan bi hev re bûyî alî ve baz dan. Dantes pêlekî bêyî ku liv û tevgerek jê çêbibe li erdê dirêjkirî ma. Dema ku çavên xwe vekir, bi êşeke giran a bi paqa xwe hisiya. Hevalên wî ew rakirin. Xwestin ku wî bibin peravê, lê Dantes pir değişiya. Min deynin, hûn xwarina xwe bixwin, ez li vir hinekî bêhna xwe bidim. Herkes vegeriya ser kar û barê xwe. Piştî saetekê, dema ku vegeriyan Dantes hêjî li cihê xwe dirêjkirî bû. Her çendî hewldan ku wî rakin jî, mêrkê ciwan bi qêrînekê tîwirî erdê. Wê gavê qeptan jî bi bazê hatibû cem wan. Dê paqa wî şikestibe. Weytî, em nikarin wî li vir bihêlin. Sibehê zû jî divên bi rê bikevin. Min bêaqilî kir û di nav latan de meşiyam. Divê cezayê xwe bikişînim. Hinek xwarin, av, tifingê û bivrekê bidin min. Ez li vir bimînim. Lê ku tu li vir bimînî, tu dê ji birçînan bimrî. Düşûna êşa ku bi labitînekê re bi min re çêdibe bikişînim, ez bimrim hê çêtir e. Heke tu bikaribî hefteyekê li ber xwe bidî, em dê bi te ve werin. Li ser rê heke hûn sendelekî masîgîran bibînin, bişînin. Ji bo ku biçim Livornoyê, ez dê 25 piyasteran bidim wan. Heke hûn tu kesî jî nebînin, di vegerê de hûn dê min bibin. Qeptan bi vê planê qanih nebibû. Jacopo kete nav axaftinê. Guhdarî bike qeptan. Hûn li ser rêya xwe biçin. Ez dê li vir bi Dantes re bimînim û lê guhdar bim. Edmund bi destê hevalê xwe girt. Bila xwedêş te razî be. Tu mirovekî zehf başî Jacopo. Lê vê fedakariya te ez nikarim qebûl bikim. Ez bawer dikim di nav van latan de ez dê bikarim wan giyayan bibînim ku xwe bi wan baş bikim. Heta ku hûn vegerin, ez dê bikarim li çareya serê xwe binêrim. Xeman nexwin. Qaçaxçiyan tiştên ku Edmund xwastibû dan wî. Gelek caran li pey xwe nêrîn. Li sendelan siwar bûn û bi dûr ketin. Dantes tenê destê xwe ji wan re kil dikir. Piştre xwe kişande ser latekî û li keştiyê nêrî. Janamelî bi rê ket. Weke qaqlêbazekî bi kubarî xwe hejand û ji giravê dûr ket. Herî dawî ji ber çavan winda bû. Wê demê Dantes li ser wan latên dirinde ji çêliyeke peskoviyekê siviktir û zeraqtir ji cihê xwe rabû. Çiftekî re destekî xwe û bivirkî re destê dî û ber bi latê ku beriya niha lê bû reviya. Weke fariya jê re gotî çîroka masîgirê Ereb bi bîrê hatibû. Tam weke duê çîrokê de qêriya. û niha vebe sêsam vebe. Beşa şanzdehan, gencîne. Çaxê Nîvroyê bû. Dengê yekreng ê bi hezaran çirçirkî dihat bihîstin. Edmund, ku di nav darên Mersîn û Zeytûnan de dimeşiya, hewl dida ku bi gavên xwe yên baldar pêş ve biçe. Di dilê wî de hîseke weke tirsê hebû. Her çendî li derdorê kes nebû jî, wiha pê dihat weke ku hin awirên bi meraq li ser bûn. Dantes dema ku berevajî nîşaneyan çû, dît ku ev nîşane li kendavkê diqedin. Belkî jî spada ji bo xuyaneke keştiya xwe li vê kendavkê veşartibû. Gencîneya xwe jî li aliyê diyê nîşane diqedin cal kiribû. Gelo ev latê nehîte yê li vê derê çawa labitandibûn? Encax 20 kesan bi hev re dikarîbûn vî latî bilabitînin. Dantes pê derxist ku hin kevrên biçûk hene û lat li ser ediliye û dest bi paqişkirina wan kevran kir. Dawiyê qulikek ku karîbû destê xwe dibin latê re bike vebû. Rahişte bivir, dara zeytûna herî qayîm al derdorê birî, çeqlên wê jê kir. Qurm di qulê re kir û mîna qeraseyek be himmeta xwe da ser. Lê lat qet nedilabitî. Gelo çi bikira? Dawiyê baroda ku hevalên wî hiştibûn bi ber çavê wî ket. Di cih de cihokek li bin latî çêkir. Ew bi barodê tije kir. Desmala xwe kira mîna fitîlê vê xist û ji wir dûr ket. Ne bi derengî dengê teqînê hat. Lat ji cihê xwe rabû.
بر به دریای و غندر بو. لپی خوا جهکی گروورک سروی وکری هشته بو. جنیوه کورک قلپاقی خلک کش حسن در کت هوله. دانتس جکیف خوشی و شاشماین قیجک ده. د جهده قراسه د خلک رکر به همو هزاخوا او راکر. دما کو کور جه خوا رابو پیپلوک اگدید کو بر به تاریه و خوا برده ده. د دل خدا گوت گلو بریان ها کس هاتیه ویدره هکه هاتو بویا از دبجم قید او زحمتی ندانا برچاوان دا کو کور لجیوه به عدلینن. هلمک کشاند و خوا بخواره ده برده. لهندر روناهیه که زنونی شین هبو کو جناو لاتان دچو. هوا پاقش بو. جبر کو چاوین ویهینی تاریه بوبون قنچکین هری دور جید دیتن. لهندر تشتگ نبو. دیوارین کوری دبرقین. همو گنجینه کو کاردینال هشتی قیدنه اف کور بن. پشتر پیوین سر کاغذ ببیراوی هاتن. لقنجکا هری دور آقویرا دویان. هن نوش کفتا پیشی دیت بو. نهاجی دویا دوش کفتا دویان بدیتا. ببوره لدست به دیواران کد. لدوره که دنگه کی تیر هات. ببردوامی لیدا. کوره کو وکلات حشق خویاده کر هور بو. دوی بهور که لور هاتبو چکرن و پشتر اف در وکلاته که هاتبو بایاخ کرن. بجاره که بخوا درخست کو جقوات دکوه. بور لعرده دانی. به دست خواه روی خواه پاقش کر. دویا هنکی هوا بستانده. لبر روناهی روژه هر تشت لری خویاده کر. جدور و لوتکه که بچوک آماسیگران ببرچاویوی کد. لگل کو بساعتان تشتک دویوی نکت بوجی نبرچی بو. دیسا جی زور لخوا کر دا کو تشت نام بخواه. جی سویل که پشکک آو دخوار. دیسا خواه برده خواره. کور یک بیک جه درخستن و اوده دویان درخست هوله. او اوده هی بچوکتر و تاری بو. بهنا آخه جه دهات. دانتس لحویه ما کو هوایا پاقش بکوه هندر. بشتره او کت هندر. دهنا خدا سر دوره اوده. لقنچکه که تاری بدوره دست بخباته کر. د دربا 5 آنجی ششان ده حسن لحسن کت و زمینی جهات. دنگ ج صندوق که مزن دهات کو ج تختین هاتبو چیکرن و بخلکین حسنی هاتبو پیچان. دان تست درکت دروه و چقلک هشک دید. او چقل ویخست و دی ساکت هندر. خطیره یا خواه به عرده و چکیزان. بر صندوق کولا و هلدا کو درخینه. دما کو قلپین صندوق درکتن هوله خواست کو صندوق بگره و ویراکه لگلکی گرام بو. خواست کو قاپاغاوی وکه للسر قفله یاوی مفتنه بو. دانتس بهناوی تنگ بو. آلیه توش بور کره ناو بین صندوق و قاپاغه. هزا خدا سرداره بور. قاپاغ به دنگ کی شکست. جاوین دانتس جبر وند بون. به شاشوازی چند گاوان به پاشت هرتپلی. تقاسه ده 3 مالک هبون. دیا پیشی ده پرین زیر امبرقوکی هبون. مالکا دویان به کلچه زیران تجابون. ده مالکا سیان ده جی الماست، یاقوت، زمرود و دره هبون. ادمند جوهرین کو شوق جوان دچو به دست خوا تفدا. پشتره به جاره که داخوا و رابو سرپیان. و وکه کو دین بو به جشکفته بر به در و بازده. دو دستین خوا به سر دل خوا ده دوساند. کو دلوی هنگی و ها شهل لیده دا جوه کو ده جناف پارسیین درکه و لسر کابان رونشت دعا کر. پشتی کلیه که خوا بهتر دل آرام و کیف خوش دید. ایدی باوری آوی به شادبونا مزن هاتبو. دما کو دید کو روش دچه آوا و رشک دکه و عرده کوره کو دوش کفت دیگره دیسا بر به جهوه دا دهفده. هنه که خوارن خوار و آوا خوار. پشتره بگوده یا خواه دوش کفت گرد و کت خواه که کور. بشه هفدهان لمارسیای. دما کو دنیا رونی بو دانتس دورا خواه سه کر بکا مروف هنه یا نه. دما کو دید جوی په وکه سکنینه دی سال شکفته وگریا. چو جه کو گنجینه لیه. بریکین خو حتی کو بکونه تجه کورن گرانبها کرن. پشتر صندوق و شارت و آخ بسرده کر. همو شوپا کولاندن یا شکفته را کر. ایدی تشتا کو بکه تنه او بو کو لحویا حوال خو بمینه. پشتی بشش روژان جن عملی وگریا. دانتس جبو کو بچه کشتی خو برده براوی. هیجی وکه کو جپاقا خوا کلک به دمشیا. قچاقچی به کیف خوشی خیرهاتن لیکرن. دیسا مالین کو روان دبون فروتو بون هر یکی جوان بقاسی 100 پیاستری غنیمت جوان رما بو. ادمن جی وکه یندن تشتا کو پاراوی کتبستاند لی بکونتی بششی.
بهای آلماس هری بچوک ایکو د دسمال ده وشارت بو، جه همو پرین دی کشتی دستانده بون زیده تر بو. دما کلو لیورنوی لنگر آویتن، ادمند جه قبطان را گوت کو ایدی او ده نما بوان را وره سفری. جبو کو ظلامکی وهای هیجا ده ایدی نبوان را بویا، قبطان خمگین بو. هرچندی تکلیف داوی کو دو جاران لپرین کو ددای بدیجی، نکاری کو ادمند جبریاراوی به پاش ده وگرینه. ادمند دما دید کو ژاکوپو خدایا قنچکه که او رونشتیه گوت دوست من از ده تکلیفه که بدمته هوجهیا من بظلامه که هیا کو ده سوز من به و به زمان خو کاره به تو ده بکاره بی بمن رواری بجاره که را روناهی که تسر روی ژاکوپو هلبت از ده ورم ناخوا وکه کو امنی ده فکرین راسته کو تو نماسی گرینه جدل جی از دریاگرم ده کشتیا و ده یا قاچاخوانان جی از به کیف خوشی خبتیم دیجا آپ من میراث که زیده جمن رما ایدی هوجهیا من پینینه کو بخبتم ده راه جفراخن خو ول میدان باجر لهویا من بمینه ادمند پشتی کو خاطر ج قاچاقچیان خواست چو صرافه کی بره هن گوهر هبون او جوان دخواست کو 4 الماستین بچوک بفروشه لسر وجه صراف تو معنی نبو لدما کو جاول الماستان کت کو دبرقین شوق ج جاوی ویچون برنگه کی وها بالاوی چو سروان قد هوجهی جی پی ندید بکا دریاگره که هجار او آلماس چاوا اولکو دیتنه. جبو آلماستان 40,000 فرانک دا ادمند. او قویتی لیکر هکه هنک اورین دیجیین وها گرانبها هبن که بخوازه بفروشه بلا وره جموی. ادمند و ژاکوپو لمیدان باجر هاتن جمهف. ادمند پیشی گوتیه ژاکوپو نهال بردسته تا چه هبه بده پارسکه کو پیشی تو چاوله بکوی. ام بچنش خوره کنجین خوشک بدن فصلاندن. جاوین ژاکوپو جبر شاشماین گاوکی جهو و بوبون. چون جم ترزی هری جهاتی یه لیوارنای. کنجین لگوری مودایا هری داوی و خوشک لخوا فصلاندن. دما کو دانتس خواست کو کنجان روژا دی تسلیم اوتیلا هری باش لیوارنای هتل رویاله بکن ترزی گوت از بنی دا عقل آویتیه. وان کنجان همویان از چاواد شبکه ده بدروم و گازن جیکرن. دما کو چاوین وی ل 400 فرانگی کت کو کتبون بروی بجاره کیره لگوتنا خو قلبی همو ترزین وی ده حتی صبح بخبتینا و کنج بگهاندانا روژا دیتر بریا پریان پر برحتی لودین هتل رویاله بجهبون محفورین لعرده را خستی هنگی وها خوشک بون و کم پیدا بون ژاکوپو ندویری کو پیلوان بگیره دانتس لگوتنین فاریا ین در حق آریستوکراتان فکری و خوارنین هری خوش و شرابین هری باش خواست روژا دیتر دما کو کنجین خوی نول خو کرن ادمند ژاکوپو را گوت ژاکوپو از جتا دخوازم کو تو بچی مارسیلیای او در حق سه کسان ده سالوخیان بینی افجی موسیو دانتس کال مرسدس او کدروسن شتره لور کیسکک فرانک هنه ژاکوپو دما کو بر به مارسیلیای بریکت ادمند جی کتریا جنووای دما کو گهابو لنگرگه پیشی چاوی ویل کشتین فروتنه کت لودگه که کو مرو برحتی دکارا ریوه ببه و خوش دچه عجباند او کری. ادمند به درخست کو لودگه بقاسی کو تنه کسک جی دکارا ریوه ببه باشه. د کامارای خود دولابه که خفتا چیکرن. اف دولاب به هیت و دریج دبو. جالی دروه و که پارچه اک جی دیور دهاتا خویا کرن. پشتی چند جرباندنان بر بگیرا و مونته کریستو و بریکت. پشتی کو 35 ساعتان به دریای و چو گهاشته گیراوه. راست چو جه کو گنجینه لیه. حتی کو ین دهندره صندوق دکیره دولابا خف آکشتیه دو روش درواس بون. پشتره بی کو بدرنگی بکوه و گریا لیورنوی لحیویا ژاکوپو ما کو و سالوغی بداناوی. سالوغی این کو ژاکوپو دابونه نباش بون. باو ادمند دما کو او دزندانه دبو مره بو. ادمند لحیویا تشتکی وها بو. لیدی ساشی دما کو بهیست کلگیری بو. مرسدس جمارسیلیای درکت بو. کسی پی نزانی بو بیکاب کوده چویه. کدروس هیل وردجیا لی شپرزه او هجار بو. پشتیب چند روژان به درق ایتالیا کی دولمند چو سریک داخانا کو کدروس او دشخلاند. کدروس دما کو چاول زلام بیانی کت کو جهس پی خواپایاد به بازه چو پیشیاوی. از گاسپارت کدروس موسیو. تو بخیر هاتی خانامن. ادمند جی کدروس خواست کو شرابا هری خوش یرابینه. گوت از هاتمه کو قویتیا داویا کسی که بناوه ادمند دانتس کو بریا بمره لمن کربو بجه بینم. دانتس هنگولیس کک دامن جبو کو از وی بفروشم.
پرین کو بفروتن هنگولیس که هاتن جی خواست کو از دناف 5 کسان ده کو دما جوان بو او جنیزیک و ناست کرن پارو بکم. اف کس جی باوی دانتس، تو، دونگلرز، ویلفورد و لشکرکه کو ناوی خواه فرنانده. کسی بیانی دولمند دما کو هنگولیس که مزن آیاقوت درخست و لسر ماسه دانی جاوین کدروس به هستکه وبون. گوت مخابن باوی وی نساقه و دومان. برچی بو و هجار بو. کسی بیان خواست کو هنکی دی مسئله وکه. دوست ادمند و یکو کار دابوی موسیو مورل دما کو بهیست ظلام کالمریه پر په ایشیا. لی باوی ادمند ظلامه که حشخواکری بو. جبر وی خو هوجهی کسکی نکر. مورل جنازه وی به قدرداینه که دا بشارتن. ادمند دما کو بهیست باوی وی جبرچینا مریه جبر دل ایشیه پیله که گوتن جه چینه بو. کدروس بدنگماناوی جبو خو وکه فرسنده که دید. هنکی دی شراب ده برداغاوی ورکر و گوت. ده نه راست بکو سه ظلامین دنج میراساوی سود ور بگیرن. کدروس به دومداری گوت. موسیو ویلفورد وان دمان آلیکار دوزگر بو. وی کرکو ادموند بخن زندانه. موسیو مورل و دستگرد که دانتس مرسدس گلک جاران چونه جمعی دا کل سر ادموند هنکی خبران جبستینن. لی نهشت کوی ببینین جی. به من حوالی مروف وها ناکن نه؟ ایتالیان زنگین به بینفرهی گوت. لی دو ظلامین دن؟ کدروس وکه کتشتک هبکوی عاجز دیکه لدر دور خوانیری. قرتکه دیج شرابه و خوار. پشره بجاره کره بحثا نامه کرکو دونگلرز نویسی بو و فرنانجی بریا پوسته جدوزگر رشانده بو. کسی بیان با آوره که توش لکدروس نیری. هکه او راست به اف جیروکه که پر کام باخه. توش کوپید زانی کو او راسته؟ کدروس سری خواه کر برخواه. از جی لور بوم. تو؟ وکی کتو لور بویی تا چاوا هشت کو او ببه. ده بخته تا دمه جمن باور بکه. از پر سر خوش بوم. من جوان خواست کو نامه نشینن. وکی کو حنک کربون تفگریان. تو نبه ده پی من رو ایش کرنه. ظلام بیان گوت. از جتا باور دکیم کدروس. او دوماند. ناخود وی از همو میراسا ادمن دانتس بدمته. کدروس هلمکه کور کشاند او گوت. وح! جبو کو وی میراس حق بکم کامن چه کریه؟ ادمن دانتس تو هر لکوبی بلا خودشتا راضی به. بشه هجدان کونته مونته کریستو. پشتی کو ادموند به دزیکا سردانا کدروس کر به دمک کرد سوسیتا پاریس بانک هلدراکو اصیلزاده کی تیرا خو زنگین ده دمکی لباجر بمینه. وان دمان جبر کو ناودنگین اصیلبون دکاری بون بهاتانا کرین و فروتن کسی ناوی وی ظلام اصیل بریان ها نبهیست بو. ناوی وی کونته مونته کریستو بو. دهاتا گوتن کو یکی پر زنگین و نازکه. ادموند بهیست بو دونگلرز و ویلفورد پشتی کو او کتو بو زندانه بوبونه هفکارین هف و لپاریس بانقه که مزن آوا کربون. دونگلرز بدکو دولابان دما شر زنگین بو. ویلفورد جبو کو تم هوجهی پریان بو هفکاری وی. تکیلین خویم به ظلام دولتی را جرد بو آلیکار کو تکیلین نوین کار دینه. جنا پیشی یا ویلفورد مره بو. جنا یا دیان گرکیوی چه بو. یه بناوه ادوارد. صبح که دما کو هفکاروی آگاهی دای کو کونت مونته کریستو یه خودی رستماله که زیده دواره بانقای وان به بای بازه چوبانقای. لپیشبر دونگلرز جامعه که کو بریو سپیچول کی یه به معنی که سیر زراوی دریج بکن جن خوشک و لیهاتی رونشته بو. ادموند بکوباری به سر خواه سلاف دا دو ظلامان و نامه یک جه تامسون ام فرنچ کو یک جبانقای هری خورد آرومایی بو دا دست دونگلرز. ادموند بریاب دمک نیزیک اف بانقه جی بیکو بدنگینی بخه کری بو. دونگلرز جبر کلاجانی دستوی دل رزین و نامه خوند. لبرته خواستن چاقی کتل پاریسی ام کردیه که بیسینور بدنته. ادموند گفت بله بگشتی کاری خواه دوی رنگی دکارم بریوه ببم. دونگلرز گفت لی دویل سر مقداره که ام لحف بکن. از دبیجم قیهن نکارم بی حد پریان خرج بکن. او نرازی بونا خوا نیشانده. ادموند رابو سر پیان. لمن نگرن. از شاش هاتما آگاه دار کرن.
جمن را گوتن بانقیا و بانقیا هری مزن آ پاریسه لی هن نکارن هوجهیا من بجهبینن. دونگلرز و ویلفورد به شاشوازی لحو نیرین. دونگلرز خواه آوید ناف. راوسته رزدار کند. هلبت میناک ام دکارن 1,000,000 فرانکی بدنتا. ملیونک فرانک جبو من نتشتکه. نهاجی جزیده تر لجم من هیا. ادموند صندوق پریان الجم خواه وکر. براستی جی ده صندوق ده جملیونکی زیده تر پره هبو. دونگلرز جاوین وی چرسین و لپریان نیری. هلبت از بنی ام حاضرن تشتاکو تو تخوازی بدنتا. مالا تا آوا موسیو دونگلرز. هر وها از ده جوه تکا بکم کو هن کارین مجی بریوه ببن. دونگلرز و ویلفورد به هفره گوتن. از بنی بانک ایامه ده خزمتا تدهیه. پشتی وی دناو بینا ادموند و بانکای ده تم دان و ستاندنا پریان دست بگیر. پره بقاسی که دچونا خانومانا کنت مونته کریستو عربیم به حسب و کلکسیونن هنری برنگی و برهینان دچونا دورین جهین جهانی جی. هر دویان دما کو دیتن او و برهینان کارکی باش دینن بریار لسردان کو پرین خوشی لوان دوران و برهینن کو کنت مونته کریستو لیکری و برهینان. ادموند دما کو تخمین کرد دونگلرز و ویلفورد هزا خویا پریان قداندنه به فکر کدیا و برهینان چو بانقای. و جاری دی پرین خو لمعدنه که آلماستان رازانده. هر جاری دی 3 جاران لپرین کو تی خواستن زیده تر پره بشانده. دونگلرز دستین خو لحفدان و گوت. رزدار کند. اف دی و برهینانه که گرنگ بکو تو بخو هاتیه بانقای. ادموند با آرامی سری خو هجاند. لبر و برهینانی همور استعمالا من ده کم به. از لحویا دهاته که پر زیده مه. دونگلرز و ویلفورد جاودانه هف. چاوا کو ادموند چو همو تشتند دست وانده لوی معدن آلماس رازاندن. لی آگاهیم پشتی کو بمه که هاتن وکه شقامه که لچاویوان هر دویان کت. آگاهی معدن آلماس نراست درکت بو. معدنه که وها نبو. دونگلرز برنگه که معدل نمایی جترسان لرزی چو مالا کنت مونته کریستو. کنت رونشت بو و تاشته دخوار. رزدار کنت تو چاوا وها برحتی رودنی ما توب آوید. معدن آلماستان نراست درکتیه. ادموند بشیشی. اف کرتپستی بریاوی هاتبو برگوه من حسین خواه فروت بون بانقایا تومسون فرنچ آل رومای. تشتک جدسته من نچو. جبروی تو فکاران نکن. دونگلرز کت سر کرسیه. چما تجمن را نگوت؟ مجی و برهینانا خوال سر به معدنه کر. ما توب آوید. ادموند وککو شاش مابه تفگریا. وی؟ ناخوهن جبه برهینان من سود وردگیرن. دونگلرز ترس کت دلیوی و بر به بانقای و بازده. اینکو بخبر حسیابون خو آوید بون برداری بانقای. دونگلرز کو بدزیکا کتبو هندر دقاسه ینده چقاس پره و گوهر هبون گره کیسه کی. ببیدنگی بانقا و پاریس ترکاند. ویلفورد دما کو خبر بهیست بسر پالدانگا خواده کت. دونگلرز جزو ده قاسه والا کربون. بو هیوا بن عور. داویه دما کو خدمتکار هاتبون کو لی بگرن بسر هشی خواه هات. جناویا دویان دما کو میروی نه هاتبو مالی کتبو نفکاران. جبو کوی ببینه خدمتکار شانده بون. جنا ویلفورد جنا که وهابو کو دناف دردن گیانی دما بو. پر ده ترسیا کو تشتک بکوروی و میروی وره. ویلفورد نزانه بو بکا چاوا خبران نخواش جیره ببیجه. تم تکیلین خویم بظلام دولت ایره قد نوه دکاره دیسا دوزیریه بکه ببیراوی دخست. دما کو هاتی مالی جناوی جزوده نخواش کتبو ناو نوینان. وکه کوان نبی حسه گهداری دکر. ویلفورد دا پی سوندان کو او ده بشو روش بخبته و رستمالا کو جدست چویی دیسا بدست بخه. جناوی سر خو هجاند و لی گهداری کر. پشتره گود او ده بدرسن کوری خوره علاقه دار ببه و خواست کو ادوارد بچوک جیره بینن. ویلفورد جنو زاروکن خو هشتن و خواست کو دمکی بهنا خو بده. پشتی بنیف ساعته خدمتکارا کو دیگریا بدست ویده نیشه او هشیار کر. نیشه جهیلا جناوی و هاتبو نویسین. از ادوارد دبمه جهه که کوله اولبه. ایدیل وی ماله نه او نجی از ام نه اولانه. ویلفورد وکه کو مالاوی بسر سروی ده هلواشیابه لیهات. دما کو بر به مالا جنا خود رویا او دناف دست ویده کرکی بچوک لعرده درشکری دید.
جنکی زاروک او خواه جهردا بو. ویلفورد دناو ایشان ده خواه آویت ارده. دما کو لسر جنا خواه او کره خواه مری لسر نمانا خواه دگیریا به درنخست کو کونت مونته کریستو هاته جمعی. بقیرینه که گوته ادمند تا از محف کرم تو کوله ترجالی. نا ادمند بهیمینی و ها گوت او دوماند. از کوله نقنجیه که مکو بره تکربو. ویلفورد باش لمن بنیره. تو ده دریاگره که جوان و صاف ببینی کو تبه بششین و گوتنین خویم بقنجی خاپاندی. ویلفورد برنگی که کو خوشتشته که بپاریزه به دست خواه روی خواه گرد. نا نابه نپیکانه. ادمند بقیرینه که گوت بله از ادمند دانتسم و تو وی قدری حق دکی ویلفورد. نه ویلفورد نورتی نورتی ویلفورد وکه کو آقل آویت به خوشوی آلی داویت آلیه دی پورو رها خواه دروچکاند. دکتوره کو خدمتکار بانک لیکر بو وی گاوه کته اوده. لزلامه کو ناوراست اوده بقیجویش درویا نیری او گوت دوی دین بو به جبو کو زیان نده کسی دوی موی گره بدن. ادمند دما کو گهای مالکانه خواه ژاکوپو خبر ستاند کو دونگلرز هاتیه دیتن. وکته گوتی چند حوالین من قاچاقچی مراسمه که خوش یره آماده کرن. قاچاقچیان دونگلرز دیتنه ریاوی برینه او حبس کرنه و چتشتین پیرجی ستاندنه. دونگلرز دوده حبسگیری ده جنوبدارین بردیری پارسان نان و آوه دیکر. لینوبدار برپی نهاتنه کو خوارنه بدنه. پشتی برچیبونا چند روژان دری و بو. دونگلرز لبردری لشونا کلشان دمکو کونت مونته کریستو دیتی شاشما. تو برچی دونگلرز؟ جنیزا دمرم. ادمند گوت. از ظلامه که کال ناستکیم کو جبر تشتین کو تکرن جنیزا مر. تو پوشمانی؟ دونگلرز به دنگ خواه کم به لالوتهی گوت. نزانم تو بحثا چه دکی لی پوشمانم. ادمند پشتی کو تشتین هاتنه سری جنو زاروی ویلفورد بریار لسر کری بو کو لبارا دونگلرز دل رحم به. گوت استا عفو دکم. دونگلرز بگیری گوت کونته رزدار. دونگلرز قیرینک جیچو بسر پشتی دکت. دجه کو کتی در جفی و دگیریا. ادمند بخوشبینی لینیری و جی قاچاقچیه کی برداری را گوت نانو آوه بدنه. جی پریوی 1000 فرانکی بدنه. ایدی حتی کو بمرم جی ناخوازم ناو دونگلرز ببهیزم. بشا 19 طولهلدانا داوی کیفا هری مزن آخورتن جوان ای پاریس او بوکو هر صبح درسا شور بستینن. آلبرت مورسرف جوانجی به حیرانی لشوچاکه که دنیری کو به هستتی لدجی هسته شور تید کوشی. چاوا کو پیشبر قدیا آلبرت بروی چو شورچاکه کو بسر کتی پیروز کر. کیفا یه بیان جی کلجانی آلبرت را هات بو. خواه که کونت مونته کریستو داناس کرن. دو خورد ددمه که کرد ده بونه حوال و هوگیرین هف. آلبرت لگور ادمند هجوانتر بو. لماله وکه کل لهنگی وی به او داناس کرن. باوی وی جنرال فرناند مورسرف جه نخوش بو کو کوروی اف چند بویه پیگیره وی ظلامه رازدار. دیاوی مرسدس جی پر کیف خوش بو کو کوروی حوالتیه به عسیزاده که پرورده بوی ردکه. آلبرت روژه که کونت عزماند مالا خواه. جنرال مورسرف پشتی کو کونت ناس کر بدمه که کرد گهشت به قناعت کو ظلام گله که کبار او با عقله. حق دا کوره خواه. مرسدس جی چاوا کل روی ظلامن بشندرش جندی نیری مع دویلی سپی بو. پشتی بدمه که کرد گوت او هنکی نباشه او چو اوده خواه. ادمند بریار لسر کربو کو حیفا خواج فرناند هلینه کو فرناند او کربو زندانه. پشت رجی به حسکر یاویره زوجی بو. جی ژاکوپو خواست کو در حق فرناند آگاهیان کمیسر هف بکه. ژاکوپو لسر شوپا فرناند حتی به پایتخت عثمانی استانبول چو. فرناند دمکی لور لشکریا بپره کربو. او برستمال کی زیده و گریا بو ولاته خواه. لی ژاکوپو هینی هی زیده تر تشتان بو.
فرناند لوی دره ببختی لپاشایی که عثمانی بناو علی پاشا کربو کو وی پاشایی پیره دوستانی کربو. بو علی کار کو رستمال خو زیده بکه. فرناند بو صدام کشتنا وی پاشایی. بو صدام کو تکانه زاروکاوی گچاوی لبازارن کولیان وره فروتن. ژاکوپو اف کچک جی دیته بو او بخورانی بو. ادمند کرکو تشتن کو کچا علی پاشا گوتی دروژنامه یانده بوشه. اف هتیکتی د دمک کورت دمزم بو. دولت فرانسای جی تشتن کو جنرال کلناب ارتشه که بیان کری هیم بو او قد جوه نخوش بو. د جهده کمیسیونه که لپرسینی هاته وکرن. آلبرت جهوال خو دمکو هیم بو یکو باوی ویدایی دست کنته مونته کریستویا نماد زانی کو چه بکه. گلو خالبر هرسا خو بردایا آن لبر هیوشکستنی. وکی کو دیم بوبا خو برداناف کوچهیم پاریسی. لهر دوره لکنته مونته کریستو دگریا و سون دخار کو او دوی بکوشه. داوی هیم بو کو ویشه و کنت دل اوپرای به. به بازه چو آواهیا اوپرای. بیکو گهبده بازدانا پیوردارین لپی به هر سکی دریه لوجای یکو ادمن لیبو وکر. تو چاواد کاری لپی باوی من گوتنان بگرینی. من جو دوستانیا تا باور کربو. بجاره کره همو مروین لوپرای بری خودان آلیه کو دنگ جهاتی. ادمند بگوتنه که سار لخورته جوان نیری. کو بوبو وکه پزوده کی ایگر. هکه سوچه باویت نبه نهاوچه کو غما گوتنان بخواه. نوها خورته جوان. اف چنه مردیه؟ از قاقبول تدکم. ام بشورین خواه حق جهاف در کون. به کیف خوشی موسیو مورسرف. شکرم خواه نها خواه بدن علی. بشکو هری پرجی حز دکم دست پیده که. ادمند دما کج اوپرای وگریا مالی ژاکوپو لبر دری چو پیشیاوی. خانمک دخوازه کو تا ببینه. اف بساعت آند سکنه. نخواست کو بچه مالی. ادمند دما کو چوی اودaya رونشتنی دید کو مادام مرسدس مورسرف دهیویاویه. روی بدو مرسدس دناف گریده بو. ادمند به کباری خو تواند. مرسدس خو آوید برلینگین وی او لاوا جیکر. ادمند از د بخت تدما کوره من نکوجه. ادمند وچنقی. مادام مورسرف تب کیجان ناوی من هلدا. مرسدس خو نیزیکی ویکر. ادمند جتویا کو ازت ناس نکم. به آلبرت را جارا پیشی دما کو تو هاتی مالی دی جهده من ناس کر کو تو ادمند دانتسی. دلی من افگوت. ادمند کنکه به اشکر. بله دلیت مرسدس. دلی خوی کو دمکی یه من بو تدای فرناند. مرسدس بگیری گوت. به سالان جبو کو خبره که جتا بستینم مکیفرات کر. او گوت. به موسیو مورال را جبو که تو وری بردان تشتا کش دست مهات مکر. وانچا خان تکانه حواله من فرناند بو. ادمند به ایشکی پرسی. تو زانی بیکا چما از آویتم زندانه؟ تکانه تشتا کو پید زانم تو هاتی گرتن و جزال تبرین. ادمند سری خو هجاند و سالین کل شاتویا ایفه درباس کری یک بیک و گوت. هر کل گوتنین ادمند گهداری دکر خمگینی آل سر روی مرسدس زیده ترده بو. دما کو ادمند جیروکا خوا قداند مرسدس سری خوا کرو بو برخوا اوها سکنی ما بو. تا چقاس عشق شاندنه ادمند؟ ببختیا فرناند لعلی پاشا کری جبر کو بمن رزوجی تا درخست هوله. جاوین ادمند جهیرسی سور بون. نا مرسدس. من او جیروک درخست هوله جبر کو فرناند ببختی لمن کر. او بو سبب کو بکویم زندانه. مرسدس دما کو نامه آلتاخیا یا میری خو بهیست کو جدوزگر رشانده بو ایشال سر روی مرسدس قلبی سر خوف و سهوکی. تتخوازی جوی توله هلینی ادمند نخوا چما نجوی لشکرویه بگونه توله هلینی؟ من نخواست کو آلبرت تبلنا وی کاری ببه. کلجانیا جوانیا وی بو صدماوی. لی از ده داخوازاتا بجه بینم. صبح دو دوئلوی ده از دو گلهی بسر کوریتا ده برندم. آخ مرسدس. جیانا من جارا دویان دیگه کو بطافه. جارا پیشی دما کو میرت اسکرم زندانی جارا دویان جی دجبر گلهین کوریتا به. مرسدس دناف گری دما. بلا خودتا بسترین ادمند.
Ez pê dizanim ku tu mirovekî wiha qencî ku zarokekî bêguneh nakî qurban. Bila Xwedê te bistirîne, bi xatirê te. Piştî ku Mercedes çû, Edmund kete ser paldanka xwe û li dihatiya xwe fikirî ku piştî roja dî êdî dê nebûye. Roja dî şahidên duelloyê û hêwirzeyekê bi meraq li cihê hevdîtina Albert û Edmund komî serhev bûbûn. Ji ber ku Albert bi derengî ketibû, li hêviyê bûn ku ew were. Her kesî wiha pê dizanî ku ew çûye li danişîna bavê xwe guhdarî bike. Lê pişt re erebokeke hespan bi lez hat û li wir rawestiya. Albert xwe jê avêt xwarê. Got, divê bi Kontê Monte Cristo re biaxivim. Ez dixwazim hemû kesên li vir jî li gotinên min guhdarî bikin. Edmund bi hêminî guhên xwe ji gotinên Albert re bel kir. Ciwanên li derdorê xwedan tengala Albert. Albert bi reveransekê fermî xwe tewand û ev gotin. Ez benî şerê min ê bi te re ne ji ber wê ye bêka bavê min li bar Elî Paşa sujdar e yan na. Sedem ew e ku te ev mesele bir dadgehê. Bizane ku bavê min ji kuştinê û ji bêbextiyê sujdar hate qebûl kirin. Dengê Albert dema ku ev gotinên giran gotibû, lerizî bû. Gotinên xwe domand. Niha ez hînî sûcekî diye girantir bûm. Yê wî kesê ku bavê min e. Ez êdî naxwazim jê re bibêjim bavo. Ev sûc bêbextiya li hevalê xwe li deryagerekî ciwan e û êşa giran a ku pê daye kişandin ku nayê gotin. Li bara vê bêbextiyê sedema vê duelloyê pir basît dimîne. Xwezî min bikariya salên tê yên ku çûne ji te re bianiye. Niha tenê tiştek ji dest min tê. Dikarim ji te bixwazim ku tu li min bibihûrî. Albert destê xwe da Edmund. Edmund bi kêfxweşî bi destê xortê ciwan girt. Naxwe dema ku wî jiyana xwe dayî ber Mercedes, wê jina wêrek jî ev raza kambax ji kurê xwe re aşkera kiriye. Daye berçavê wî ku kurê wê nema jê hez bike û li xwe mikur hatiye ku Edmund berê destgirtiyê wê bûye. Bi Albert re ji cihê duelloyê veqetiyan. Albert got, dêya min got berê hûn destgirtiyê hev bûne. Xwezî hûn qet ji hev veneqetiyana. Wê demê dê bavekî min hebûya ku min dê karibûya pê şanaz û serfiraz bûbûma. Çavên Edmund şil bûn. Bi heskirin xortê ciwan hembêz kir. Dema ku çûyî malê mêvanekî bihêrs li hêviya Edmund bû. Ev Fernand bû ku ji hêwana dadgehê vegeriya bû. Bi ser de bihîstibû ku kurê wî li ber her kesî ji Edmund xwestiye ku lê bibihûre. Min çi şte kiriye ku dixwazî jiyana min mehv bikî. Kêfatetê ku li jiyana mirovekê bipirsî û wî ceza bikî. Weke ku ev kêmkirin nebes be, kurê min li ber min radibe. Tu çi ji min dixwazî? Edmund li ser kursiya xwe rûnişt. Tu ne tenêyî Fernand. Min heyfa xwe ji Danglars û Villefort jî hilanî. Te bi wan re hevkarî kiribû ne? Fernand dengê Edmund nas kiribû. Bere paşkî şewişî û qêriya. Na, nabe. Edmund Dantes mir. Na, vayel pêşberî te ye. We çawa jiyana Edmund Dantes mehv kir, Kontê Monte Cristo jî jiyana we mehv kir. Ev bihitîn bi Fernand giran hatibû. Hema bi carekê re ji hiş çû û ket erdê. Dema ku bi ser hişê xwe ve hatî tenê bû. Li erebeya xwe swar bû û xwest ku wî bibin malê. Lê dema ku gihîştî malê dît ku Mercedes û Albert firaxê xwe dane hev, xwe kar kirine ku malê berdin. Albert got, ebeden li xwe nezîvire û lê nenêre dayê. Hewcehiya me pênîne ku em vê jiyanê bidomînin. Tu dê li ser Marsilyayê li mala bavê xwe bimînî. Ez jî li deryayan vebim û debara xwe bikim. Pişt re her du jî li erebeyê swar bûn û li dawiya kûçeyê ji ber çavan winda bûn. Heman şevê Kontê Monte Cristo ji Jacopo re got biryar li ser kiriye ku bi tena serê xwe dest bi rêwîtiyeke deryayê bike. Jacopo serê xwe hejand û bi dengekî xemgîn pirsî. Em de carekê dî hev bibînin. Dostê min, Edmund wiha bang lê kir û domand. Tenê Xwedê pê dizane bêka siberoj ji me re çi tîne. Heta ku ew siberojê şanî mirovan bike, tekane tişta ku mirov bike ew e ku li hêviyê bimîne û hêvî bike. Weke ku bi salan min kirî. Em jî divê li bendê bin û hêvî bikin.